بریم شیپانگو ایسنوز بیاده ایس بیا نگاه کن وقتی یک راست سال فهمیدی سیلکه روی میکنی نگاه کن چکن باش میکنی تز میکنی میداری پادیلیتسا واتساپ هم میچخی اینا открыть приложение удаление таки روی кадаги ма дар روی намкунад дарч мери фамди этин медруи ватсап салом алейкум ака акмалҷон мерем хахитун окей иш бара бинависӣ чӣ рақам чиста как маҷон рақами 4 акай тигр рақами 7 шепонаго менависем ки бо ки чӣ рақам мегирам марҳамат як лаҳза месем ширина силка ракета мекунем тамом мерем даст шепонаго силка акума ракета мекунем мерем даст қабул акаҷи ма ракеташ кун мерем даст ширина касе бизана ошак ҷон шава ҳаматонда бурбурӣ кани шепонаго медурем рақам мегирем ширина медурем рақам мегирем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазбин боз даромад бар замин нартон бинем хуш омадем шепонаго хуш омадем кани шепонаго менависем акай валиҷон салом алейкум ака сози хубӣ саломатия хубай зиндагиҳо чӣ хел ака кору бору бале ака холия 1 2 3 5 6 мон холия ака 1 2 3 5 6 мон холия шеполан марҳамат кунед о мебинем акай редмиҷон салом алейкум омада ака шеполан омада пула 200 рубл ака омада мерем акай тигр шебача 300 рублут омадай акай акмал акай акмалҷон шеполан 200 рублут омадай мерем кани бо ки мегирад рақами 1 акай вали рақами 5 акай поп рафтем далши акай вали рақами 1 акай ҷума ракета кун рақами 5 акай поп шебача рақами 5 ахтай 2 3 6 мон холи монда марҳамат шепонаго 2 3 6 мон холиай кани шепонаго менависем 2 3 6 мегирем мерем дар шепонаго кани ҳоз як лаҳза месем ракета кадан гирем акои ман шепонаго плотона ракета кадан гирем ноз мерем ҳоз сарч мекунем шируна ҳоз сарч мекунем шепонаго як ман 200 дай тигр 300 ҳоз ёш мепартем кани шепонаго бинависем шируна рақами 2 3 6 мон холия аку менависем рақами 2 3 6 2 3 6 аки мегирад шепонаго марҳамат кунед мебинам акай кай вали шепалан 500 омадай акай поп шена 300 омадай кай поп 300 омадай ака акай раимҷон салом алейкум редми рақами 3 ра гирифта акай раимзода салом алейкум редми рақами 3 ра гирифта
رقم 2 را اکای رحیم زاده گرفته. اکای علیگرد سلام علیکم. میگیریم رقم 6 را میگیریم شیپالانگو. سلام علیکم اکا میریم. اکای رحیم زاده شیپالان رقم 2 ایخدر. اکای ردمی شیپالان رقم 3 ایخدر. راکتش کنه که جونما نه وارا نیست اکا بوزی اکا 9 ساعت دودیم اکا 9 ساعت دودیم شیپالان وارا نیست اوز اکا افیرا 9 ساعت دودیم اکا و همون بوزی پرستوی اکا جون بوزی پرستوی ردمی رقم 3 اوز پلنا خوابسه من ایسن که چند قدر پاکتا شیپالانگو من ایسن که چند قدر پاکتا رقم 302 اومده اکا ردمی شیپالانگ 302 اومده 302 اومده شیپالانگ میریم رقم 6 مناکی میگیره شیرنه رقم 6 یک لحظه دیگه میستیم اکای رحیم جون شیپالانگ جون راکت اکا نکاجما میریم داشت اکای رحیم جون رحیم زوده اکای رحیم زوده شیپالانگ او میبینیم اکاجما چند سون پاکتا اکاجما بنایست شیپالانگ جون بنایست که چند سون پاکتا اکا بنایست که چند سون پاکتا ششم اکای والی گرفته این نارد بینیم اکای والی رقمی 6 یک اکای والی گرفته میریم اکای پوبجون اومده اکای خود شیپالانگ 300 اومده 102 اومده اکای رحیم جون رحیم زوده 102 اومده میخونم تیگر 300 تیگر 300 اکمال 200 والی 500 پوپ 300 رحیم زوده 100 ردمی 300 میریم شیپالانگو دارچی کدام میزن اوشک جون تونشه همتون رو برو رفتین دیگر اسپیس نمیکنیم شیپالانگو اسپیس نیزیلیم شیپالانگو اسپیس نمیکنیم میریم دارچی کدامی که مرحمت کنه رقم گیره بگوه شیپالانگو نباده بنویسیم آیا رو دو میریم رقم رو رفتیم رقمی یکم بازیمونه شیپالانگو همه دبارو ریکور او بگو رفتیم بله یکه او میگم شیپالانگو رفتیم شیپالانگو یکم بازیمونه تصاوت میکنیم شیرینه کدامی دکی توز بروی هوای میکشیم شیپالانگو و ایسا خیلی سطح بازی را بالان بارو شیستیم ایره شیرینه رقمی آنیدینه و نوع خوب خیستگی دستوزی بخواه شور نشدیم نوع خوب خیستگی دستو خواه شور نشدیم میریم همه تونده بربور ای ناخون بینوی اکا ایمانسته او بگو رفتیم باید اکا او بکنیم شیپالانگ رفتیم اینه میریم داشتی میمونه شیپالانگو میبریم رقم را بریم کدام دکی توز میبریم آرام میریم رقم 4 میریم شیپالانگو رقم 4 رقم 4 دا توز اومده میریم داشتی رفتیم شیپالانگو گل بارآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت خیلی کنی شیپالانگو یک خیلی لایک نمیزنید نخو لایک جاو باشه شیپالانگو نخو لایک شیرینه برای همین $2 کنجا هم میریم در شیپالانگو میمونه شیرینه تقسیم یکی میشه میریم رقم 4 کده میزنم شیپالانگو 600 رو افتک جون کنشه اکای ردمی جون چون داره اکای ردمی شه باشه سوزی خوبی سلامت خوبای میریم دارچین اکای تیگر شیپالانگ رقم یا فکاجی ما اخدا شیرینه اخدا کاجی ما 300 میمونه اکای اکمال که سوز بهترین اکای اکمال جون رقم 4 شیپالانگ اخدا که 200 100 میمونه اکای والی جون رقم 6 یک اخدا شیپالانگ 500 300 میمونه اکای پوب رقم 5 اخدا که 300 میمونه اکای رحیم جون رحیم زوده رقم 10 اخدا که او اوش دیم اکای ردمی رقم 3 اخدا که 200 میمونه میریم شیپالانگو رقم 4 کدام میزه اوش رقم 4 شیپالانگو رقم 4 20 رقم 5 رقم 5 یک نه 3 تا 10 اومده نصیب بینن رقم 6 رقم 6
33 اومده شیپانگو. رقمی 7. رقمی 7 20 اومده. رقمی 1. رقمی 1 22 اومده. رقمی 2. رقمی 2 شیرانر 21 اومده. رقمی 3. رقمی 3 شیپانگو 10 اومده. شیرانر بردی رقمی 5 با 3 تا 10 او شاکر را میگه میریم رقمی 6. بیو خدا که جای نوشری کرد بیو یاد گی تصاوت کنه کار میپیوید نصیب باشه آخه تو کرد تا بین اودک تا بگی خیلی بیو میرم شیپانگو داشتیم ای وای اومده که پوجون شیپانگو میریم داشتی او شهر رقم 5 بگیم میریم داشت شیپانگو همه کنده بزرگی رفته داشتی وای شبو زنگ بزنم وای نو سال بزرگی میره به رقم 6 شیپانگو او شامه رقم 5 وای وای رفتیم شیپانگو داشتی اکای تیگ رقم ما پاکای اختر 200 که جمع 100 میمونه اکای اگمجون رقم 4 اختر که او اوشتیم اکای والی رقم 6 اکای 6 اختر که جمع 100 میمونه اکای پوب رقم 5 اختر شه باشه 700 میمونه اکای رحیم جون رحیم زوده شیپانجون پول پارتو شیپانجون پول پارتو که اختر نگه داریم میریم داشتی اکای فخر جون سلام علیکم سوزی خوبی که سلامتی خوبه میریم اکای ردمی جون رقم 3 که اختر شیپانجون 100 میمونه یک لحظه میسیم اکای رحیم زوده اکای فخر جون نوباد هیچ که نیست که نوباد بگیرم تا شیپالان نوباد هیچ که نیست که نوباد گیرم تا اکای عبدالملک سلام علیکم کجا شدی اکای رحیم زوده شیپالان اکا جون ما کجا شدی شیپالان نه باشه که کارتا تا دایگون قسمت تیمشه نه پافتور گفتی نه که اگر 2 میلیون شکر پول ناماده اکای بادو جون سلام علیکم میریم اکای فخردین شیپالان یکم اوچیداد اکای عبدالملک عبدالملک دیم اوچیداد یکا جون ما اکای بهادور شیپالان صدقه اوچیداد میریم شیرونر اکای پول شنا پافتای چند رقمش رقم درا شیپالان خود میگیریم بودی را سونا میکنیم میریم پول شنا پافتا میریم رقم 6 رقم 6 10 رقم این نرد بینم رقم 7 20 رقم 1 رقم 1 21 رقم 2 اینی حفیظ خودش رقم 2 22 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 12 شیپانگو او شوا حفیظ هم بگیم 2 با 22 میریم رقم 2 را اکای فخردین رقم 2 را میگیری اکای فخردین رقم 2 را میگیری شیپانم اکای فخردین رقم 2 را میگیری شیرینه اکای فخردین حبور اکای اگمالیون پافتور میریم اکای رمجون شیپانم جون اکای پولتا نام میپارتوی شیر نم بعدی که اکای کارتا دکر زد با پولتا میپارتوی شیپانم ای در کجا که توق میگرفته ای شیپانم در کجا که توق میگرفته قبول اکا تل سگوشه همه در جاکومون نشنه میریم اکا نه که اکا دیگه خیلی نکن که اکا پول نیست اکا باید میکنم میریم داشی
پارت اکا بس هدربول شیپالان بوزی میشه پارت اکا 300 400 روبل اکا پارت میره داشتی کی جدا درقمه اکا والجون هر درقم فاکتوره اکا والجون هر درقم فاکتوره شیپالان 770 میبینیم شیپالان او میبینیم شیپالان بود میبینیم 600 دور اکا کی رنج زوده 600 دور اکا بودیم رقم زده شینر نه که اگر کمی مردکی بریم بگیریم اکا مردکی بریم بگیریم شیپالان این اینجا که خود باشیم که دید اکا کارتا زده با پروفارتا زیوک نه بگو اکا من نطوغی میگیم اکا بگو نطوغی میگیم ما گفتم که رقمی دو ای حفیظه بازی از خوب نمیکنیم قریب 2 میلیون اکا جت کرده این بریم اکا تیغ رقم فایخته اکا او اوش دیم اکا اگماجون اکا اگماجون شیپانجون پول دوما دکا او اوش دیم اکا والیجون شیپانجون 700 دوما دکا 800 اوش دکا 600 نمونه اکا پوب شیپانجون 600 نمونه قبول اکا رنجزوده قبوله ای اکا هم قاودامه روزادور رو درو میگه که اکا توغره میریم اکا رنجزوده شینر 600 دکا 500 نمونه اکا ردمی شیپانجون او اوش دیم میریم کلم بزن شیپانجون اوشک جون شوا هم اکتونده بربوری رفتیم تلفنشو شیپانجون تلفنو تمام کشیم اینجا مردم جد دوره خونه میریم رقم 3 رقم 3 میفهم اکا رنجزوده میفهم شیپانجون میفهم میریم رقم 4 بسیار رقم 5 رقم 5 20 ای اکا رنجزوده ایجاد شیپانجون یاد شیرینه برای 50 روبل مکا درو میگم میریم رقم 6 11 کلی کلون نیستن یکی درو میگم رقم 7 22 میفهم تا که 100% ما میریم رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 10 آن شیپانگو بودی رقم 7 اگر اوشا میگیم 7 با 22 میریم داشتیم آن که اگر ماجون پافتوری شیپالان اگر اگمان اگر ردمی پافتوری اگر اگمان اگر ردیجون پافتوری شیرینه همون روز میبینیم اکای عبدالملیک اکای کیمون باودو جون روز میبینیم شیپالان او میبینیم اکای همین او شواد بله اکای او شواد شیپالان او شواد ردمی پافتوره قبول اکای اگما جون خیلی پافتوره شیپالان اکای اگما بله شیپالان رو او میبینیم اکای باودو جون روز میبینیم شیپالان جون روز میبینیم یا بولگر شیپالان رو بلیک شوی کنیم برین دار شای رقمی قبول اکای جون مخ شما دید اکای اگما جون شما دید اکای فخردین جان هم جدی اکای فخردین شیپالان اکای فخردین جان شده نرم جدی اکای فخردین شیپالان بالا اکای باودو جان داو چرا دستی میریم در شیرونه یک تایی لایک هم بزنیم رفتیم اکای تیگر او میبینیم اشا اکای تیگر شیپالان اکای فخردین هم جدی اکای فخردین جان که نگ آلوگو اکای تیگر رقم 7 اکای جان مایخته کارتا زده اکای 500 میمونم میریم اکای عبدالملیک هم جدی اکای عبدالملیک اکای عبدالملیک جان شنر 1000 دکا ناماده شیپالان 1000 ناماده شیرینه که عبدالملیک رقم 4 هم میگیری میرین داشتی اکای والجون رقم 6 یک اکای جان اخته 400 نمونه اکای پوب رقم 5 اخته شیپالان جون 500 نمونه اکای رحیم زوده رقم 10 اخته که 400 نمونه اکای ردمی شیپالان جون پول دوم که 200 دوم که 100 نمونه اکای باودور بگو اینم کی پارت افتگی اکای باودور شیپالان جون اکای عبدالملیک شیپالان جون پول ناماده که عبدالملیک جون شیر نقل ما بولیگا بینم شیپالان جون پول چی خیلی کی ناماده اکای باودور جون بگو اینم کی نه چک شدن پارتاکش چک در کنه خواهد چک شد پارتو کنی اکای چک شد پارتو شیپالان میره در شکای عبدالملیک شیپالان رقم 4 اختای بنویس میرین داشتیم اکای باودور بانم کی پارت اگه اکای باودور جون
اکه عبدالملک شیپالان جون پول دومده شه نه پول دومده کجا اخیرا کجا 900 میمونه. میریم در شیپالانگو کدام میزن او شوا هم اکنون بربوری اومده کجا اومده شه نه میریم ای رقم یک رقم یک شیپالانگو 11 بانم کیه اکه بودر بانم کیه اکه بانم کیه شیپالانگ بانم کیه میریم رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 12 رقم 6 رقم 6 11 رقم 7 باشه شیپالانگو رقم 7 21 آن شیرنر رقم 7 رقم 3 مون وارا کده رقم 4 میریم مرحمه 3 سربلی وارا یکیش یک درزه پول یک درزه پول شیپالانگو کنی بنیسین 300 روبلی وارا مرحمه اکای رنگی زوده در اومده 5 وارا گفته کنی شیپالانگو می نیسین کنی کی میدره بو مرحمت کنی وارا 300 روبلی یک اکای وارجون در اومده رقم 4 میتشین اومده اکا دیدم ششیر نه اکای بودو جون دیدم شکا اومده میرین وارا کده شیپالانگو بنویس وارا کده شونه رقم 3 و رقم 7 میریم دارشین اکای عبدالملک رقم 4 وارا دا درو وارا یکا میریم اکای رحیم زوده شیپالان رقم 2 درو وارا اکای پوپ شدن رقم 5 درو وارا اکای والی رقم 1 درو وارا اکای عبدالملک شیپالانجون رقم دیدم اکا دیدم رقم 4 درو وارا اکای عبدالملک آنکه شیپالانگو رقم 6 مونه کی درو را رقم 6 مونه مرحمت بیرون نمیدون یگان کس باشه جلایشو مرحمت کنن ای اکای رقم 1 با 7 بارش ای نه شیپالانگ چوکا دیشی نه او بما بینم رقم 1 شیپالانگ 11 ماده گشیر نه رفیره اکای من خشود تا ششم بگیفته قبول های اکای تیگر جون شیپالانگ جون رقم 7 3 ورکه دگشیر نه رقم 1 11 ماده گیر بریم ششم اکای ولی گرفته های که ولی جون شیپالانگ جون رقم 1 6 گرفته های اختمیری داشت کده میزه اوشنگ جون شوا رکه تکنه شیپالانگو پلوتون رکه تکنه شیپالانگو ای بسین ای بسین همه اکا روز میگه از بسین از یک لحظه بسین شیپالانگو ما بخشی سرم تو خوردن ای شیپالانگو وارا پارا نیست بور دی رقم 7 بوده شیرنا یا بینید چشمون دکی جای شیپالانگو ایفی رقیب کنیم بور دی رقم 7 اکا با 21 زده بریم رقم 1 روز میگه اکا روز میگه دیگه این سون مینو کرده قطع در این دنیا کیز بگو یا بینید hoş mu dakika gidiyor der şefanago uzun. Beni bol rakam yap meri var rakam ya. Vara neyse şefanago bozuyor bir şey. Ya katın gavda mı senin var? Meri var rakam ya şefanago. Bu akşam bana kadar güzel bir şey ne? Rakam ya yolda mı var? Rakam ise 20 numara güzel. Efi rakam tamam dedim şefanago. Ne bu? 20. İskal var rakam. Dakika çok mu geçiyor? او میبینم اکای والجون وارا نبوده شیفانان اکای والجون شینا وارا نبوده ما اکای خطا کردم شیفانان ما 20 تا دنباش و یا توز لخ اون که چیزه 21 بوزی بیش نه خیلی ما بوزی بیش نه زیغ نمیشه ما وارا میشه شیفانان گو زیغ نمیشین بریم در شیفانان سوکتو میگیم همون دوام اکای تیگر Hazır numuna akay Abdurrahman Abdulmalik 800 numuna akay Valijon Şeypalanjon 600 دیگه کپ هفته اخر چینر
1000 میشه 650 آخر که 800 نمونه. اکای پوبجون شنر 400 نمونه. اکای رحیم زوده 300 نمونه. اکای ردمی جون او اوش دیمکه همه کنده بربوری کلمه زه اوش شوه. رفتیم رقمی 1 1000 مونده که 1000 ماشینه. رقم 1 22. رقم 2 رقم 2 10. رقم 3 رقم 3 22. رقم 4 رقم 4 20. رقم 5 رقم 5 10. رقم 6 رقم 6 10. رقم 7 رقم 7 20. شیفانگو رقم 1 رقم 3 20 واره کده. رقم 2 میریم آنها که شیفانگو واره بدرویم. آنها واره شده شیرونه کنی بنویسیم که کی واره میدرویا. کنی شیفانگو کی واره میدرویا واره شده. اگه عبدالملک در اومده شیفانگو ای هم در اومده ای اکمان هم در اومده. کنی یعنی واره کده شیفانگو رقمی 1 رقمی 3. اگه بردیجو رقمی در دید گرفته میرین دارشی. اگه پوشه باشه رقم 5 گرفته. اگه ولی جون شه نه رقمی 6 گرفته. اگه تیگرمون شیپالان رقمی 7 درو وارده. اگه بهردین شه نه رقمی 2 تا درو وارده. بریم اگه عبدالملک شیپالان جو رقمی 4 تا درو وارده. اگه بهردین جو راکتش میشه نه میرین دارشی. قدم از اوشک جون شا رقمی 2. همه تونده بربوری شیپالانگو. بریم گل برمان از زمین عجب گلی نوزنین. دید که وضعیت ها باید بین باز در ما در زمین. برای شیرونه کلمه زم اوشک جان شوا 1800 روبلی. رفتیم رقمی 1. آن شیفانگو چیگه میشه شما میدونین تمام. چیگه میشه شیرونه آن که شما میدونین. میرین در شیفانگو رقمی 2. کلمه زم اوشک رفتیم 1800 روبلی فانگو 1800 روبلی رفتیم. نه چیزا که خطا خوندم اکای تیگجون که فرمان جون چی که خطا خوندم شد نه راکش اگسته حالا اکای تیگجون شفاندو چی که خطا خوندم رقم 1 3 واره کده که توری شستم حالا اکای بارنجون بریم مسئلتون کدن گیرین شیپانگو یا اون خزینه است. مسئلتون موشه مسئلتون کدن گیرین میرین در شیپانگو. رفتین شیرونه دارشی. اکای پوجون رقم 5 اکای 400 شکل 100 نمونه. اکای ولی جون رقم 6 اکای ما دادی اکای ما آخر اکای ما 800 دادی 500 نمونه. اکای تیگر شیفالان 1200 رقم 70 رو اکای 700 نمونه. میریم دارشی اکای بهردین اکای بهردین شیفالان پرودو ما اکای ما او اوشدیم اکای عبدالملک شیفانجو رقم 4 درو وردکه خدمت 800 500 نمونه شنر. بریم کلمه زن اوشک جون شا همه تو ده بربوری 1800 رو اوش شا کسی میزن. رفتین شیفانگو دارشی. بریم همه تو ده بربوری رقمی 2 رقمی 2 شیفانگو 21. رقمی 3 رقمی 3 22. رقم 4 رقم 4 10. رقم 5 رقم 5 21.
رقم 6 رقم 6 22 آن چی میشه رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 شیفانانگو 20 آن شیرنار رقم 3 و رقم 6 واره کده 20 ای رقم 4 میریم شیفانانگو 900 روبلی واره ویگ شما میشه 5400 900 روبلی واره شیفانانگو ویگ شما 5400 رقم 7 پاس مرحمت هم کد بدره مرحمت رقم 7 پاس شیفانانگو کی میدروه این کانی شیفانانگو مرحمت کنین واره کده شیفانانگو رقم 3 و رقم 6 900 اکجون ما اکای تیگر 900 شالان 900 هم بدره 5400 میشود 900 شیر کنی سویبو رقمو میگیم که میدریم یا که نه اکای عبدالمالک جون کنی اکای بهردین جون میدرو یکا اکای باودور همجادی شیفالان بعد ای کنکا رقم داد اکای اخداد بدیوار ای اکای درو ماده رقمی 4 درو ماده کنی با کی میدرو دیدی نه اکای عبدالمالک درو ماده اکای عبدالمالک پانجو رقمی 4 وارد درو وارد کنی با کی میدرو 900 روبلی وارد دیگه 5400 میشه همه بدرو نگار مرحمت برین در میدونم میتونه کنن اکای باودور همجاد اکای باودور بعدی وارد اکای رقم ده اخداد میشه شالان قبول اکا جمع میریم کی میدره بو کنی شیفانگو ما خواهد کارتر تو دودان میگیریم کنی همون کجلایشو باشه دیگه رقمو خوریه میریم دارشیم پاپام بگیریم نشکار شیفانگو پاپام بگیریم نشکار میریم کی میدره کنی شیفانگو بنویسین رقمی ده با جون رقمی ده شید نه رقمی ده یه شیفانگو دارش کلمه زن اشتک جون شوه همه خود بربوری رفتیم خیلی نکی غوج نمیشه ایش کنم میدره دیگه نداره این شیفانگو دامی سه کارتا میکشم 10300 رو اشتک خالی میزنم اکای عبدالمالک رفیق کجون ما بریم و رقمی شد کلمه زن شیفانگو 10300 رو اشتک ای بچه دیدی نه دستو کور نکنه دیدن بریم درشیم رقمی شد کلمه زن اشتک 10300 رو هیچ کنم میدره دیگه شیفانگو او اکای بهردین درو وارد نار دینم اکای نسایی اکای بهردین درو وارد کنی با کی میدره با کی میدره شیفانگو ویگ مشیونا 3000 رو شد ویگش مو شیفانگو 3000 او شده شیفانگو کنی با کی میدره بریم اکای بهردین جون رفته تشکیل شه بچه اکنون که خیلی در دستش نشون دیم رقم 1 قبل اکای جون قبول اکای رقم 1 7 5 خولی شیفانگو رقم 1 5 7 خولی شیفانگو خیلی شور دیمشن خیلی قوی دیمشن میبریم رقم 4 میریم کاده میزنه شیفانگو 3000 رو او شو رفتیم رقم کدام میره شیفانگو میریم 1 2 3 4 5 6 7 8 9 آنجا میمونه شیفانگو میریم داشتی اکای عبدالمالک جان شیفالان شینر حضور دیگه پافت اکای 500 و شینر یکی موضوع میشه که 100 همین اسم میکنیم اکای 600 نمونه میریم داشتی اکای بهردین جان شیفانجو راکت کنه که رقمی داره اکای خود گفته یک لازم نیست اکای بهردین راکت کنه او اکای سالونجو سلام علیکم سوزی خوبی اکای سلامتی خوبای قبول اکای بهردین جان هوز اکای راکت هش نکردی شیفان میریم شیرونه دال میزن او شبا هم اکتون دا بربوری شیگو کنی شیفانگو وارش ده تماشا میکنی که کی میزنن میش اکای سالادین جان خدا باشی گل کارتر کشدنگی کپون او بس اکای با باودو جان پول شپارتو یا اکای بهردین جان پول شپارتو میکپون مکه چون میکپون شیفان چون میکپون شیفان میکپون
اومد گفته اوج ببینم کجوما آکای بردین جون olmadı şirinler. 800 parti kişi falan. Sadece diğer kadar hareket etmek neyse. Verin. Çuva ki 800 parti şey falan. Kabul akacım hareket i barodaro hama partigen akal niçesin meşava. Sadece diğer şama akacım parti şey falan ya borakal tuğri şavaka çesin şava bozumu. Çi gufte ka? ایجاد که عبدالملیک هم بازی داره بعد نیتو ششه نه با واقعا میگه که من 900 در اومدم یا که 800 در اومدم میگه چی میشه با خم که باجی اول هم خال بوشه هم خال میگی شد نه ساعت دیگه کلمه راکت تا که شه بچا جون میکفونیم تمام اگه باردین شه بچا ساعت دیگه اگه نه که ایتانی خدمه منو شه فلان کارت زده که 500 روبل تا میگیریم میشه کارت زده که 500 روبل تا میگیریم میشه که هوش شب بگو که دیگه که ایتانی خدمه منو اگه فرقی جون اوچ دادی بس اگه فرقی دور نرو که کانا کس خوان که شه فلان تلفن برده که میفهم تا که اکردین جون اوخی اکه باردین شه فلان جواب میتیم شیر نه جواب میتیم اکه جون نه بله وارا اکه موجود شه فلان وارا او بس بیو درس میریم قبول میریم رقمی 4 کدام میزن اوشک جون شواست میریم رقمی 4 رقمی 4 20 رقمی 6 رقمی 6 22 رقمی 7 رقمی 7 11 رقمی 1 رقمی 1 رقمی 3 باشه شیپانگو 12 آن شیونه بور بودی رقمی 6 با 20 کار اوشا میگه میریم درش رقمی 7 اگه باودجو رقمی 10 که اختر شیپانگ اگه باودو شیرنه رقمی 10 که اختر میریم شیپانگو دار شیکاله میزه اوشک جون شوا اگه بردین دانسی به نبوده شیپانگ که بردین دانسی به نبوده شیرنه ده خوارش دکه درماده سخه که دیر وعده شیر را شیپانگ دیر وعده شیر را دکه چی گفتی قبول که حضور که رقم سه نمیشون او شوا آن میشه که بردجو دکه مدام خوبه او شامگی نفهمید که سه آن سه ده حضور سه قبول که رقم سه دکه حضور میریم داشتیم اگر بردجو شه بچه یا چی دکه مخوله که کسی زن اگر او شامگی دلی کشو دوریشه فلان میدونید که بوزی یک کس میزنه یک کس میبره میریم و رقم یا او شامگی اگر بردجو شما شه فلان شما دی میریم داشتیم اگر تیگر شیپانا جون 600 میمونه اگه عبدالملیک شیپانا جون آخر کجما میمونه 500 اگه ولی جون اگه باودور رقم داره میگیره اگه باودور دو اخته اگه باودور دو اخته میریم اگه ولی جون رقم 6 یک کجما اخته چی بالان 300 میمونه اگه قطعی 10000 اگه کی باشه اگه 2300 میمونه اگه پوب رقم 5 اخته که او اونشدیم اگه ریم اگه باودور چه باشه که باودور جون رقمی ده اخته کجما او اونشدیم 100 روم داشته اگه ردمی جون 1000 داشته کجما 1000 و اگه دو داشته نه 900 میشه 900 میمونه شی فلان رفتیم داشتی رقمی 7
рақами 7 11. Акай Бардиҷон дар навбат нависем. Акай Бардин шебачаи рақами 1 рақами 1 20. Акай Валиҷон худ акай 2300 дори шебпаланг 2300 мерем. рақами 2 рақами 2 10. рақами 3 рақами 3 11. рақами 4 рақами 4 20. рақами 5 рақами 5 20. рақами 6 рақами 6 21. ана шебпалангҳо як ҳодиса шуда чӣ гап шуда намедонам. Берем шебпалангҳо дошти рақами 6 ба 21 зада оша акара мегем мерем рақами 7 ошак ҷон шав мегем акара рафтем. рақами 6 ба 21 шебпалангҳо. Акай попҷон пафтори акай поп шена пафтори шебпаланг. Акай поп пафтори. Тани шебпалангҳо менесем. Ау гуфтай мерем. Акай попҷон пафтори шебпаланг. Акай баҳодурҷон пафтори. Акай поп акай баҳодурҷон кани шебпалангҳо. Мерем даршим. Мада оша. Бали акай ваҷон оша ата. Мерем шебпалангҳо дарши рақами 7. Каде медон ошава. Мемонем шебпалангҳо мебирем рақами пас. Қабулай. Акай Фахриддинҷон амҷади акай Фахриддин. Акай поп шебача ҷавоб метиҳем. Бале. Акай Фахриддинҷон рақами 2 мунозирои акай холӣ шудай. Акай поп ҷавоб натиҳ акай рақами 5 метиҳем така. Дар рақама буз мекунӣ. рақами 2 мегир акай Фахриддинҷон мере дарши. Қабул акай поп пас рақами 5 мо холӣ шудай. рақами 5 акай Солиддин сози хуби акай Фахриддин рақами 5 мерем. Акай Тигр рақами 7 акаҷон махта шебпаланҷон 500 мемона. Акай Абдумалик шина рақами 4 ахта акаҷон 400 мемона. Акай Валиҷон 2900 мешакаҷон ахир 10000 2300 плюс 600 10700 мемона шебпаланг 10700 мемона. Акай Чашмасор салом алейкум. Акай Салоиҷон рақами 5 ахта акаҷон ракета кун. Акай Салоиддин шебпаланҷон рақами 5 ахта акаҷон кун. Акай Фахриддин шебпаланҷон рақами 2 ахта шебачаҷон ракета кун. Акай Редмиҷон ахида шенар мемона 800 рубл шебпаланг. Мерона дарши рафтан мегирем. Як лаҳза месем ако пулошона парда. Акай Чашмасор сози хуби. Агар чашма нам худа Тигр набуди шебача. Ҳаф холӣ. Акай Тигр рақами 7 ахтай ку. Акай Тигр канест акай Тигр амҷади. Оз намад акай Фахриддинҷон оз бия шебпаланҷон кани мебинем. Акай Фахриддинҷон шебпаланҷон акай Тигр амҷада боши акай бесозӣ. Не акай Чашмаҷон ҳози акай буг акай давша меса. Акай Фахриддинҷон пул домад акаҷон ма 600 мемона. Акай Салоиҷон шебпаланҷон зинда бош акай мерем. Мерем акай Салоиҷон шебача 300 домад акаҷон ма ахида шерна 200 мемона. Дашти кия давочра бинесем шебпаланг акай Чашмасора давочра менесем чаш масор мере шебпаланг дашти бозира стоп намекунем бози хела стоп шу шебпаланг бози хела кам шу ке бо алло қабул ака қабулай рафтем шебпаланго дарши каде мезан ошава ҳамактонда бурбурӣ ай рақами 7 ай рақами 7 шебпаланго 20 рақами 1 рақами 1 31 омадай рақами 2 рақами 2 10 рақами 3 рақами 3 10 рақами 4 рақами 4 22 рақами 5 рақами 5 20 рақами 6 рақами 6 11 ана шебпалангҳо бурбурди рақами 1 акароша мегем ба 31 зада мерем дарши ау рақами 1 ба 31 акай вали хел акамон лик нести
Akay vali şey falan kıdı dakar lig neski lig. Dakar lig neski şey na. Nare bini kuşamadı şey falan bunun tanış geldi şey na. Verin dal şey rakami ya. Rakami de şey falan bu. O şabar akay. O şamiriyim ha kasa da jakumun işini verin dal şey. Gol barman az zamin şey falan bu. Agar golü nozanin. یک وضعیت وزین باز در ما در زمین باید اکادی ما رقمی در اکادی ما اختیاری شد کنم این که این دیده نویسه که 500 پاک کی باشه باید نویسه که 500 پاک مانده چی نفهمیده کنم من نفهمیدم من نفهمیدم کی تو شیرونه داشت اکای دیگه شیپانا جون 400 میمونه اکای مالی جون شیپانا جون 300 میمونه رقم 4 اخته شیر نختم اکای جنگوار سخت میریم اکای والی جون 2500 میمونه اکای 3100 میمونه اکای والی 3100 میمونه شیپانا اکای سالویدین بچه جون اخته کلمه 100 میمونه اکای فخری جون اخته کلمه 500 میمونه اکای ریدمی جون شین نه اکای ریدمی جون شین نه اخته کلمه 700 میمونه بریم ای رقمی دو رقمی دو شیرونه 24 رقمی سه رقمی سه 11 رقمی چور رقمی چور 20 رقمی پنج رقمی پنج 22 رقمی شش رقمی شش 20 رقمی هفت رقمی هفت 22 رقمی یک باشه شیپانانگو رقمی یک 20 آن شیپانانگو رقمی پنج رقمی هفت مبارک کده رقم شش میریم مرحمت مینکو مرحمت اکا 300 روبلی باره دیگرشون 1800 روبلی اکای بارد جون همجا کنی شیپانانگو اکوی رقمو سویبوی رقمو کنی سویبوی رقمو کنی سخن کنی شیپانانگو شش واره گفته یکا چور واره گفته دو واره گفته اکای وجه زد چکا رقم یک پسه شیپالان یک واره گفته یکا رقم سه من خولیه مرامت سه را که میگیرن سه خولیه اکای موجود رقم سه را میگیری میرین شیپانگو دالش کده میزن اوشک شوا رفتیم شیپانگو دالش واره کده شیپانگو رقمی پنج رقمی هفت اکای والی جون رقمی شش یک شد درو وارده اکای عبدو مالک جون شیپالان رقمی چور شد درو وارده اکای فخردین شیرنه رقمی دو شد درو وارده اکای موجود رقم سه را میگیری اکای موجود جون رقم سه اکای جمع اخته شیپالان جون رقم تکن شیرنه میرین دالشی میکفون مشاکه میکفون مشاکه همه اکرا پول شپارت بیم بریم رفتیم شیپانانگو دالشی تمام اکادی ما رقم سه اخته اکادی ما رقم تکن شیرنه بچه میریم رقم شش اما اکنون بربوری کسی میزنه اوش شاشم 1800 روبلی کسی میزنه شیپانانگو اوش شاشم 1800 روبلی شیرنه اکای ریدمی خیده دایی وای نویسی دواتساب نویسی سکا ای مارده خوب اکا دواتساب گفته سان که اکا نام دایفی کیم کی گفته گرشه بگو نام دایفی ریدمی شیپانان بچه من ندونم که کی چی شیپانان ما اکا دامجا دو بور اکا اختا پرزیم که نام دایفی چه نام دایفی چه با همون گفت دایفی اکا نام ریدمی که شیپانان پارت گفتم تا شیر نه بریم رقم 200 روبل دیگه دور شیپالان 200 روبل دیگه دوری میریم
کدام میزن آش شوم بالا بردم شمالی بارا بردم این بازی کلینیکا جو میبردم نرد بینم اکه لیک شیپالنگ بونم تاریش کرد شیباجه باید نوم من بسیار شید نه باید نوم مکت تو خود نداری میری در شهر همیشه شیپالنگ رو کمی میزن آش شوم میریم سه تا بیستیان بیویان چگه مشلا بارا میشم میریم عرخم شش اگر عوض زیاد نبیاد بارا میشم نه که اگر عوض زیاد بیاد نیستش بیستیان گمانگی ها؟ سه تا بیستیان گمانگی عوض زیاد نسید یا؟ اون رقمی باید چی؟ 22 کو؟ اون سه تا بیستیان گمانگی بارا من با 20 بریم داشتی اکای ولی جون شی بچه جون آخه دکه 3000 ساعتی باشه که 2500 او نمونه بریم داشتی فهمو اکای عبدالملک جون 300 داشته کدیم او اوش دیم اکای کیمون اکای فخری جون شیپالان رقم در کدیم درو وارد شیپالان جون آخه دکه جون 500 کی باشه که 200 نمونه بریم اکای موجود جون کنه کدیم دو ماده پول دوما در کجوم میریم کدام میزن شیپالنگ اوشک جون شاه همه تونه بربری رفتیم داشتی اومده کجوم اومده شیپالنگ اومده کدام میزن شیپالنگ اوشا رفتیم رقم 6 همه تونه بربری رقم 6 همین 6 20 رقم 7 همین 7 20 رقم 1 همین 1 11 رقم 2 همین 2 21 همین 3 همین 3 21 4 همین 4 10 رقم 5 میشه شیپالنگو رقم 5 12 آن شیپالنگو بودیم وارش ده رقم 1 رقم 2 و رقم 3 وارا کده رقم 3 میریم نستادروبلی وارا دیگه 5400 هم بدوره آن که بدوره آن اکای باردی نمجدی رقم 7 خولیه وارا ده مرحمت اکای باردی نمجدی شیپالنگ کن اکای دیگه شینا ناردین میریم کانی شیپالنگو مینسیم که نستادروبلی وارا ده میره رقم 1 رقم 2 رقم 2 و رقم 3 شیپالنگو وارا کده کانی یا اون کازا سه متر اومدگی وارا کده شیپالنگو رقم 2 و رقم 3 شش وارا گفته اکای والی رقم 6 درو وارد شیپالنگو نارد بینمی اکای والی شیپالنگ رقم 6 درو وارد کانی بو کی مدرویا اکای باردین جون امجد اکای باردین شیپالنگ بریم کانی کارتا رو دودام میگیرین شیپالنگو رو میخواد پرداش مرحمت کی رقم میگیره رقم 1 4 5 7 مخولی مونده نصارولی وارد در شیپالنگو رقم 3 میکشیم هم تونده بربورینه هم تونده برد بورین رفتین شیرینه رقم 3 کده میزن او شاشه بله گیرین کارتا را پول زیاد شوا درست میگم همین اکای باردی میشیم بگیری که باردین شیپالنگو باشیم که کجا رفتیم بریم داشت رقمی 3 کده میزن او شوا رفتین شیرینه رقم 3 کده میزن شیپالنگو او شوا وارجونه بالا که وارجونه رقم 4 5 7 یک مخولیه انا باشه شیرینه خواهم میریم بودی از صبح نمیکنین 2300 رو او شده میزنه رفتیم رقم 3 اما تونده بربوری 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 آنجا میمونه شیپالنگو میریم داشتی اکای والی جون شی بچه 2500 اکا دوشه اخد شیر نمیمونه آنا 2500 مینوسی 1600 میمونه شیرنان 1600 میمونه میریم کاری میزنه 2300 رو او شماشه رفتیم رقمی 3
رقم 3 شیپالانگو 22. رقم 6 10 آماده شده. رقم 2 رقم 2 شیپالانگو 12. شده بور بودی اکای مجاهد اوشا میگیم رقم 3 با 22. میریم رقم 4 داشت دوام میتیم. اکای مجاهد شیپالان اوشا اکا 2300 دور اکا داناباد نایسیم تکایو تکا خود تپارتم شده داکو بوشاکا بنای شیپالان خود تکا راکیتا میکنیم. یک پس قبولای هفت لیش قبولای کی به جدن آباده رقم 1 اونا کی میگیره شیپانگو مرامت کنیم. 1 رقم 1 اونا کی میگیره شیما تشکر زنده باشی. اگر مجوجو رقم 1 میگیری رقم 1 پولیس ده یک شیپا قبول که هفته قبول رقم اسمیر او اکا بوزو خودش اکا ربین بوزو رو میریم قبول کلمات در واتساپ بنای سکا پول تپاکم شیپالان در واتساپ مکا بنای سکا پول تپاکم او شاملی مکا رو میریم. رقمی 4 کده میزنن او شوام رفتیم. الان خونده بوری شیپالانگو میریم دارشین. اگر رجوع رقم 3 دقیقه مثل شیپالان میریم دارشین. اگر تیگر جون 300 مونه اگر عبدالمالک جون اگر عبدالمالک جون پافتوری شیپالان اگر عبدالمالک جون کنی اگر بگو پافتوری شیپ نمیریم. اگر ولی جون 1400 میمونم او 20 تا کدوم از 20 تا کد یک لحظه فراموش کردم اگر تیگر شیپ بچه فراموش کرد میریم. اگر دین شیپ بچه او اوش دیم اگر فخر جون شیپ نه 100 میمونن اگر اون 100 میمونن. اگر عبدالمالک جون پافتوری اگر عبدالمالک اگر عبدالمالک جون قبول اگر دو پاکه همه شک گولی میکنیم. شیپالانگو رقم 6 مخولی کی میگیره؟ ای رقم 4 موند. رقم 4 مخولی مونده اگر عبدالمالک جون جواب نداده شیرنا رقم 4 موند کی میگیره شیپالانگو کنی بنویسین کی رقم 4 هم میگیره شیپالانگو نگیرین شیرنا همین خوز میکفونین شک کده میزن او شوا رفتیم میریم. خیر رقم 4 خودم میگیریم چوک نیم شیپالانگو اکو جواب نده میریم. رقم 4 رقم 4 12. رقم 5 رقم 5 21. رقم 6 رقم 6 11. رقم 7 رقم 7 10. رقم 1 رقم 1 10. رقم 2 رقم 2 11. یه بچه چیه رقم 3 رقم 3 باشه شیپالانگو 21. انا شیرونه رقم 3 و رقم 5 مبارک ده. رقم 6 میریم مرحمت کنیم با وارجون کالاکش کادوچه دو چشمکش اولوچه. رقم 4 خوله بیرون میدون مرحمت دارم کادوچه بگیره بیرون میدون مرحمت میکنیم میگیریم. رقم 7 هم خوله شیپالانگو مرحمت کی میگیره 2 واره گفته که قبول اکاجی ما رقم 2 دکاجی ما واره میریم درش کده میزن اوشک جون شبه هم اختونده رفتیم. رقم 2 واره گفته که کی میگیره شیپالانگو مرحمت کنین واره 300 روبلی مرحمت شیرونه 6 واره گفته ای کش یک واره گفته که این نارد بینم یکن پس گفته میریم. رقم 7 4 مخولی موده شیپالانگو میریم واره کده شیرونه رقم 3 و رقم 5. اگر فخری جون شبچه رقم 2 را درو ورده اگر ولی جون رقم 6 یک درو ورده. رقم 4 7 کمی درو را شیپالانگو او شیپالانگو میریم او زکاجی ما میبینیم شیربان اگر فخری جون شیرونه 500 اومده که 600 میکنی میریم خیلی کارفر خود دودان میگیریم شیپالانگو کنی اون کجلای شیبوش مرحمت میکنه با میدوه کنی میریم داشتی رقم 6 میریم. رقم 4 7 مخوله کی میگیره رقم 4 7 شیپالانگو خولیه شیپالانگو رقم 4 7 خولیه کنی اخوی ما سوان کنی کنی اخوی ما سوان کنی شیپالانگو رقم 4 7 کی میگیره
بریم شیرنا داشتیم 4 و 7 خلی میریم رقم 6 بودو کف علی برام نره میریم بریم شیفانگو دیده باشین رقم 6 میریم شیفانگو کسی میزن اشتر دیگه شوا اما کنده بربوری رفتیم رقم 6 شیفانگو رقم 4 7 مخولیه کی میگیره بارا دستی سروبلی شیفانگو رقم 4 7 مخولیه رقم 4 بعد دیوارم خولیه شیفانگو معلومات میدونستیم یکه دواره که گل نمیکشیم شیفالان دواره که گل نمیکشیم که کیف یکورا نمیپارونه میریم خیلی رقم 6 کدی میزنه شیفانگو اوشک جون شوا همانتون ده بربور رفتیم رقم 6 آنم خیلیشان نه رقم چند بود؟ رقم 5 خطو کدوم دیدین؟ سنوزی رقم 3 و 5 واره کدایی بود رقم فقط درگی رقم کی رقم 6 بالا خطو کدایی دیدین؟ ایخی نرفتیم رقم 5 نرفتیم شیفانگو رقم 5 نرفتیم نه 5 خوله است اگر رقم 4 و 7 خوله شیفانگو دیدین نه؟ رقم 4 و 7 خوله است کی؟ بریم داشتیم من رقم 5 پراپسکت کردم کو یه شیرنا کدایی میده اشک جون شا همان کنده بربوری یه من شیفانگو میبریم 5 خطش واره در شیفانگو 5 خطش اکا واره کدایی رقم 4 و 7 مخولی مونده کی میگیره؟ که سالودی مرامت کنه که رقم 5 اکا خطش واره کدایی بریم اکا مجوجو رقم 4 اکتا کدیم رقم تکشید نه بریم راکتش کنه 1 2 3 یه من شیفانگو داشت میریم سوکتو اگه فخری جون رقم در راکت رو ورده بله 3 و 5 اکا واره کدایی بود بله اکا 4 اکا مجوجو راکت تکشه بچه میریم اگه فخری جون 600 دوش تکادیم از 300 نمونه اکا انا ولی شیفان جون دو تا رقم در ورده شیرن 1400 دوشه 800 شیفانان اکای مجوی جون رقمی 4 اگه گرفت اکای ما راکت تکن شیفا کنیم یکنیم از او شوا 5 اخته اکای سالدین 5 اخته شیفا چه 5 اکای جون ما اخته بری دارشی کالی میزن اوشک جون تون شوا همتون ده بربوری رفتیم بالی وارا یک پاس قبولای شیپانگو یک 4 بعدی وارا پاس کی میگیره بعدی وارا یک 4 پاس شیرنا اکای مجوجو راکت تکنه کجای ما شیپالان راکت تکنه قبول اکای مجوی پول تا نگاه دوریم شیپالان سکه وقت رفت اکای مجوی پول پارتو شیپالان او زمان نپارتوفته که اما نه خوب خطا نگاه دوریم شیر نه یکو اما وقتاشون رفته سای время дороги میگن شیپالان время дорождения چه بعدی هم برای ارپارت بالی بعدی او ایسر میارم اینو میارم یا که موجود 6 تا تام این ناردین ما که پارتو شیپالان بکفونیم شد اگر باره زمان شورگی قبول اکای سالجو قبول اکا деньги дороже день میگن بالا اکا دین دارج دین این جوجون پارتو شیر نه پارتا پارتو شیپالان رقم 4 اکا وارا دا گرفته شیر نه پارتا پارتو شیر نه قبول اکا جما تنزش کن شیر نه بله деньги дороже день میگن راست میگم بالا ای کفونو اگه ولی گفته کفونو شکا اوه شیپالانگو میره شیرونا دیده نه من بوزی صبح شو شیرونا دیگه من معنی نمیکنه من بوزی شیپالانگو صبح شو دیگه من معنی نمیکنه اگه موجوی جون راکت اکن شیپالان جون کیف کنه کیف هم نکنه بچه ایو اگه سالویدین گفته کاری شیپالانگو بو کی نگونده
من چند دنگی دارم آن اکی میری حالا بگی کی سر دیگه جو خود اکی 300 دنگی داری اکی 300 دنگی داری 300 داری پارت افتم او میبینیم اکی مجوی جون آن اکی مجوی پول دوماده تمام میری کده میزنه یکی از او شهر رقمی 7 خوله میری رقمی 6 کافون شو میدونی میشه اکی دیرجون روی اکی دیر ششه نه رقمی 7 خولی بود رقمی 6 رقمی 6 21 سلام علیکم رقمی 1 10 یا ببین که چی ماده 3 مو خپاده رقمی درا میبینی شیپانگو که فخری جون رقمی 2 رقمی 2 شیپانگو 20 اومده چه رقمی 3 رقمی 3 10 اومده رقمی 4 رقمی 4 رقمی 4 21 اومده رقمی 5 رقمی 5 شیپانگو 12 اومده آنا که شیپانگو رقم 6 رقم 4 مرکده ای رقم 1 میریم مرحمت کنین رقم 7 یکم وارد کنه دوره دیگه باز نشه پانگو رقم 7 اون دیگه باز نمیکنه میریم انا که رقم 5 رقم 6 رقم 4 مبارک هدای ای رقم 1 میریم مرحمت کنین شیپانگو 700 رومی وارد اما بدون 4 از هم بدون شیپانگو 3 مازو دیگه میشه 3600 میشه اما بدون اگر کنی 20 اومده کنی کی میدروه ای بغاز رقم 7 هم میدروه مرحمت رقم 7 یکم وارد دانا درما دیگه نمیدروه کنی شیرنا بنویسین که کی میدروه 700 رومی نشون دادم که اکا 20 اومده بگیرم میشه اکا و زکا ادریجون یک لحظه سویبای رقمو وارد گفته اکا سالویجون پاسی شیپالان رقم 3 اکا خولیه شیرنا اکای والی میپرسیم رقم 1 شه نگیره اکای ادریجون بگی اکای سالویجون وارد نپاسی بریم وارد کده شیپالانگو رقمی 6 رقم 4 اکای فخردین شیباچه رقمی درده کنی شیپالانگو 3 اکای ادریجون درو وارده اکای ادریج رقمی 3 را درو وارده شیپالان اکای ادریجون اکای سالویجون میدروی رقم 1 5 شیپالانگو جوابتون نگو بین اکای سالویجو پرکه با کای ادریجون 5 پاس قبول کردیم پلیس پاس کردین پلیس پاس کردیم اکای ادریجون رقم 3 را گرفته کنی کی بو میگیره شیپالانگو مینسیم کنی کی بو میگیره رقم 1 5 مون خوله آنا اکای نورولو نبی شما در کدوم رقم 5 گرفته اکای باردجون امجد اکای باردین بریم اکای نورولو نبی شیپالان رقم 5 گرفته بریم درش رقم 1 مون خولی مونده شیپالانگو رقم 1 مون خیرنا رقم 1 مون خولی ای اکای سروجون 700 یک حجم من 700 شینا دیگه شکر رقم 1 هم بود رویا 3600 میشه رقم 1 هم بود رویا شیپالان 3600 میشه خب چورا میگیم قبول اکای سالنجون رقم 4 اکای اخر 5 جاشه اکای سروجون رقم 1 حجم اختر راکت کنه اکای سورو شیپالان رقم 1 اختر میره شیپالو داشین حالا میزنه شینا 3600 رو اوشتاک جون شبا این نره بینم ولی اکای 4 باره اختر قبول اکای جون قبول اکای من شیپالان حوز میریم رقم 7 شیپالو یکم والا دکنا درما دیگه بوز نمیکنم اکای جون اخر دکای ما 3 باره میره یه بچه ببینن کارتوش شیپالو میرین در شیرنا بزنه 3600 رو اوشک جون اینجا بیو کانو میزنه شیپالانگو 3600 رو اوش شوا اما تو دا برموری برین شیپالانگو یا کس پاپ رفتنی باشه یا سیمی رفتنی باشه برین نوخی اکای ولی برو خی یا کس اکای ولی شیپالانگ برو خی یا کس کسی نه میرین شیپالانگو رقمی 6 کد اوش شوا هم تو دا برموری اصلا کلم میره میره راکتش اول اکاز ببینید نه پلان او ببینید شما نه اکای موجود اکای یک اول اکاز که پلانگوز میبینید شما میمونه شیپالانگو خیلی نک شد میشه
یا بو میبرین شا رقمی یک میره کدام میزه او شوا رفتیم اما کدا بربوری 3600 رو شیپانگو بگیرشد معلومات کنیم 1 2 3 اینجا میمونه شیپانگو اینجا میمونیم ایسوکتو میکنیم بریم در شیپانگو ایسوکتو میکنیم بریم درشی اگر فخردین جون شیپالان کنیسی اگر چنل 1000 در کجما اومده یکه 300 دیگر میمونه باز 20 که که فخردین جون 600 دیگر میمونه شینا 600 دیگر میمونه شیپالان 600 دیگر میمونه اگر ایدریجون پول در کجما اومده اگر نورولو پول اومده سورو جون پول اومده میریم کدام میزن شیپانگو او 3000 شیپال میریم شیپانگو دالشی اکورا جوابشون اتین شیپانگو کفون کنیم میکفونیم اکورا جوابشون اتین کفون کنیم میکفونیم رقم سکای سورو جون رقم 3 کانی بنویسین شیپانگو مسئلاتتون کردین او زکای ولی یک لحظه همین اکو مسئلاتشون کنن اکا ادریس قطعی رقم 2 میری یا قطعی رقم 1 اکا ادریس تمام یک 3 رفتن اکا یک 3 رفتن شیپانگو میکفونیم کدام میزنه 3600 روبل او شوا اکا فخر جون خود اکا توخی اوکی 3 قطعی رفتیم قبوله اوش کردستم کی زده بولای دنگی اوش میبریم بله میریم رقمی 1 رقم 1 شیپانگو 11 اومده رقم 2 شیرونر 20 اومده رقم 3 12 رقم 4 21 اومده رقم 5 20 اومده رقم 6 شیپانگو 20 اومده آن شیپانگو بودی رقمی 4 اکا با 20 زده او شاملگی میری در چکنی رقمی همه 11 اومده او شما بودی رقمی 4 او شاملگی میری در چی شیپانگو رقمی 5 رقمی 1 مخولیه رقمی 5 رقم 1 مخولیه شیپانگو کی میدروه خوکی خننگ اومده شیپانگو رقمتون خوکی خننگ اومده میریم در شیپانگو رقم 1 5 مخولیه بنایسین شیپانگو کی میگیره رقم 1 5 مخولیه اکای سالون جون اکای سلو جون 1 5 گرفته یکم اکای فیروز نایسته شیپانگو میپارتون تاکا صبر کن اکای میپارتون تاکا موجود شیپانگو میپارتون تا صبر اکای فیروز خیلی یک تا رقم خودش گیری یک تا رقم اکای سلو هر دو تا کن بازی کنی برید در شیرونه یک تا رقم اکای خودش گیرین اوز اکای اصلیون شیپانگو اکای نوباد میکنین نوباد میکنین شیرونه نوباد قبول اکای فیروجون اکم اکای خودت نایسته رقم 1 5 خود کلمه رکت کن شیپانگو کی رقم گیفتنه بنایسه نوباد میرسه شیرونه کی رقم گیفتنه بنایسه همین نوباد شکل اومد میریم درشی او شاملگی مکره دو برشو اکم واره بردوشه سر دو برشو 300 واره بردوشه او شاملگی با خود دودگان میگن سیتیزم نکن که اونها رو خدا دوده است واره وای اکر او شاملگی شما میگیم بو بیو رفتیم در شیپانگو میریم اکای فیروجون اختا یک بار شیپانگو نوبات کنیم میریم نوبات اکای جون سوروب جون شیر نکجی من نوبات یکم اکای اوچه نوبات خیتای اکای اصلان شیپانان رقم نداره کجی من در نوبات شیر اکای سوروب اکای اصلان در نوباتان تمام شیپانگو ایش کنی سرگه در شیپانگو رفتیم اکای تیگر شیپالان رقمی 7 اخته شیرنا 200 میمونه رفتیم دانشی اکای عبدالملیک شیباچه جون اکای عبدالملیک نیستای اکای سین شیپالان جون رقم 4 اخته شیرنا کن چند سون مونده
Акай Салонҷон пул парту Шейхонаҷон, акай Салонҷон пул парту мерим далши. Акай Салонҷон пул мепартоя. Акай Валиҷон Шейхона рақами 61 ахта Шейхонаҷон 600 мемона дид якан дастат гирифт. Акай Фахридинҷон рафтуда намешин. Акай Фахридин рақами 2 акаҷон ва ахтай 500 мемона ширнар мерим дал Шейхонагу далши. Акай Редми Шейхона рақами 3 акай ахтай о ошним ширнар мерим. Акай Фирӯзҷон акай Фирӯз Шейхона рақами 1.5 акай ахтай о ошним. Акай Салоидинҷон Шейхонаҷон 400 пафта Шейхона айхда дакаҷон ма мемона 300 рубл. Ҳам вақтона Шейхонаго пулоту нахонем рафтем далш када мезан ош шава акара ош шава мегим. Рафтем ай рақами 5 рақами 5 Шейхонаго рақами 5 20 рақами 6 рақами 6 20 рақами 7 рақами 7 22 рақами 1 22 рақами 2 рақами 2 11 рақами 3 рақами 3 30 омадай. Рақами 4 рақами 4 21 омадай. Ана Шейхонаго бурбуди рақами 3 ака вара ҷазир када ошам 3 ба 30 нома. Верин Шейхонаго далши. Қабул акай Фирӯзҷон қабул ашиган рақета кнака мерим. Рафтем Шейхонаго ай рақами 4 када мезан ошам мегим акара. Мерим Шейхонаго далши. Қабулай Шейхонан 7 та курсиша мекард. Не аввал биё акам лифтиша кашим шинар. Аввал биё Шейхонаҷон лифтиша кашим ака баъд курсиша шинар. Аввал биё акам лифтиша кашим ака баъд курсиша мерим. Чолиш кунем туз. Мерим ин ака суханатон ака лезван Шейхонаго. Акай бардина хафа кадем дилум ҳамо акада. Акай Бардинҷон амҷади Шейхолан. Акай Бардин. Мерим далши. Акай Тигр рақами фака ахтай 100 мемона. Акай Салоҷон рақами 4 ахтай 100 мемона. Акай Валиҷон 400 мемона. Акай Динҷон ширнар 400 мемона. Акай Редми 500 мемона. Акай Фирӯзҷон ракета ки накаҷунима. Хӯд дома дакаҷума о ошдем. Мерим дар Шейхонаго кадем мезак ҷонтон шав рафтем. Рақами 4 10 омадай. Рақами 5 рақами 5 20 омадай. Рақами 6 рақами 4 рақами 6 11 омадай. 4 динг. Рақами 7 7 22 омадай. Рақами 1 рақами 1 11 омадай. Рақами 2 рақами 2 22 омадай. Рақами 3 рақами 3 10. А Шейхонаго рақами 2 монширнар 22 омадай. Рақами 7 мон 22 омадай. Ай рақами 1 мерим вараш дар Шейхонаго 300 рубли вара дигишмон 1800 рубли. Вара кизан. Вара бо ама акай муҷоҳид задакай Фахридин. Бо ама акай муҷоҳид задака. Код гуфтум ка ака ба 300 рубли омад ака ду бор я бор 2300 гирифт я 3600. Мерим. И ака вара гуфта акай вали соҳиба рақамо кани биназин ошва мегим хайкара да насибаш бидай. Мерим. Вара када Шейхонаго го рақами 7. Акай 400 дори ӯзираш да мерим. Соҳиба рақамо се холия гуфтай. Акай муҷоҳид набо ма. Акай Фирӯзҷон оз акай як лаза акай Сияҷон як лаза акай Фирӯзҷон намедурои варада акай рӯз. Варада пас бошака пас буду мерим. Қабула оз як лаза Шейхонаго як лаза. Мерим. Вара када Шейхонаго рақами 27. Акай Вали рақами 6 дуро вардай. Акай Салоидин. Акай Салоидин Шейхона рақами ана рақами 4 дуро вардай. Оз як лаза ака як лаза.
акаи сия шебача рақами 3 дар овардай. акаи суровҷон рақами 1 мегири. акаи суров шепаланг акаи суровҷон рақами 1 мегири. бери дашти акаи фирӯҷон рақами 5 дар овардай. о шава касе мезана. бале акаи мудирҷон ака сабр мекунем шепаланг. яка якум навистай ака яка якум навистай. хед ака се холӣ гуфти яка вара гуфта уже ай чанд номер телефон загрузка кардистай. ай хед акаи фахриҷон 400 дори шепаланг 400 дори ака. тамом акаи ман шепалангу ракай такнем. рафтем кадом мезан алякам як берем кадом мезан ошак ҷон шава. ама тунда бурбори шевна касе мезан ош шавша. берем. акаи мудирҷон ака сабр мекунем акаи яко якум навистай навбати мокая. акаҷони ман акаи аслан навбат акаи қариб акаи суроб ай акаи хед шепаланг тамом ака дига ҳеч канестай. боз акаи якон та рақам хориша акаи суроб да метем. ба ака дахил метем шена. бигир дега ба аляка бигир дега шепаланг мерем. аляка як берем шепаланг мезан ош шава ҳаматон да бурбори рафтем. сида боша акаҷони ман мерем дарчи. аляка як касе мезана. се рака акаи ки гирифтагиай акаи чион дошт. акаи сия ӯ акаи якум навистай вара шепаланг. ӯ акаи якум вара навистай шена хед акаи хорис дидем ки ӯ акаи якум вара навистай уже. ӯ акара бад пасгу шепаланг. мерем дарчи шена. сезад октай. мебинем ака. рафтем. акаи вали 6 шепаланҷон 400 дошт акаи 100 мемона. рафтем бале. акаи салоиддин рақами 4 кани акаи салоидҷон ракетакин бу. акаи салоиддинҷон шепаланҷон мерем. акаи о тобуш бур чи далом. бале мерем дар шепалангу. акаи сия шепаланҷон пулу домадай шепаланг. акаи ҷон пулу домадай. акаи фирӯҷон пулу домадай. дар шепалангу каде мезанам 1800 рубл ошуштаки ҷонтон шава ҳаматонда бурборӣ. омадай акаҷоме омадай. сезад оша гуфта ҳаматонда бурборӣ. акаи салоиҷон 350 ака 200 дига дори мерем. ба рақами 1 рақами 1 шепалангу 20. рақами 2 рақами 2 10. рақами 3 рақами 3 11. рақами 4 рақами 4 20. акаи суроҷон салом алейкум. рақами 5 12. ин бача чӣ гапай. рақами 6 рақами 6 21. рақами 7 рақами 7 боша шепалангу 11. ана шепалангу якта дига ҳайвонвара дига шуда қариб ҳайвонвара. рақами 4 рақами 6 вара када шепалангу энеус бесо. рақами чанд буд? бесен 21 чанд буд? о бесен як лаза масар як 21 номада дига иши ҷуда. бур буди рақами 6. рақами 6 ба 21 ку 20 10 11 20 12 11. рақами 6 ба 21 ошам мегем акара мерем дарчи. бале ака ошам мегем 6 зад 6 ака. ошам мегем акара ҷепалангу зрени мисисдай. аки мерем. акаи фирӯҷон пафтори боз акаи суровҷон як лаза агар акаи фирӯз нагира ака ду тарафам шака паф мешад. бале 6 зад ака ду ман 6 зад. акаи фирӯҷон пафтори акаи фирӯз не акаи сиҳаҷон ака ош зада мегирем та шепаланг. боз акаи фирӯз апурсем пафтора қабула акаи суровҷон мераса акаи сушена одам қанеста шепаланг. боз акаи сия менесим акаи киста менесим шепаланг тамом. ошам бегем акара. гуфтум ки акаи тигри эфир тапешкин акаи тигри тапешкин шена эфир лафилай. гуфтум шепаланг рақами 6 акаи саи тамом. ю рафтем. шена дидена ҳанами сар кам акаи шепалангу афгорай саврази зуд накадестам шена. бале акаи редмиҷон хед акаи абрана даҷот нешин мерем.
ефиротонро пеш кинен. пеш кинен шепаланго. Берем дальше. Акай Тигрҷон ошнем шебача. Акай Салуйҷон сад немуна. Акай Редмиҷон акай Вали шепаланҷон рақами 6 акаҷума ахтака 1800. Акай Фахриддин шебача рақами 10 ахтакаҷума 300 немуна. Акай Редми 400 немуна. Акай Фирӯҷон шепаланҷон кани пул дакаҷума бо омадай мерин дарш кардем меза ошак ҷон шава ҳамактон да бурбори иютай. Рафтем. Рақами 7. Рақами 7 шепаланго 11. Рақами 1. Рақами 1 11. Ана 11 11 саш. Рақами 2. Рақами 2 20. Е бача. Бахе карта бука? Бара уҷада даст ростан рақами 3. Рақами 3 да. Рақами 4. Рақами 4 да. Рақами 5. Рақами 5 11. Рақами 6. Рақами 6 11. ин бозиро бемагӣ шадиде нако. Ҳамин хали бозӣ бемаънӣ мешуда нигоҳ кунед. 11 11 10 12 10 11 11. Бурбури рақами 3 шепаланго ба 12. Ана мерин дарси. Mina денигес. Акай тигр у вас нисколько денег нету, акай тигр у вас нисколько денег нет. Деньги ака закончились, ака. Деньги закончились. Хавол акай тигрҷон повтор мерин. Хавол акай тигрҷон хавол ака. Акай Суробҷон худ акай рақам надори ӯзи. Балан акай Суроб шепаланҷон худ акай рақам надори. Куб чена обесин. Эй. Як лаҳза бисин. Бурбуди рақами 2. Бурбуди рақами 2 шепаланго ин рӯз вообще савразӣ накардестан. Не акай сунака худ акай пул надор шена як чиха акай ахтай. Як акай Фирӯз худ шака бузура гуфта данобад шепалан. Якам акай данобади. Не се набурда шена рақами 2 бурдага. Рақами 2 20 сомада эфир рақим кунакай редни. Рақами 2 20 сомада бахши шепаланго ябни. Бале акай эфир рақим кунен шепаланго рақами 2 20 сомада яй. Берим. Акай Редмиҷон назада. ин шепаланго чиба озадай ма. Акай Суробҷон зака мақта очрада менесем. Акай Суробҷон худ акай якам очради шена. Якам акай очради. Берем ай рақами 3. Шепаланго шумо мара кам исин нигоҳ кунед ки сари ман чота вообще савразӣ накардестад. Сарм шепаланго вообще савразӣ накардестад. Намедонам чӣ ба шерона. Вуруди хоб рафтам, не ки чӣ мехали. О мебинам шепаланго мебинам. Берем дальше. Рафтем шепаланго дальше. Ки чанд қадар пул пафта менам. Акай тигр 200 ушол гуфтай. Акай Суробҷон пул намада шепаланҷон кай партофти ширна. Берем. Акай Тигрҷон 100 дори ширна. Акай Салуйдин ош дем. Акай Валиҷон 1700 немуна. Акай Фахриддин ашмо акаҷима мемуна 800 рублтон. Акай Редми 300 рубл мемуна. Акай Фирҷон ош дем шепалан. Мере шепаланго кадамеза ошава. Акай Суробҷон кай партофти ширна ҳамо як ду бурака барада пафти тамом хи правильно ка баъди барака пул на пафти га. Бале акай Валиҷон кум акай минус кардам. Мерем як та рақам дур мерем. Рақами 3. Рақами 3 да. О мебинем шепаланҷон рақами 4. Рақами 4 20. Рақами 5 баноми ки акаҷон баном шабу акаҷон тамом. Рақами 5 12. Рақами 6. Рақами 6 30. Рақами 7. Рақами 7 22. Рақами 1. Рақами 1 10.
рақами 2 рақами 2 1 шефаланго бур буди рақами 6 ака ба 30 номер ошам мегим акар мери дарши қабул акаҷума мебинем шенад мебинем шефаланҷон сухан ака қабул шенад сухан қабул акай тигр 200 омадаги ака 100 дори шефаланг акай тигр 200 қабул акай фирҷон хуш омадӣ акай суробҷон амҷадӣ ошам мегим акай суробҷон амҷадӣ рақам 1 5 ака ҳардуша мегири ёки якташа суроби тамом ака ҳардуша мегири шефаланг берин дарши қабул акаҷума рақами акай фирҷон хуш омадӣ шефаланг ин ака даст надошта шенад ину шефаланҷон даст надошта мерем ками акаро ошам мегим ҳамактонда бурбори шефалангу мемона шефалангу мебарем рақами 7 каса мезан ошаваша ҳамактонда шефалангу бурбори берем шефалангу дарши вале ака пасне очратим акай асанат ака раси шефаланҷон очрат ака раси холиша дахлимет мерем акай тигр шен ошдем акай салоиҷон пафтори шерна ракета кнакаҷон ма мерем акай валиҷон 2200 немуна акай фахриҷон 700 немуна акай редми 200 немуна акай суробҷон суроби помир шепанҷон ҳоз акама ин ихтака я бубинам шепанҷон бахшиш акай салоиҷон ракета кнакаҷон ма чор агак пафто бошакаҷон ма ракета кан акай суробҷон шер на 300 акадами ма омадаги 100 дори қабул акаҷон ма шебача қабул акаҷон ма баъди кун ака пас боши пас ака акай салоиҷон ракета кнакаҷон ма мерем дарши як лаҳза месем шепанангу ака ракета кна мерем дарши мехонум шепанангу акай редми рақами 3 акаҷон ма 200 дори акай суробҷон рақами 100 дори акай фахриҷон рақами 700 дори акай валиҷон рақами 10200 дори акай салоидинҷон ракета кнакаҷон ма агак бай боши анак мебинем акай салоидинҷон пули домад акаҷон ма 100 дига дори акай тигрҷон оштем ҳаматонда бурбори шефанангу када мезан ошаваша рафтем 5 рақами 5 20 рақами 1 12 рақами 2 11 рақами 3 22 рақами 4 20 рақами 5 21 рақами 6 10 ан шефанангу бурбуди рақами 3 акаро ошам мегим ба 22 акай асланҷон амҷадӣ қабул акай аслан амҷадӣ акай асланҷон шефаланг шефалангу ошам мегим акҷон рақами 7 мегир шефача акай тигрҷон хуш омади шефаланг як даст ака омаду бо ака даст гирифт ама гуфти изо шакаш ака изо кашид гирифт берин қабул акай тигрҷон хуш омади акай асланҷон рақами 7 мегири қабул акаҷон ма ракеташ кнакаҷон ма ракеташ мешена мери дарси рақами 3 акай редме ошам мегим вале ака ошам мегим акай сиаҷон ака очрата мешум акаҷон навбат ихта шебаша навбат ихта ака рақам холиша ака дахил мешена мемону шефанангу мебарем рақами 4 мерем када меза ошава ҳама хунда шефанангу бурбури ёда баромад аз замин аҷаб гули нозанин амада барори кор гудем ма турсик шуса нӯшиги коро дака кай салиҷон бара нашда шефалан кай салиҷон бара нашда кам бузи абишняй бам бузи 21 та омада мерем акай аслан шефалан рақами 7 акаҷон ма ихта шена
Raketa ki şey falan. Zinda boş akay televizyon do svidanya akay. Merin. Akay salınjon o oş demek adını akay vali. 2100 نمونه اکای فخری جون شیبچه جون 600 نمونه اکای ردمی جون 700 نمونه اکای سورو دیم اک میریم اکای اصلا جون 600 نمونه میریم درش کلمه مزن شیفانو اوشک جون توشا همتون ده بوری او آماده اکا جون من آماده اکا 200 آماده میریم رقمی 4 رقمی 4 شیفانگو 22 یک کس سعودی باراج داده باشه میره رقم 5 رقم 5 12 رقم 6 رقم 6 11 پیش رقم وطن کردن در کار رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 10 شفانگو بول بودی رقمی 4 که با 22 دیدی که اخورات کردی 15 حالا که سرجو راکت کشی آن خالی نمو داریم نخونم سر زندگی که آمده که اصلا جو 200 آمده که کون طرف نیم شفانان 200 آمده که تو که ایفی کپش کن شفانان ایفی کپش کن میریم درچین رقمی 5 کده میزه او شوا همه تونده برموری ای بچه کافی کن دوز یک لحظه شیفانگو یک لحظه شیرونه یا بینم چی کشیده شیفانگو دیدی نه او شامدگی مکرم فقط خیستن وقت داده هانی قبی سوش کردم میره شیرونه دارش یک لحظه مثل همین خوک شوا یاره نیگی سو بازش کرد میری پاچ کشیدی خالی شد نفهمیدم میره دارشی رقمی منو افسوس کردی چی میزنی یعنی بریم باز شیفانگو یک لحظه یا بینه چی خلیسته سپیکلی بیسو باید ریخت میشه پا در بینه چی خلیسته بیا که خوک شوی تخت بخصی نگیگو سروکش گذاشتگی بشون میره شیفانگو دارشی مادا کو یکون یا بول بیانکا کانتر نسیونه سوشا یکی شاشه کافونوش نکی اگر شیفانم ما اگر کافونده میتونستیم شیرینه کافو بخوام نی کافونده یکی شیرینه این نصیب تقدیر یک لحظه شیفانگو یک لحظه اینی خیکنی ها تبینه شاشتیستن بریم داشت میمونم همین خوک شا کارتون نچسبا همین خوک شا شیفانگو کارتون نچسبا بیا همین کدن شیفانگو بو نمیشه شیرنا بو نیسی بودی جدی میشتو دارم شیفانگو این میدونه نیشونه چیزه
گل در بالای مرسدس. بله که شیرون ایمیدان نشونه چیه یک مسئله که چه خیلی شیپانگو یک مسئله که چه خیلی کار تامی خوک شدن بخزم اصلا بخونیم مکان 5 منوت دکا بو بیم بودم تیم چه شیپانگو 5 منوت شیپانگو تامی خوک شدن نکن اصلا میخونم بو میبیم بودم تیم چه شیپانگو میشه این اکا نشونه وای که وقتی عصر شده بخیزن عصرتون نخونه دیده نه اینجا 5 منوت دیسیم شیپانگو 5 منوت مبیفوده میروان نکی عصر بخونیم انشالله بخیره بعد 5 منوت شیپانگو همه میخی مثل دوام میتیم شیپانگو چی گفتین؟ اول من میخونم که کی چند سومون دوره رقم چند زده بود؟ شوگی رقم چند زده بود؟ ای رقم چند زده بود؟ رقم چند زده بود؟ من دیگه چی تمام شده شد؟ ای بچه بریم رقم چند زده بود شیپانگو؟ اگر سروب جان 200 دکه اومدگه 200 دکه دوری داده سیما بریم دار شکیه جده اگر ردمی پسی 4 زده بودن اگر سالی جان 600 دوری چنل 4 راز 4 زده بود میریم اگر ردمی پسی شیپانگ اگر ردمی پولنس پسی شینا پول تاپارتم اگر پسی نفهمیدم نکی پاس باشه که پاس بگو که اگر که بعد پریری فقط اومدی خای پاسی اگر ردمی گفتی که پول ما پارت اگر اگر ردمی جون پاس باشه که پاس اگر نکه خطا که پولنس خط میزنم رقم 4 اگر سیا همجدی اگر سیا رقم 3 اگر سیا جون همجدی که کلا شیپانگو قاقش دستای پاس باشه اگر اصلا رقم 3 را میگیری یا که 7 اگر اصلا جو رقم 3 را میگیری یا که 5 تمام اکاجم پول تاروی کدوم اکاش شما دی قبول شما دی اگر اصلا رقم 7 میگیری یا که 7 3 را هر دوش هم میگیری شیپالان کنی بنویس که وقتا که اتمتیکا کنن اگر اصلا نوش بنویس اگر والجون اگر 20 و شیر نه اگر 100 روبل مون 100 دوری اگر بخزیم اصلا بخونیم با دامون تیم شیپالان بخزیم اگر وقتی میبیم اگر پول تاکا راکت میکنیم میشه که میبیم اگر پول تاکا راکت میکنیم موز اگر با این سنس وقت میروه در وقتی بوزه کلمه پول تا راکت میکنیم خمیستا رقم 7 تاکی گیرید خفاش دوکا اگر اصلا نفهمید اگر رقمی وقتی جواب نمیتونید این حکومت چی مفهوم شیپالانگو میره شیرنا پیریری میکنیم 5 منوت شیپالانگو همه کسا شیرنا ساعتای 5:15 نه این اگر اصلا 5 گفته اگر اصلا شیپالانگ رقمی 3 بود 7 میگیری یا که 3 را شیپالانگ رقمی 7 اگر خودش بوزی دوره رقم 5 اگر خودش بوزی دوره 3 را گفته رقمی 7 وزش خولیه قبول که رقمی 7 خولیه محرمت کنه اگر 3 هم جدی شیپالانگو یا پیریریف میکنیم نصیب باشم میبینیم اکنون با دوام میتیم یا پلوتون میخونم اکی اصلا رقم 300 روبل زرار دور اکی سالیدین رقم 4 اکی 600 دور اکی ولی رقم 6100 دور اکی فقدی رقم 2600 دوری اکی سروجون رقم 15 کلمه 200 دوری قبول आहे رقم 7 مخولی شیپالانگو پیریریف میکنیم اصلا میخونیم با تو 7:20 نصیب باشه دوام میتیم زنده باشین اکوی ما
روشنی کار شیپانگا ما خوب شده روشنی کار شیپانگا بعد کم دیگه مونده دست میشه سکنی او شیپانگو او یک لحظه دیگه اکوی ما میستیم کنی بنویسین رقم 7 اکای شیرالی گرفتی اکای شیرالی جون رقم 7 خودت گرفتی شیپالان بله میره شیپانگو دالشی اکای بوبو جون شیپانجو بناباد رفتیم اکای بوبو جون شیر نه بناباد اکای ما رفتیم اکای بوبو جون داوچ میرسین کی داوچ رو نرسین کنی بنویس شیپانگو میریم دالشی اکای میریم دالشی کنی جدا اکای شیرالی شیپالانگو نخنه کجوما رقم 7 گرفته که 600 وزیرز اومده کرد 600 دوری بریم دالشی کی جدا انا اکای بوبو جون شیپالان اکای امیدی سفاروف امید شیپالان سفاروف کزوشش امید چسبه مرا چه بنویسید امید سفاروف ختی نوشته کرد میریم در شیپالانگو من خودم چی را بنویسید بازیراز شیرونه برای این چی شدنش نچسبیدن شیپالانگو ما نمیانیم جدا میمونم بازیراز برای که جدا کلیک کردگیم ماسا که نچسبه آنخه میمونیم رفتن میگیریم بازی را ما نمیکنیم چی گفتین اکوی ما کانی سویبو رقم بنویسین هم جدین همه کسا اکای فخردین اکای چیشون کانی یک علوت نیشی پالانگو رفتین دار شیرونه تو یک خوشدن شد رفتین بازی را ما نمیکنیم شیونه او زنده بشکر دیدین نه بیرون روشتان شد چی گفت شد او بسیم کانی سکوچ کنی سکوچ همه کل خوب سیپانگو سکوچ داره اینه که اگه مثلا که وقت سبزی باشه که بزنیم میره شیپانگو دالچین اینجا که شیپانگو همه خوب سکوچ میکنیم برای قدیم نغمه بوز خطی ما را مازو میکشیم شیپانگو مازو میکشیم یا سکوچ میکنیم میره دالچین ایشه میگم باید اکای یک پنج اکای اختای اینجا سکوچ میکنیم خسته میره دالچین نه یک بوزی را اوزیدیم آنشش بگیم آن شیپانگو دالچین تمام رفتیم نبریم شیرونه نبریم شم اینجا شیپانگو کلی میکنیم میری دالچین گل برامد از زمین عجب گلی نازنین همه شیرونه تو یک شدن خشه گریفتن چی گفتین شیپانگو از اون نتیم خودمونانو شما همون میریم رفتیم شیپانگو دالچین همه اکنده بوری میریم رقمی 4 زده بید رقمی 5 میریم شیپانگو رقمی 4 زده بید شیپانگو بیرتو شد روشن شدن بیرون افتاد شیپانگو روشن شد رفتیم گل برآمد از زمین عجب گلی نازنین کسی بزنه بال اکای شیرا جون کسی بزنه کجا عاشق جون شود همه خود شیپانگو بلبوری بریم رقم 5 نمونه شیپانگو بریم رقم 5 میریم رفتیم خوشحالیم کی هست رقم با شیپانگو روزی مشهر چون جونگودوز بود اولین پرسش از نواز بود بریم اکای اسلانجو رقم 3 کجا اختای امجدی او اشتیم اکای سالوی جون رقم 4 اختای کجا 500 میمونه اکای ولی جون شیباچه 2100 بود اکای صدی او بالا بودگه شیپانجون مینوس کردن اکای یکی مازور تکر روی کردم اکای 500 میمونه 400 میمونه شیپالان 400 میمونه میریم اکای فخردین جون شیباچه 500 میمونه اکای انا سوروب جون او اشتی مکدوم رقم 1 5 اخته اکای شیرال جون اخته که 500 میمونه میریم کدوم میزن اشک جون تو شوا او شیپانگو رفتیم
رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 22 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 شیپانگو باشد 12 شیپانگو بردی رقم 7 اگر آشان میگیم با 23 اکه اصلا جو پفتوری اکه اصلا پفتوری اکه اصلا شیبنه قبول اکه اصلا جو پفتور اکه اصلا پفتور آشان میگیم اکه اصلا جو رقم 3 پفتوری اکه اصلا میری دار شیپانگو اوز اکه یک لحظه اکه اصلا امجدی اکه والی امجدی اکه والی شیپالان یک لحظه بسین اکه والی امجدی اکه والی اکه والی جون گپا گوش نکرد خود اکه دواسه ما نویسی شیر نه بافکن که اکه خود من گوش نکرده سی یا که اکه والی شیپالان 2100 داشتی پروی نکرد 2100 داشتی مینوس یکه 100 روبل یکه قرضی داید گرومادایی بود 100 روبل قرضی مینوس یکه یک نیم هزار تکه روی کدم 500 نمود اکه مینوس یکه 100 یکه کند 400 روبل اکه مودایه بو اکه دواسه نویسی که 500 اکه روی کنیه چی فهمیم پنج شیپالان جون سخوان که پفتوری اکه بریم رقم 3 را که میگیرن ناباده کیه اکه سیه امجدی اکه سیه اکه سروب دیگری مون قبول اکه والی جون پفتور بوشه نه 400 دیگر موندگی اوز یک لحظه اکه سیه امجدی اکه بابا جون اکه سیه امجدی اوز یک لحظه اکه بابا جون اکه سیه نبوشه اکه شیروی در یکی میتین شیرونه با اکه ریم بود داخل اکه نابال مینستم شیپالان ریم بود با اکه داخل نابال اکه سیه جون رقم 3 را میگیری اکه سیه که واسه رقم میگیری اکه سیه اوش داده بشه شیپالانگو اکه سیه اوش داده میریم او بس اکه شیروی اکه سیه اوش داده بشه رقم او بس اکه شیروی یک تا دیگه رقم میگیره که بگو اکه داناباد بنویسم تا اکه شیروی خیلی مگانی داناباد بنویسم اکه یکم تا خیلی شد داخل میکنم او اکه خیلی شد دوره داناباد تو اکه میدونی که داناباد میری شیپالان میریم اکه را اون میری داش صبر کن اکه شیروی جون میگیری یک تا دیگه رقم اکه ریمو جون اوش داده بنویسم تا اکه ریمو جون اوش داده بنویسم تا شما ده شیپالانگو که سیاجون شیرنا راکت هستیم رفتیم دارشی میرسیم اکه شیرالی یا بولگا شیرالی و اکه ریمبو که ریمبو شیپانان اوج داده میریم دارشی اکه سیاه شیپانان رقم 3 اختگه ما راکت کن میریم اکه سالودین شیرنا 400 نمونه که جون ما اکه والی جون 300 نمونه اکه فخریدین 400 نمونه اکه فخریدین جون از اکه یک تا دیگه کانالی 200 روبلا که میشه صبر کن که میشه میریم اکه سروب جون پر دکانی ما اومده با اوش دیم اکه شیرالی جون حضوری او نمونه شیپالان اکه میشه جون سلام علیکم نه کجا بناباد رفتیم اکه سیاه جون رفته تکن اکه سیاه بناباد اکه رفتیم قناباد نیست اکه سیاه اوه شیپالان اکه سیاه اوه شنا اکه میری اکه سیاه 500 نمونه رفتیم دارشی تو دا برگو رفتیم رقم 1 رقم 1 11 اومده که رقم 2 رقم 2
21. اکای سی آمده کنی رفته سر رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 10 اکای میشه جون در نوبت بنویسید رقم 6 11 رقم 7 باشه شیپالنگو 11 آن شیرنا بردی رقمی 2 با 21 اوشا میگیم رقم 3 میریم شما میگیم شیپالنگو او شیپالنگو داشت میریم یک گل برآمد از زمین عجب گلی نازنین دید که حضرت و بین باز در ما در زمین بله که او سوا ما میسپاریم یک ما اکو ما خطو کردستان کنی 2 هفته واره کده میریم نه که 7 11 اومده شه نه 7 11 اومده گشه نه اکای بجون 7 11 دزد شیپالنگ بریم داشتی 7 شیپالنگ 11 اومده گویم بریم رقمی 3 کده میزن او سوا قبول میریم قبول کردیم از روزون دیر وقت شیر شیپالنگ دیر وقت 3 شیر بعد اکو میریم داشتی یا ورده شیپالنگ بلیت میکنیم شما سید تزاگو چورا میگه تزاگو بریم شیپالنگو آن که چیکار میشن نمیدونم اکای سروجو راکت تشکیل شه بچه میریم داشتی اکای سیاجون 400 نمونه اکای سالویدین 300 نمونه اکای والی جون 200 نمونه اکای فخری جون انا 900 نمونه شیپالنگ اکای سروجون راکت اگن اکای شیرالی جون 900 نمونه اکای سروجون شیپالنگ پرد اومده کمیریم داشتی رقمی 3 21 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 21 رقمی 6 رقمی 6 21 رقمی 7 رقمی 7 12 رقمی 1 رقمی 1 11 رقمی 2 باشه شیپالنگو رقمی 2 20 آن شیپالنگو رقمی 6 5 1 وارا کده رقمی 3 میریم 3 سرولی وارا دیگه شما یکی مزور مرحمت بنویسید کن شیپالنگو 3 سرولی وارا دیگه شما یکی مزور رقمی 7 کده رو وارده میریم شیپالنگو وارا کده شیپالنگو رقمی 3 5 6 اکای سالودین درو مادای کانی سویبو رقم 1 2 او بسین اکای فخری جو وارا میدروی رفتیم اکای شیرالی شیپالنگ رقمی 7 درو وارده اکای سروجون رقم 1 پسای وارده بریم اکای سالودین 3 اکای خودش اکای وای کدگه میریم اکای سالودین شدنه رقمی 4 درو وارده اکای ریمبو رقمی 1 اکای خود اکای فخری جو وارد است اکای فخریدین شیپالنگ اکای اساجون اشمو هیچ اکای شیپالنگ ما کن نم تا گرفتم اکای جواب نداد اکای توکیو سلام علیکم کارتا اکای دادم 100 روبل داشت اکای ما کانت اکای رفتیم اکای جواب نداد دیگه اکای 100 روبل اکای داشت اکای کانت اکای تمام شد پول نداشت نه بوگ اکای اثر دنبال بنا اسم اکای شیرالی رقم 10 اختای میریم رقم 4 اکای حسن جان اثر دنبال بنا اسم تشریفالان میریم داشت توکیو جان سلام علیکم نه اکای توکیو جان با نواد رفتیم اکای من نواد خانه نیست تشریفالان نواد خانه است هیچ کنه است بوگی میشوام بریم رقم 4 کنه میزن او شوام اکای سروب یک براد رو بردی اکای سروب افیت پیش کنید راکت اکای سروب افیروتونو پیش کنید شیپالنگو افیروتونو پیش کنید اکای سروب جون رقم 1 اکای ریمبو جون
اکای ریموجو بس تا یا اکای رقم یک شماره در درو وارد. اکای سورو رقم یک اکای برات هم درو یا نه. بره یا رقمی چور. او بس اکای ریموجو صبر کن اکای سوی رقم پاس گوا اکای ریمبو اکای سورو. چه بچن پاس اکای سورو. بره شیرنا داشت اکای شیرالی. داخل درو وارد. اکای سورو جون جواب تکاجی نه. آخر شیر میمونه 300 روبل شه فلان. اکای کای سالویدین چه بچه 5 دواره اکای رقم یک تکه پاس کنه که اوج دو دیم اکتا رقم یک دو دیم شه فلان رقم یک اکا دواره پاس با دیواره اخری میریم اکای سالویدین رقم 4 اکا درو واردیم 302 شکل ما او اوش دیم اکای ریمبو رقم یک اکا ما اخته او اوش دیم داش میریم میرین شیپانو کلمه ز اوشک جون شوا اکای سروجو رقم 5 اکا بارا کداگه رقم یک اکا ریمبو دادیم خیلی پرسیدن تا که جواب ندادیم میرین داش کلمه زن او شوا یکی مزورا او میگه میرین داش رقم 4 همین 4 قبول اکا بنویس میرین رقم 4 10 اومده اکا احسن سلام علیکم رقم 5 12 اومده رقم 6 همین 6 21 اومده رقمی 7 رقمی 7 11 اومده رقمی 1 رقمی 1 11 اومده رقمی 2 رقمی 2 20 اومده رقمی 3 رقمی 3 11 اومده این شیفانگو یک حدیثه و یک حدیثه شده آن شیفانگو بردی رقمی 6 با 21 6 با 21 داده اوشان میگه میرین درشین 6 با 21 اکای ریموجو 1 منوت شیفانگو رو جو رقم 6 با 21 اکای کافدین قبول اکای ریمبو اوز یک لحظه اکای سیاه رقم 3 بس شیفانگو یک لحظه ما یا میدم خیلی $20 یا میدم خیلی 20 ما معلش یا میدم خیلی 20 بریم رقم رو جابجا میکنیم اکای سیاه رقم 3 اکای اختای شیفان رقم 2 من خالص در نوباد کیای اکای شیرالی نوباد رقم درا میگیری اکای شیرالی نوباد رقم درا میگیری شیفان قبول اکای شیرالی نو اکای ریم نوباد اختای اکای ریم بوز اکای خالص در نوباد اختای سخن کن گازن دولادون گوش دارم گازن اکای ریم بو شیپان جون نه زکر یک اخد نیست شیپان مو زکر داخل اکای اوچ رادی چه اکای اوچ رادی خالص داخل میتونم یک ما جوی خون ندارم میرم با خدا جوی خون ندارم خول بشه اکای گرمه یو تمام دی ما آدرسم میخواستم در نویگاسیون بزنم اینجا میبیاد میریم شیفانگو داشتی اینجا میبیاد تراموای اتوبوس میریم مترو ما از آدرس روی میکنم در آدرس باید بزنه یا آدرس کارت بزنه میریم داشتی مالش خیلی میرین شیپانگو اکای سیاه شیباچه اکای رقم 4 پاس اکای ریم بوجون خوش اومد اکای سالوی جون خوش اومدی باز میبینیم اکای ما اکای سالوی جون خوش اومد نه اکای ریم بو رقم 4 میگیری میرین
یا صفحه نویس کنیم شیفالانگو داشت همه قسم میریم قبول اکی ولی جون قبول اکی رکتش میکنیم میریم داشتی بریم اکی سیاه چه بچه رقم سیاه اکادی ما اختای انا 400 دوشه شیفالانگ اکاد اکادی ما 300 دد میمونه بریم داشتی قبول اکادی ما بگی بریم اکی ریمبو چه بچه جون رقمی 4 اختای شیفالانگ جون رکت اکن اکادی ما بریم اکی فخردین نایسیم اکی فخردین شیرنر اکاجون ما اخدا کن 900 روبل داداست ما داری اور میبینیم اکای شیراجون از میبینیم 900 روبل اکا داداست ما داری اکای فخریدینی خون ندارم میریم دار شیپالانگو اکا رخ شما دین میگی میریم اکای والی جون شیپالان رقمی 6 اکاجون ما اخدا 200 دوش اکا 100 میمونه میریم دار شیوز یکی مازور تکا روی میکنن اکای سوروب جون اکای سوروب شیپالان جون رقم 1.5 اکاجون ما اخدای شیرنر اخدا اکاجون ما کنی کای سروجون آخران کام گفتای او آشتیم شیپانا جون بریم مکای شیرالی جون شیرالی شیرنر رقمی 7 دو شیپانا اخدا اکا 500 دو ماده شیرنر اکا چانسون دوشته که خد 300 دوشته که 500 خطی اکا انا 700 میشه که 500 میمونه خوبی اکا 500 میمونه بریم داشت اکای ریمبو کای ریمبو جون شیرنر رقمی 4 اخته شه باشه 200 میمونه بریم در شیفانگو همه کسا رقماتو یا بینان دانو چزویر رقماتو نخواندو شیفانگو کدوم میده اوشه باشه همه تونه برگوری رفتیم در شد بریم اکای شیرالی بستو اوزیدی اکای شیرالی بستو کنیم اکای شیرالی شیفالان اکای شیرالی جو گوش کن اکای جون ما 900 دوشته که دو تا رقم اکا وارد روارده که 300 روبل مون اوز اکا چانس پافتی اوز 500 پارتوفتی بله 500 پافته من اکا را 400 سو کدم اکای شیرالی جون 500 پافته بوشه که توری گپ تا که 100 فویز گپ شیفالان جون 100 فویز بله اکای سالی جون شما شیفالان اکای فخریدین جون 900 روبل اکا دست ما داریم میریم در شیفالانگو اوشا میریم اکا را براکت هم میکنیم دادو دو سر بودو دادم نردیم میریم رقمی 7 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 شیپالانگو 22 آن شیپالانگو رقمی 4 و رقمی 6 واره کده رقمی 5 میریم مرحمت نیست 300 روبلی واره آن اکای سروجون دیدی شید نه بو وارش ده شیپالان بو وارش ده کنی بنایسنگی کی مدرویا کنی شیپالانگو بنایسنگی کی مدرویا واره 7 دو واره گفته یکا 7 دوش واره درو مدهی کی مدرویا بو کنی شیپالانگو بنایسن 3 واره گفته یکا سیا کنی شیپالانگو بنایسنگی کی مدرویا بله اکای سروجون میدرو اکای سروجون شیپالانجون وارا ده هستی شیرنر میریم ده بورا چشمون نرسه قبول اکای ما قبول شیرنر اما که شیپالانگو رقم 1.5 میخوریش اما بیره نایمادون وارا کده شیپالانگو رقمی 4 و رقمی 6 میریم داریم اکای شیرالی جون رقمی 7 درو واردهیم اکای سیاه شیباچه رقمی 3 درو واردهیم کی میدونه با شیپالانگو کنی مرحمت کنین شیرنا کنی مرحمت کنین شیپالانگو بریم کی با میدرویا مرحمت کنین شیرنا مرحمت رقمی 4 5 اکای سیاه گرفته این نرد بینیم اکای سیاه 5 گرفته رقم 5 بریم مخی
کانی 5 اکا گرفته 35 رقم یک مونه کی میگیرد شیپانگو رقم یک مونه اکا کی مون شیپانگو پول تا پارت هستم اکا میریم در شیپانگو بازی را استوب نمیکنیم رفتیم کسی میزنه رقم یک مقاله شیپانگو رقم یک مون تاجو راکتش کن بود رقم یک مونه کی میگیره اکای تماشا بینمون رقم یک مونه کی میگیره کانی بنایسین شیپانگو رقم یک کای سراب جون رقم یک گرفته که قبول است رقم یک اکا کادو میزنم 1800 رو اوش آتالیما راکت کنه نکای سیاجون ختم کردیم راکت کنه شیباتا بریم رقم 5 کادو میزنم شیپانگو اوش آشا اما کنه شیپانگو بربوری رفتیم دارشی بریم دارش شیپانگو رفتیم شیپانگو پروتون رو پافتن گیریم پلاکوتون رو میپارتیم شیونه میریم دارشی تو میکنیم پلاکوتون رو میپارتیم شیپانگو دارشی سوکتو میکنیم رفتیم شیونه اکای یه بچه ایما چماسون لگه اکای فخرین اکای 900 دور اکای دبوزی نیست اکای 900 دور اکای فخرین 900 دور اکای دبوزی نیستی میریم اکای شیرالی رقم 72 اکای ما درو ورده اکای 62 اکای ما اوشتیم اکای سیاه شیبچه چند سون پافت اکای ما اکای سیاه شیرنر آنا 600 اکای ما پافت اکای ما آخر شیرنر 300 دیگه میمونه اکای کیمون نه اکای ازبکی اکای نیفانیما رو برات اکای سروب جون شیپان رقم یک اکای درو ورده اکای پول نماد اکای اوشتیم میریم شیپانگو کاده میزن اوش شانشه همکتون ده برد بوری حافظت گفته ای اکای کیان قبول اکای ما قبول شیپانگو قبول میریم در شیرونه کاده میزن اوشک جون تون شوا همکتون ده شیپانگو برد بوری رفتیم در شی کاده میزن اوش شوا رفتیم رقمی 5 رقمی 5 شیروی نر 11 خود کنگ اومده رقم 6 رقم 6 30 اومده رقم 7 رقم 7 11 اومده رقم 2 رقم 2 خود کنگ اومده 10 اومده رقم 1 اخیر اکای سروجون رقم تا پیش اکای وطندار روی کردن ده رقم 2 رقم 2 31 اومده شد نه رقم 3 رقم 3 20 اومده رقم 4 رقم 4 31 اومده آنا شیپانگو بازیمون یک حدیثه تیوش ده رقم 4 31 اومده رقم 2 31 اومده رقم 3 میریم 900 روبلی واره شیپانگو آنا که 900 روبلی واره کانی سویبو رقمو همه بدورن 5400 روبلی بیر بشه کانی سویبو رقمو این نرد دیدی که ای اکا بوزه که یک حدیثه اومده 30 اومده 31 اومده 31 ای یک حدیثه تیوش ده کانی کی میدونه شیپانگو کانی بنویسین وارش ده بو شیپانگو واره میرین شیرونه واره کده شیپانگو رقمی 2 و رقمی 4 کی میدونه کانی شیپانگو مینویسیم 900 روبلی اکنون ما کی میدونه 900 روبلی دیلم مونده رقمو بالا که باور کن که دیلت مون هیچ کنه میدونه 900 روبلی شیپانگو هیچ کنه میدونه که همون کارتا کن تو دودا میگیریم یک کاجلان 900 روبلی دورن یک کاجلان 900 روبلی دورن شیپانگو کنی بنویسه یک کاج شیپانگو من رقم ندارم اگه 500 روبلی دورن پارتون وقت دیروز پس روبلی میشه که شیراجون شیپانگو نمیتونم شیر نر که شیراجون شیر نر نمیتونم شیپانگو میشود که چوبانه یکا میشود که چوبانه شیر نر
نمیتونم شیپان جون باور کنه که میتونست که بوجون ندی یا رقم دکه دواره هست که شیرالی یا رقم دکه دواره هست شیپالان یا رقم دکه دواره هست که شیپالان ولی چیگه میشه های دبای نهایت کمه کشن در نصیب کلیم باشه یا فورتونه پاپش کنیم اکو ما اگه شیرالی پاپش کنیم که چخالی کنیم اگه ریمبو پاپ کنیم اگه ریمبو کنی بو اگه پاپ کنیم که کشیم 1800 که 1800 900 میرسه تونا کار شیپانگو تست جواب میتیم اوکی ریمو جون تمام اوکی پاپ بزای رقم 3 میره داشت بوزی 100 روبلمون رقم 3 میره شیرنا بوزی 100 روبلمون همه کسا در جاکم نشین کاش اکو گفتم که پاپ کنین هیچ برن هیچ کنه در اومده اخی آن که شیپانگو رقم 1.5 مخولی مونده کی میگیره اکی میشم جدی میریم اکی سیاجون رقم 3 اختا شیپالان 200 نمونه اکی ریمبو قبول اکی ریمبو شیپالان بریم دار شیرونار 5 قبول اکی سیاجون 5 گرفته شیپالان اخیر کلمه 100 نمونه اکی ریمبو جون آنا 100 اکا دوش شیرنا 900 خطه که 1000 میشه 4 یک گرفته که 800 نمونه اکی ولی جون او اوش دیم اکی سروب جون رفته که جون ما 300 پارت افتاده بوده اکی ریمبو 300 پارت افتاده بودی میریم 900 باشه میریم اکی شیرالی شیپاچه اخیر کلمه 900 که باشه که جون 700 نمونه دو طرفم دوری قبول اکی میریم اکی ریم اکی بیستو جلان دران یک دو سه چهار او بیستی که شیپانگو یک حدیثش در مایه رقم را توری کنم اکی سیه رقم 5 سیه کلمه 100 دوری اکی ریم با رقم 1 4 اکی جمع ایخد شیندر میمونه 900 روبل اکی ولی جون او اوش دیم یک رفته اکی شیرالی رقم 7 ده که جمع ایخد شیپانگو آنا 700 میمونه تمام رفتیم شیپانگو کسی زن اوشک جون شا رفتیم رقمی 3 همی 3 21 همی 4 20 رقمی 5 همی 5 10 رقمی 6 همی 6 22 رقمی 7 همی 7 20 رقمی 1 همی 1 22 رقمی 2 همی 2 شیپانگو 20 آن شیرنا رقمی 6 رقمی 1 واره کده رقمی 7 میریم آن شیپانگو 300 روبی واره کنی سویبو رقمو اکی سیه اکی ریمبو اکی شیرالی کنی بنایستیم که واره دهسته نکوی ما مینایستیم شیپانگو واره دهسته نفنیستیم کنی مینایستیم اکوی ما واره کده شیپانگو رقمی 6 رقمی 1 3 اکی گفته واره بدرو اکی ریمبو کنی اکی خد اکی شیرالی جون کنی میدروی اکی شیرالی شیپالان رقمی 7 درا درو وارده اکی سیاه شیپالان رقمی 3 را درو وارده آن اکی رقمی 5 4 مخولی مونده رقمی 5 4 مخولی مونده شیپالان کی واره میدروی کنی بیرن ای میدون تماشا بینو بیرن ای میدون 4 واره گفته نارد بینم اکی ریمبو که ریمبو رقمی 4 واره گفته آن اکی رقمی 5 مخولی مونده شیپالانگو رقمی 5 مخولی مونده شیرنا رقمی 5 مونده کی میدرویا رقم 5 مونه شیپانگو میره شیپانگو اکی سورو جون امجد اکی سورو اکی سورو امجدی اکی سورو پمیر امجد اکی سورو پمیر میره دار شیپانگو کسی میزه اوش باشه 300 اکی والجون 300 اکی رقم 5 مخورده اکی 300
بریم اگر والجون با دیواره پافتوری اگر والجون با دیواره پافتوری که میرین داشت رقم 5 خونی مون داد رقم 5 بگیرین 1800 نه رقم 5 میمونه شیفانگو میبریم قبول که رقم 5 مخوله ویگرش جاکی موضوع میشه رقم 3 اگر سیاجو راکت کن اگر سیاجو شیفانگو راکت کن شیرنا یک دو سه از میمونه شیفانگو یگان سنه دو راکت ولی شیفانگو اوش دیم یه اگر سیاجو شیفانگو پارت اکادیما با میکافون شیرنا پارت و شیفانگو با میکافون نمیتونم یه بین ما باید رقمی 7 میرفتم رقم 6 رفتم یا برگر کمش شدم میگم که چیکن انا ما راکتش میشه نه راکتش میشه بچا نرو ببینیم میریم شیفانجون میریم در شهر رقمی 7 باشه ما میگیم که رقمی 7 برا رقم 6 جاتون براش نشون دادم قبول کردم بعد بارا کیف مشارکت کیف میریم رقمی 7 میریم شیفانجون خاله میده او شوا یه مون شیفانجون میبریم رقم 7 میریم کسی میده او شوا رفتیم تقریبا چه با ما رقم اگر سنجون سلام علیکم ولی با ما گفتم رقم یک از نام یکی توگری بود ولی شش اگر اختیار داد اگر سنجون سلام علیکم اگر سیاجون اگر نباشه اگر من خط پاس بگو اگر یکم کس دیگه داتیم میریم اگر حسنیدین شواچک شما دی شما دی شیپالانگو شما دی میریم سوکتو اگر شیراندی رقم 7 که ما اختیار شیرنر 700 100 دیگه میمونه اگر رینبو رقم 4 کجما درو ولی که 900 شیپالان 600 میمونه دو تا رقم میشه کجما سوز رفت سای ببین کجما اومده کجما شه بچه اومده که 600 میشه که 300 میمونه شه نه قبول اکه حسین جون اوچیا دامون مکان یک مدام اکه ختی میریم داشی بعد بارش از قبول میریم کدام میزن شیپانگو یکم از اوشو یک رقمی 5 خونی مونده میریم رقمی 7 رقمی 7 ده اومده شیپالان رقمی 1 رقمی 1 ده اومده شیلنر رقمی 2 رقمی 2 رقمی 2 شیپالانگو 22 اومده رقمی 3 رقمی 3 رقمی 3 شیلنر 20 اومده رقمی 4 رقمی 4 20 اومده رقمی 6 رقمی 6 آنا شیپالانگو رقمی 6 برآمد کرد زندگی نسانیلی او شاکر میگیم رقمی 6 بعد 32 این نرد بینم یکم از او شاتا میریم 11 اومده آنا که اکای سیاجون رقم پافتور اکای والجون پاس که تمام اکای والجون پاس اکای حسین جون هم جدی اکای حسین اکای حسین جون هم جدی اکای حسین این شه بچه اکای حسین جون دو زکه پاس گو اکای رقم 6 هم میگیری یعنی درش شیپانگو درش میری قبول اکن هفت و خواه گفته قبول اکن رقم دمونم خولی اکای حسین شش دو خولیش داد مرمه شش دو خولی شیپانگو می‌نویسیم شش اکای حسین دادیم اکای حسین درام میگیریم یا چخالی بریم رقم 7 شیپانگو کاری میزن او شوا قبوله رقم دمونم که میگیره شیپانگو رقم 2 راکتش میکنیم اکادیم ها جاکا راکتش میکنیم رقم دمونم که میگیره شیرین نه رقم 2 مرحمه اکای حسین جو راکت پدنگ اکادیم ما بریم دال شیپانگو
акай сия рақами 53 калима ахтай 100 немуна. акай рембо рақами 14 ахтай калима 400 немуна. акай вали мурафтай қабул калима 5 23 қабул акад 23 боша акад 23. акай валиҷон рафтай акай ҳусниддин шена рақами 6 акай ахтай ракетаган рақами 5 6 5 мухолия 5 мерим. акай шерали рақами 7 холия калима о оштин шефалан берем дарш шефалангу акаоз як лаза пурша ракета кана берем дарш ek гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо базбин боз баромад дар замин мерем. акай ҳусниҷон шебача ракета кан ана ки шепанагу мерем. акай ҳусниддин ракета кана каҷима бурем дар шишерна мехунм я бурга рақамотон. акай сия рақами 32 ихтака 100 дори. акай рембо рақами 14 акай ахида каҷима 400 дори. акай ҳусниddин рақами 6. акай ана шералиҷон рақами 7. рақами 5 мухолия шепанагу рақами 5 мухолия шерона рақами 5 мухолия марҳамат кунед рақами 5. рақами 5 мухолия шепанагу гирифта. рақами 5 ака рақами 5 акай сия шепанан гирифтем ака ошидем. акай ҳусниddин куҷо шуд? акай ҳусниddин шепалан оз акай ҳусниddин пулша парта шепалан оз ака як минути дига местем ака агар ки пулш набиашед на рақами 6 худ мегирем. қабул ака мебинем шепалан мебинем. наомада акай ҳусниҷон. акай ҳусниddин хаб ака мо идохша бурем ака баъди кун ака рақами 6 бигохӣ шепалан идохшака бурем баъди кун ака рақами 6 бигӣ. акай ҳусниҷон шепаланҷо пули дака озиашда наомада ака и кун ака рақами 6 худ мегирем шеднар пули дака омад рақами 6 дакаҷума айхидод меша рафт наомада ака намедонем чуба чанд сом пафт шепалан чанд сом пафт акай ҳусниddин ина шепаланҷон да даст маин инҷа дестодагӣ наомада. акай ҳусниddин мо ака рафтан мегирем шенар идохшака мерем идохша шепаланҷон мерем ака баъди идох ака рақам айхидод меша ака то пулуд омадан ака акаш дад накунем мерем рақами 7 рақами 7 11 оз ака биё чуба нешена рақами 1 рақами 1 10 рақами 2 рақами 2 10 рақами 3 рақами 3 21 рақами 4 рақами 4 11 рақами 5 рақами 5 21 рақами 6 рақами 6 боша шепалангу 12 ана шена рақами 3 ва рақами 5 бара када шепалангу рақами 4 мерем. акай ҳусниddин пулуд наомада акай ҳусниddин шебача кан ака чек шамада ватсап дарои кан шепалан кан чек шакамада ватсап дарои кишемак бере шепалангу ки вара медроя шепалангу рақами 1 рақами 5 бара кадаи 300 рубли. акай шерали 7 дро варда ин нарад бинам акай шерали го бо ки медроя шепалангу акай рембо рақами 4 дро варда вара кадаи шепалангу рақами акай ҳусниҷон пули дакаҷима омадака 500 омадака мерем
آمده اکا نه آمده شیپالان نه آمده اکا مجای رقم 4 گرفتگی اکای حسین جان رقم 6 اکا جان من میدروری وارا بریم وارا شیپالانگو رقم 3 و رقم 5 کدای بریم اکای دو پاس وارا گفتای شیپالانگو دو پاس وارا کی میدونه مرحمت دو پاس وارا اکای مجای رقم 2 اکای حسین جان وارا شده شیرنا 300 روبلی قبوله یک ششم خوله مرحمت مجای شیباچه رقم درو وارده اکای ریمبو شیپالان رقم 4 درو وارده اکای شیرال جون رقم 7 درو وارده آرک شیپالانگو میریم رقم 4 رقم 6 دوم خوله شیپالانگو 6 اکای ماکس شیرنا رقم 6 اکای دوم اختار راکت اکای شیباچه میریم داشت رقم 1 مونا کی میگیره رقم 1 مونا شیپالانگو رقم 1 مونا میریم داشتی راکت کدان گیری نکنه پلا راکت کدان گیری میریم کسی میزن اوشا رفتیم رقمی 4 رقم 1 مو خوله شیپالانگو رقم 1 مو خولیه شیرنا رقم 1 مو خولیه مرحمت می رقم 1 شیپالانگو رقم 1 خولیه کی میگیره یعنی شیرنا مرحمت می رقم 1 که مجوید رقم 1 هم گرفت که قبول که مجوید رقمی 2 و 1 که خود دکه شما راکت تشکیل میریم قبول اکای مجوید جون راکت اکای ماکس جون شیپالان جون راکت تشکیل این اکای گرفت شیپالان اکای سیاه جون گرفت شیرنا بریم شیپالان کنه بزن اوشک جون شوا همه تون در بربوری حضور هشتن او شوا بریم دانشی اکای ماکس جون شیپالان جون راکت تکنکه میریم اکای شیروا جون اکای جون مختم اکای راکت تکن شیباشه پلوتون اکای با راکت تکنه بریم دانشی شیپالانگو آنها که میریم اکای موبی شیباچه رقمی 2 و 1 اکای گرفت اکای پول دومده که آوشتیم اکای ریمبو رقم 4 اکای درو وارده که جون ما اخد شیپالان کنیستی 400 داشته که جون ما 100 میمونه رفتیم رقمی 7 نه اکای نامده شیپالان جون نامده شیرنا نامده شیپالان اچ پارت افتگی اتینکو پارت افتگی اکای شیرال جون اتینکو پارت افتگی اکای شیرالی شیپالان جون بریم که شیرالی رقم 7 اکای اومده که جون ما اومده شیرنا اکای کی شیرال جون رقم 7 اکای جون ما اخته شیرنا 500 اکای جون ما 7 اکای جون ما 200 میمونه شیپالان جون 200 اکای جون ما میمونه اکای ماکس شیپالان جون کجا شده اکای ماکس خطا نگاه داریم اکای ماکس او بیاین شیپالانگو اودن میپرفتگی در قدر وقت میپرتوفت گل برمد از این بله اکای گل برمد از زمین اکای ماکس جون شیر نر پل دامده شیپالانگو 1 منوتی رو دیگه میستیم اکای پلش نبیا شیرنا رقم 6 اینم سوختم اکای خد میگیرم میریم دارشی یک لحظه میستیم شیپالانگو اکای نور جون چیول دوری 1 منوت دیگه همین 1 منوت بگذاره میریم دارشی و میکفونموشه اکای میکفونموشه میرین در شیپالانگو هیچ کنه اکای ماکس پلش نو پرفته قاطی رقم 6 کیا گونسو میره برین هیچ کنه نرا میرین رقمی 4
رقم 4 10. رقم 5 رقم 5 12. رقم 6 رقم 6 11. چی در کره خوش کنم؟ رقم 7 رقم 7 20. رقم 1 رقم 1 21. رقم 2 رقم 2 20. رقم 3 رقم 3 10. آن شیپانگو چی گفت شده؟ بود رقم 1 اگر روشن بگیم با 25 زده. آخه من همین شما دا بخدا که بعضی تکو حیران نشم. آخه برادر عزیز رقم اگر شیپانگ پر تپار تو خیلی نداشتگی باشه که پس بگوشه نه نشده بگوشه نه چی در کنه میره رقم 1 با 21. آشام بگی میری در شیپانگو داشی. بچه وقتی خطونا میگیرین وقتی ما را میگیرین عصبای ما را ویرون میکنین چی در کره شیپانگو؟ همین چی یک شما را خورده کیف میگیرین شیرو نه؟ بنای سکه مجاید بنای شیپانگ بنای سکه قبول اکه سیاجون باید اکه 300 سوخت بریم رقم اوخی نمی اکه شیبایی یا بیلوکیش سوخت نه؟ بریم رقم 3 مخوله کی میگیره؟ رقم 3 مخوله شیپانگو اکه 35 بکنه قبول اکه بنای سکه مجاید بنای سکه میریم شیرالی رقم این 3 لگی قبول اکه میریم داشتیم بچه چی در کنم این خروخی نه و بعضی وقتا در این حیرون نشان بریم اکه شی بچه راکت اکنه کجون ما اکه ریمبو شیپانجون اکه ریمبو جون 100 روب دوره اکه کدوم رقم تا میدروری اکه ریمبو اکه حسین جون رقم 6 اکه جون ما اختر شیپانجون 400 روب نمونه اکه شیرلا جون رقم 17 اکه جون ما اختر با اوش دیم کنی بنایسین شیپانگو بنایسین اکه ریمبو کدوم رقم اکه پافتوره 4 پافتور بوده یک خوله شیپانگو مرامت کنین اکه سیاجون خیلی بو راکت هم میکنید چه بچه برید در شیپانگو بین سیماکوما شیپانگو رقم 1 مخولی مرامت کنید رقم 1 اکه سیاجون کجا شدی؟ اکه سیا وقت شیپانگو اکه ریمبو رقم 1 هم نگیری شی بچه اکه ریمبو رقم 1 هم نگیری اکه سیاجون مخته نگه دارم شی اکه سیاجون پول نداری اکه سیا مخته نگه دارم شی نه قبول اکه ما راکت اکنه که سیاجون پول نداری شی پولان سیاجون پارت اکه ما با کفون میشته شی نه نه یک تشکم خالی کردیم اکه دیدی چی شد پارت اکه ما بریم دار شی پولان جون باور کنه که وایزاد از بخشی تر بای اکه ریمبو جون ختم اکه پارتو شی پولانگو ای اکه شی پولانگو اکه چی واز پارت نشی وای ببینیم تیموس اکوی من نوشتم میگیرم شی پولانگو پارت نگیر اکه ریمبو جون پارت اکه پارتو میریم داشی اکه شیرالی اکه حسنیدین شی بچه رقمی 6 اکه اختای 400 روم اکه دوری میریم داشی اکه ریمبو رقم 1 4 اکه اختای راکت اکه نکدیم چوت پول نامده اکه ریمبو شی پنجو راکت اکه نکه پول نامده سای مینوس هدی میریم داشی اکه شیرالی رقمی بی
کنی رقم 2 و 7 اکا اخته او اشتیم ولی اکا او اشتیم شیپالان او اشتیم میریم میریم دالشی اکایی چند سپاف ریمبو جون چند سپاف دی اکای ریمبو سادی دیگه نمونم اکای سیاجون شیواچه نباشه اکای میخونم رقم اکای شیرالی رقم 2 و 7 اکای ریمبو رقم 1 4 100 دوری اکای حسیدی رقم 6 اکای 400 دوری میرین دال شیفانگو کی جدا بود چند رقم دیگه خونی مونده رقم 6 3 و 5 مونو 3 و 5 مون شیفانگو خولی مرحمت 3 و 5 کی میگیرم میدونم اکا اخی اکا میریم میکفونیم ششونار مازه بوزی سروز میگی اکای شیرالی رقم 7 3 اکا اخته 2 و 5 خولی میریم داشت شیفانگو 2 و 5 اخیدم میریم رقم 2 رقم 2 دا رقم 3 رقم 3 دا رقم 4 رقم 4 دا رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 21 انا شیفانگو رقم 1 رقم 5 وارا کده شیفانگو رقم 6 میریم مرحمت کنید شیفانگو کی وارا دار کی وارا در شیفانگو کنی بنویسین کی وارا در شیفانگو سوگو رقم اکای حسینی جان میدونه اکای حسینی شیفاچا میدونه اکا مازه بوزه گرزونده شیفانگو مازه بوزه گرزونده همین نباشه شیفانگو خواهی که خونه چه قرض میکنی شیونه همین کوری حرام با قرضوری هسته نباشه پارس میگویم میریم داشتی کنی واراش ده کی میدرویا وارا کده شیفانگو رقم 1 رقم 5 کی میدونه کنی شیفانگو بنویسین اکای شیراجون پافتور یک پاس قبول اکای شیراجون خوش اومدی اکای مجوجون چند میگیری اکای مجویی بنویس اکای 2 3 4 6 7 همش خولی خرید کارتا تو دودا میگیریم شیفانگو اکای تماشا بینم کنی یک تایی لایک هم میزنیم اکای تماشا بینم کنی یک تایی لایک هم میزنیم همش اکای خولی 2 3 4 ای برز همین برکتگی همش اکای خولی بریم داشتیم رقمی اکای مجوجون گفته سموا که رقمی 2 3 4 انا 6 7 خولی اکا بریم حالا میزن اوشا 3 و 6 قبول اکا 3 و 6 اکا اکا رکت اکا رقمی 2 4 7 مخولی که میگذاره شیفانگو رقمی 2 4 7 مخولی شیرنا میره دست شیفانگو حالا میزن اوشا هیچ که نمیداره دیگه شیفانگو هیچ که نداره شیفانگو میبریم میریم رقم 6 هیچ که دیگه نداره در شیفانگو 3 رقم میشونم 1 2 3 4 5 6 7 8 9 از بمونه شیفانگو اکا پونتا پارتا که بریم داشتیم که موجویی 3 و 6 اکا گرفتیم اکا موجوجو پرو دومد اکا آمده اکا جو ما اینیم خدا رقم در اومده اکا میریم کاده میزنه 1000 بلو شوا رفتیم رقمی 6 کاده میزنه شیفانگو او شوا 1000 رقمی 6 رقمی 6 12 رقمی 1 رقمی 1
20 رقم 3 رقم 3 30 اومده ای رقم 4 رقم 4 ایوی یک تا دیگه شو نکه کشیدم کو حفیظ یه بینم ایسر کشیده ایسر میکشیم شیپانگو اکه اونجا جون ایسر میکشیم اکه خطا شده خطا میرین داشتی اکه اونجا یک طرخم درون میره شده شیرمه نه خوب بود نمیگم میرین اکه اونجا یک طرخم اکه بدرور بسته شیپانان اکه اونجا یک طرخم درور اکه هردش همه درور شیپانان میرین ایرو شیپانو گره نیستن رو بایرون کنم قبول اکه ایرو شیرنه آخه همه چی در کنم اکه شیرالی خواه دیدی اکه بودی را شیپانان دیدی اکه می نیستن شیپانانگو باید در نکنید با بودی را بمانی میکنن اخو شیپانانگو بودی را بمانی میکنن میرونیم شیپانانگو یه برای مایرخم 6 میریم کردیم میزن آش رو رفتیم 1 2 3 4 5 6 7 8 9 اما سازمان نیست شیپانان سازمان نیست میریم رقم 6 رقم 6 11 ولی رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 اینا شیپانگو همین اکاد در نصیبش بوده اینا با کشیدیم با 20 اومده آشا میگیم اکاره با 20 زده همین در نصیبتون با شکو شیرنه ایلو کم 15 تا کارتا گیرین یک تا گیرین کن بزنه آشا میگیم اکاره 1000 رو دیدی نه ولی آشا میگیم رقم 4 میرین باید اکار روز میگی شیپالان میدونم اکار شیرالی میدونم شیرنه زنده بشه کردیم ما میرین اکای مجاجون اکای مجاجون رقم 5 مخوله شیپالان میگیرین رقم 5 مخوله شیپالان 5 اکای شیپالان رقم را تقسیم میکنیم اکای امروز سلام علیکم میریم رقم 4 اکای ریمبو رقم 6 اکای حسنیدین دیگه رقم مخوله چند سو بود 1000 روبل اکای مجاجون 1000 روبل شیپالان 1000 روبل اکای او زیرکای تا میکنیم با میریم رقم میگیریم اکای ما شیپانگو رقم میگیریم میریم دالشین اکای امروز سلام علیکم میریم همه مبارک شیپانگو همه تونده مبارک باید اکجای ما باید تقسیم میکنیم اکای اکرام جون سادی رفته سیم شیپالان سادی رفته سیم شیرنر سادی رفته سیم اکای ما شیپانگو سادی رفته سیم مرحمت کنین وارا بگوین ای وارا میگوین آنا بوزی وارا گفتی سامی دیدی نه یک هفت اکای امرون جو یک هفت اکجای ما اختار شیپالانگو راکت اکن میریم رقم 2 3 5 مخوله کی میگیره مرحمت کنین اکای امرون شیباچه رقم 1 7 اکجای ما اختار شیپالانگو راکت اکنکن چه خیلی تقسیم میکنی داخلش نایپاته اکای شیرلا جون یک نکه رقم میگیرن اخیاکه همین 2 میلیون دکاش داد میکنم نگیرن اکه جواسه اکای تیگر جون جواسه اکای نه وارا نش رقم بوزی پراسوی مونای میگیریم رقم 2 3 5 مخوله نگه نکه رقم میگیرن اکه نمی پارتیان اخیشداد چون میگی پلا پارتین با نم میگیرن خاکی اگه کارتا را دیگر عقب کنی
бо агар ки накашака бо вақт мера. Акай Павлоҷон салом алейкум. Гап дака 100% ака Шераҷон. Ҳама ака ранги хидат нестех Шернар. Ҳама ака ранги хидат бошаку. Тамом рафтем Шернар мери дарчи. Акай Тигр. Плотона партнер Шепалагу. Тигр Шепалан рахами 5 ака хидат. Машиник шака гарени бисёрай. Ерим акай Павлоҷон. Қабул акай Павлоҷон рака даган. Акай Пабло Эскобаро. Шернар рахами 2 ака хидат. Ана Шепалагу бозмон ба қизик мера насиб боша. Банайсин Шепалагу плакотона партоин. Намада Шепалагу чӣ бало задагаи телефонотона ман намедонам. Мерем дар Шепалагу кадамезам ошава. Ҳаматунда бурбурӣ рафтем. Ай рақами акай Шераҷон хуш омадӣ Шербача. Акай Шераҷон хуш омадӣ. Акай Павлоҷон ба номи Шаян омадеста Шепалагҷон омадеста. Плотона партия Шепалагҷон мерем дарчи. Бинайсен ки чанд хадап пафта акума тамом. Бинайсен ки чанд хадап пафта акума тамом мерем дарчи рақами 4. Рақами 3 задаги буд. Ау мегем Шепалагҷон шо мегем. О мебинем акаҷон ма Шепалагҷон ҳоз мебинем шена. Кани бинем ки чанд хадап пафтай. Шепалагҷон бинайсен ки ба номи ки чанд хадарай Шепалагҷон бинайсен ки ба номи ки пафтага инҷа чанд та омадаге намефаҳмӣ ки чия. Акай Тигрҷон шумо Шербача. Боз акай Тигрҷон мебинем. Мебинем Шепалам. Яре Шерна даш када меза ошава. О мебинем акаҷон на мерин даши. Арақами мебинем. Рақами 4 ҳаматунда бурбурӣ касе меза Шепалагу ошава. Явга Шепалагу булефш мекунем. Мерем дарши рақами 4 таги курси шакаш. Не акай Тигрҷон роз бес така ма худо мебинем Шепалам мерем. Артака партака Шепалам. Бисяг омадай бад намодай. Мерем дар Шепалагу када меза Ошак Ҷонсон шава. Рафтем. Акай мерем. Истодагим акай Имроҷон Шепалагҷон пул дака наомада шена. Мерем акай Ҳусиддин. Чубака рӯй нашлеса Шепалагҷон чубака рӯй нашлесай. Мерем акай Ҳусиддин Шебачаҷон 300 намуна. Акай Рембо ош дем. Акай ана акай Тигрҷон 100 намуна. Акай чимон дошт акай Пабло ош дем. Акай Имроҷон ха акай Имроҷон Шепалагҷон мо рафтан мегирем ака. Мо рафтан мегирем ака бозӣ стоп нашава ака чӣ мекунем? Насиб боша ака пулат биё акаҷон ма рақам дар хиди Шепаланг майлеш. Мо рафтан мегирем акай ҷо аст ака ҷо ҳоз акай маълум мешава як лаҳзаи дига месем канам ака чӣ намерем дарчи. Рақами 1 ҳафт ака ӯзиёз дар хиди мерем. Рақами 4 21. Рақами 5 рақами 5 20. Рақами 6 рақами 6 11. Рақами 7 рақами 7 21. Рақами 1 рақами 1 22. Рақами 2 рақами 2 20. Рақами 3 рақами 3 30. Нарад бинем Шепалагу. Рақами 3 ба 30 зада ошава мегирем акара мерем дарши. Акай пуд рақам 1 7 ӯзиёз холия. Акай Икромҷон хитан кама даоча бинесим ака Икром. Даоча бинесим така холиш ака биги. Мерем. Шепалагу рақам 1 7 мо холия ки мегирам алҳамат. Пахтор қабул ака пахтор боша ака пахтор мерем.
رقم یک هفت مخوله هفت اکای پود قبول اکای جمع هفت ایخته شپانجو رکت اکای هفت اکای جمع اکای ریمبو جمع پفتوری اکای ریمبو شپانان پفتوری یعنی داشتی رقم پنج میلیش رقم چور میلیش شپانان کاری میده او شوان اکای پود جمع شپانجو رکت اکای شپانان یعنی شیرونه رقمی چور کاری میده او شوان که رفتیم یه من شپانگو ببریم رقم چور هم کنده بربوری اکای ریمبو پفتوری اکای ریمبو شپانان اکای ریمبو اکای پود کتابرو اکای جمع پتا پارتا کمیریم اکای حسنی جون 200 میمونه اکای ریمبو جون پاسی چی پاس یکا میریم اوجا اکای کلیک کدگیم تیکو چایکا نه چسبا گفته اکا وای خسته اکا تیپر کلیش اکا کدگیم میریم اکای پود کتابرو اکای پود بچه رقم نفت اکای اختار رکت اکن اکای تیگر چه بچه جون اوش دیم اکای نانا اکای کیمون پابلو 400 میمونه بازی شیپانگو واپسی معنی نکردسته همین یاد دست دیگه میکشیم اکوی ما پیریریف میکنیم که بازی هیچ معنی نکردسته بازی گاری نخنش دیگه شیپانگو اکای پوجون شیرنا یک منیت دیگه مثل پولی اکا نبیا با هم رقم را خود میگیریم اکای ریمبوجون اونجا چکه جواب نداد کن پسای اکای پود شیرنا پول دوما در شیپانگو میریم رقمی یکی چور شیپانگو آخر مای بریم کدوم میزن او شوا همتون در برور رفتیم رقمی چور همی چور 19 رقمی 5 همی 5 20 رقمی 6 همی 6 21 رقمی 7 همی 7 21 رقمی 1 همی 1 20 رقمی 2 همی 2 11 رقمی 3 باشه شیپانگو 12 آن شیپانگو رقمی 6 رقمی 7 وارا کده رقمی 7 بریم 300 روبلی وارا شیپانگو 300 روبلی وارا شیرونه کی میدونه مرحمت 300 روبلی شیپانگو وارا مرحمت می 300 روبلی وارا کی میدونه قبول اکا جون ما قبول اکا کی میدونه وارا اکای پابلو وارا دانسی شیپانگ اکای پابلو اکای پابلو سیر درو واردا شیپانگو اکای پابلو سیر درو واردا میریم وارا کده شیپانگو رقمی 7 رقمی اکای موجود یگون تا رقم دیگه رقم 1 4 خوله اکای 1 4 2 خوله میریم اکای 7 6 وارا کده اکای پابلو جون رقم سیر درو واردا اکای موجود یگون رقم دیگه رقم 1 2 3 خوله شیپانگ مرامت 4 گرفته قبول اکای موجود جون رقم 4 اکده راکت اشک نکن اومدکای پود شیپانجون اومدکای رخ فکای اخته شیپانگ وارا کده گشیر نه وارا کده شیپانجون اخته دکه بو میکشیم دو طرفم در اومده کده میزنه 1000 رو شوا اما وقتی شیپانگو بوری اما وقتی شیپانگو بوری یه شیپانگو کسی زنه او شوشه این نفت میشه شیپانگو بریم رقمی 7 هذا میزنه شیپانگو او شوشه بریم داشتیم سزاوش نکن من میری داشتیم دو برمان از زمین عجب گلی نو زمین یکی وزته وزبین باز در ما در زمین میریم داشت یه من شیپانگو میبریم رقمی 7 میریم کده ایزا اوش رفتیم 7 3 4 6
7 3 4 6 7 3 4 6 2 3 4 5 6 7 8 9 анҷа мемонад шефаланго. мерим акай Паблоҷон рақами 3 така дурвардака 400 доштагам 100 мемонад. акай Шералӣ Шералӣ мегум. акай кимон буҷои пур домад акадима оштем. мерем кале меза ошак ҷонша рафтем рақами 7 1000 рубл оша рақами 7 рақами 7 акай 20 рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 22 рақами 6 рақами 6 боша шефаланго 12 ак муҷоҳид хиш ба ола дака бор бурди акай муҷоҳид бо ба 20 зада оша мегим и ака фақат оша мегим бибинем ба худо додагон ситеза макун ки онҳоро худо додааст мегӯям хуб оша мегим ака 1000 рубл ака оша шава мерин дашти рақами 1 4 мухолиай 3 пафтора ошава рақами 1 2 4 мухолиай шефаланго рақами 1 2 4 мухолиай акай пут пафтори қабул ака ҷума акай пут кидабру пафтори акай пут кидабру қабул ака ҷума ракета кеше бага мо рафтан мегирем мирем ай рақами 5 оша мегирем акара мерем даст шефаланго даст зан ошава рафтем ама тоза бурбори мерем даст мемоне шефаланго мебарем ай рақами 5 берем каси зан оша рафтем акай номҷон ассалому алайкум акай номҷон сози хуби шефалан мерем дарчи акай ҳусидин шебача 100 мемона сади акай сади акаму сади рафтесем акай Пабло шебача ош дем садия акай шефаланг акай тигр шефаланг эфир тапешкин сади акай пут кидабру шефаланг ракета ки шебача акай пут кидабру мерем шеври нар далши рӯйкарди смахака боварад мекунем мерем далши шефаланго рақами 1 2 4 айхидим шеруи нар мерем далши рақами 5 рақами 5 20 рақами 6 рақами 6 21 рақами 7 рақами 7 22 рақами 1 рақами 1 21 рақами 2 рақами 2 10 рақами 3 рақами 3 10 рақами 4 боша 21 шефаланго бурбурди рақами 7 акара оша мегим 7 ба 22 кай пут кидабру пул намада шефаланг кан якад лайкин шефаланго оша мегим бозимон ягон гарманӣ надора шерунар эфира перериф мекунем бозимон акума ягон гарманӣ надора и хали бози шефаланго намеша агар ҳусиндин чӣ гуфти ака бозимон ака вапше ака маънӣ надора ози кай тигрҷон кан ака тигр шефаланҷон ма бинам кай тигрҷон як конта рафтем ака 200 рубл ака дорӣ акай пут кидабру мад акам чек тапарт акай пут кидабру не ака гуфта чи не ака агар тигрҷо бинайс акадима чи не
نفهمیدم شی پالان نفهمیدم. ما بعدی وارا پافتورم اکا و بعدی وارا اکا بعدی وارا شی پالان رفتیم موج اکا وارا رفت اکا بعدی وارا یکون ای اکا قبول اکا تیگر 300 روبل دست ما دوری اکا پود کدابرو ما دکم چک اکا پافتگی دکم ما د پارت اکا ما بینم شی پالان کنی ساعت چنده اکا پود کدابرو امجدی اکا پود کدابرو اکا پود کدابرو چوبا که ما د چک همو وایت اکا دویم بورا روی کدی اکا پول نپارتوفت اکا چی اکا وای میکنی پول نپارتوفت شیر نه پول نپارتوفت شی پالان ولی بیز گفتای ایستودم همون چک دکم ما در روی که نکم اینجا در پول دکم ما در نام آمده مرسی سلام علیکم اکا جون من سوزی خوبی اکا سلامتی خوبه اکا رمجان چی خیلی اکا اکا رمجان سوزی خوبی اکا سلامتی خوبه یه نار دنیا زنده باشه اکا زنده باشه اکا زنده باشی او زکا جون من شش اکا بوز دوله یک لازم است شیپانگو نمی اکا چک شما در پارتی هم اک چکش دروغکی باشه شیپانگو ما کارتا رو ایسار میکشم در بین هم بوزینگارو که بودن هوایو دا نه شیپانگ ما در چک شپارتو اکای پود که دابرو ما در چک شپارتو چک شپارتو چک شپارتو میرین شیپانگو داشت هم اکتون ما میگم که کی چی قدر پول داره اوز شیپانگو یک لحظه شیرنا یک لحظه قریب شیپانگو قریب الو وعلیکم السلام خیلی настроение شیف нормально вот اکای موجودون پول تا پاپس اکای رفته شیپانگ друзей Я один или вместе с Амином? شیپانگو اکا پول شپارفتگی بوده شیرنا اکا پول شپارفتگی بوده شیرنا میرین دارچی که موجودون قبول اکا پول دکا فهمیدن اومده لاجدن لبده میرین دارچی
Анакы. Я сейчас в Москве. На доставке вышел сегодня. Да, амин. Акай ки амҷади, акай путки дабру амҷади. Акай путки дабру амҷади, акай путки дабру. Акай валҷон оз акаҷон ман бест ака очра ака мегем перериф мекунем ака. Бозӣ чӣ маъни надора. Акай путки дабру. Шебачаҷон и карад акаҷон ма бехафаги пулад ака набиёя шепанҷон аввал пулта ака парту ака барақам бигӣ. Шепалан и карад ака пулта ака парту барақам бигири. Қабул ака барое ки халиқат ака ҳам вақти худат мера ҳам масаки чӣ меша. Не ма фаҳмидем ака ду бор ака роӣ када айби банкта мара гӯш кун ака. Пешака акаҷон ма пулта парту акаҷон ма бугу ака давот шуда нависид ака ҳозир ака 600 рубл шепалан дори да дасти ма. Ма ака пули дози мерем 600 рубл ака дори шенар. Кани менесем. Ана ки навбат мегирем барои баъди соатҳои 8. Навбат мегирем кия бинависем. Кани шепанаго бугӯем ки ки баъди соати 8 бозӣ мекунад. Ҳозир шепанаго ҳеҷ бозимо маъни надорад. Чиёна ҳеҷ бозимо маъни надорад. Ман мегӯям ки рақамҳо ай ки ай. Акай Ҳусниҷон рақами 6 акаҷон ма айхтай. Акаи Тигр рақами 5 айхтай. Акай путки дабру ака бинавис ака да WhatsApp ака бинавис. Да WhatsApp ака бинавис шепалан да WhatsApp бинавис ака. Акай Ҳусниҷон соатҳои 8 да медурӣ ака. Акай Ҳусниҷон 8 да ака надурӣ акаҷон ма буг акаҷон ма ҳамо ака 100 рубл ака роӣ кунем акаҷон ма. Акай Ҳусниҷон буг акам 100 рубл акаҷон ма роӣ кунем шепалан. Да дилам ака армон намона. Акай Валиҷон зайнид кин шерна соати 8 ака эфира сар мекунем зайнид кин. Биг ака лугои рақамш ака айхидед. Акай Тигр шепаланҷон мерем агар наша дертар медурам меша. Қабул акай Ҳусниҷон қабул менависем. Мерем ки ҷада акай Тигр рақами 7 гирифтай. Менависем кани шепалон ки чӣ рақам гирифтай. Қабул акай Сироҷиддин рақами 1 2 3 ра гирифтай. Мерем и бозии шепанаго навбат барои бозии соатҳои 8 навбат барои бозии соатҳои 8 шепанаго. Навбат барои соатҳои 8 шепанаго. Қабул акай Тигр менависем. имрӯз рақами 7 барома дорам. Рақами 7 ака бовар кунед ҳеҷ барома накардиам. Мерем. Акай Тигр шебача рақами 7 ака айхида шепалан 300 рубл ака да дасти ман дорӣ. Акай Сироҷиддин бовар кун ака бозӣ вообще маъни надорад. Ҳеҷ ки ака ӯзи рақамҳоро намегиранд ака. Акай Сироҷиддин бовар кун ака ҳеҷ ки ака ӯзи акай кимон амҷади? Акай чӣ ном дошт? Акай Ҳусниҷон амҷади? Акай Ҳусниddin. Акай Ҳусниddin амҷади? Акай Ҳусниҷон амҷади? Ӯз акай Ҳусниddin пурсем. Акай Ҳусниddin.
Akay Husniddin Amjad Akay Husniddin Şepalan. Akay Husniddin Amjad Akay Husniddin Şepalan. استایفتای Akay Husniddin Akay Sukhan Kadaka yakuni diga بریم. Akay Sirojjon Parto Khadaka Parto Aka merیم. رقم 4-5 مخوله شیفانگو مرحمت کنید 4-5 مخوله رقم هم زدگی بده رقم یک میره شیفانگو قبول یک دو کنید دیگه کس سخن کرده سخن نکرده نشکنیم که سخن یکش کسان سخن شیطان شکنه بریم رقم 4-5 مخوله مرحمت کنید که میگیره 4-5 بریم رقم 1 اکای سیروجیون رقم تک نکن او تا میریم 4 رقم ولی قبول اکجون من رقم 4 رقم 5 نکی میگیره شیفانگو رقم 5 نکی میگیره بریم شیفانگو باشیم همه بوری یه من شیفانگو رقم 5 کی میگیره شیفانگو رقم 5 آخر بگیره نخ کیلو خدا بود کدام اکای بالجو راکتش نکه اکای سیروجیون راکتش میشه نه بریم کنی میبینیم اکای سیروجدین شاشا اکای سیروجدین شه نه رقمی 1 2 3 اکای خده شیفانگو 300 پافتاکا اوشتیم اکای حسینی رقم 6 اکادوم اخده اوشتیم اکای تیگر جون امجد اکای تیگر رقم 7 اکادوم اخده 200 میمونه اکای تیگر امجدی گفته قبول اکای کی بون کجاش اکای والی جون راکتش کنه اکای ما بریم اکای والی شه نه راکت کدا شیفانگو اومد اکای والی رقمی 4 اکای دیگه 100 میمونه میریم باش رقم 5 خونی مونده خیر رقم 5 خود میگیریم میریم رقم 1 هم 1 10 هم 2 23 هم 4 22 رقم 4 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 شیفانگو برو رقم 2 با 23 میریم داشتیم اکای حسنیدین امجد اکای حسنیدین اکای حسنی جان امجد اکای حسنیدین شیفالان یه شونه رقم 3 کلمه او شوا رفتیم اکای حسنی جان باره اکای قدر کش داد کردن اکای باری قدر کرد کامبیا که رقم 6 دکه یکم پادرکه رقم 6 دکه یکم پادرکه شیر نرم بریم داشتی زد یکه خیلی مینوس میکنیم خیلی نزد یکه جل نیم بریم اکای تیگر جون 100 میمونه اکای سیروج جون 300 میمونه اکای والی جون اوشدیم رفتیم رقم 3 20
رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 12 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 شیطانگو بردی رقمی 4 و 22 میره به رقمی 3 بریم داشتیم این کار شیطانگو رقم 6 5 اخیر مگوش هم بگیم اکر سیجان شما دیشه باشه یک کنید دو کنید دیگه شیطانگو میکشیم با بامی ایروزان بعد پریریت میکنیشونه ساعت 18 بعد ساعت 18 شیطانگو داون سیکنیم بریم داشت شیطانگو کار میزه اوشه قبول اکر ولی جون باز اکر کنی یعنی باز یک کنکر یک کنیده مخد میگیرم چی گرده شنا میشه شیپانگو آخرون دست مونه شیپانگو آخرون دست مونه کدمی زد اوشا میگه میره درشی این نشینا یک طرفان تکه پیمان کدم چیگه به شکل میخواد میبینید ده اوز نمیتون تکه میریم اگر تیگر شباچه او دیم اگر حسیدین نسته اگر سیروجدین او اوش دیم اگر ریمبو 500 نمونه نه اگر 6 نمیتون تشیر نر گفتم که آخرون دسته 6 5 6 اخیر میری رقمی 6 رقمی 6 20 رقمی 6 رقمی 6 20 رقمی بارو چه که ناکشم اگر تیگر بارو چه که سر کشم یه بچه ما یک تشه پینهان مونو که شیرنر همین خالی اینه ایسار باشه ایسار میکشم ایسار باشه ایسار یه رشی کنم و کاده میزه او شوا آنه شیرنر قبول اکه ایسار ایسار آبا چه خیلی دبولو نیست که گولی کن با اکای خالی میگیم نفهمیم تشیر نه هاف لیج بودی ما یک شب پینوان کنیم برام کارکرد جدامون قبول اکه این کلا شیپانون میش کرد گل نمیکنیم یکم کسا گل نمیکنیم شباتو یکم کسا گل نمیکنیم یعنی برخیم پانش کنیم میگم او شوا گل نمیکنیم شیر نه هیچ که گل نمیکنیم شیپانو میریم یکم کسا گل نمیکنیم بریم درش کلمه میزه اوشتاق رفتیم رقمی 5 رقمی 5 12 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 10 رقمی 1 رقمی 1 11 رقمی 2 رقمی 2 10 رقمی 3 رقمی 3 11 رقمی 4 رقمی 4 20 آن شیپانگو رقمی 4 و رقم 6 وارا کده رقمی 7 میریم یارو کجلانی درو هسته یارو کجلانی درو هسته شیپانگو وارا درو یارو کجلانی درو شیپانگو وارا درو یارو کجلانی درو مرحمت وارا شده ها وارا گفته قبول که ها وارا اگه سیروجین میدرو یک مترجد اگه سیروجین بله اگه ای بخدش فلان ای بخدش بریم اگه نی همو اگه لیچ گفت ما یک تش است تیپسیان همون که کیفیتش برای اولی که چی اومده اگه کنی بینیم قبول اگه نصیب باره میریم هیچ کنامه دراشه پالنگو زنده اوشکه تیگر 100% اگه همه سلامتی باشه که تیگر جون سلامتی باشه که هیچ کنامه درویم اگه تیگر جون شیپالان آیدانی خود اگه تیر خوردی بله میریم
насибай не акада омадагӣ буд шепаланго акада омадагӣ буд аммо компли бурд аммо ака буд не агар ки хелагички бигирем не ки ака гуфта ки айсар каш хай акарам намедонам туғри ака масаф акай буре рақам 3 акаҷма ихта шепаланго ракета ки мерем вара када шепаланго рақами 4 рақами 6 марамат ки медурояд хуш омада ака тигрҷон хуш омадӣ акай буреҷон рақами 3 вара кани ки медурояд ки медура акай буреҷон ракета каданги акаҷунма ракета каданги шернар мерем дар шепаланго ракета акаҷунма каданги рафтем шепаланго айрақам ана шерунар айрақами чанд мерем айрақами 3 мерем каде мезанам 800 бошава охирон даст мона шепаланго ба навбат мегирем барои сатои 8 охирон даст мона шерунар ба навбат мегирем барои сатои 8 сатои 8 дака сатои 8 бале акам фаҳмед мешена шумо акам агмишиса инаме мекафун ака тамом акай бурев шепаланго парт акай бурев шепалан акай бурев парт дам сади акам сафтам сади шепаланго сади берем айрақами севере шевна калми зана ҳози 800 рубл шавша рафтем ҳама кона шепаланго бурбурӣ берем шепаланго бигӯчан 800 акай бигӯш 800 берем айрақами 3 калми меза ошава ҳама кона шепаланго бурбурӣ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 ангон шепаланго мерем далши акай буревҷон пуло домада акаҷон ман калми меза ошава бале ака 6 да ошава мерем калми мезана 800 рубл ака ошава ҳама кона бурбурӣ рафтем рақами 3 рақами 3 рақами 3 10 омадай рақами 4 рақами 4 рақами 4 11 омадай рақами 6 рақами 6 10 омадай ия бинам шепаланго рақами 6 да 3 та 10 омадай ошава мегем ҳофиза ана ки шепаланго бози тамом бурбуди рақами 6 бинависем ки ана чӣ мекунам ош кани қоқ шудай шепаланго қоқ шудай қариб озам картара мебурам ошава мегем акай вали рақам чанда мегира акай вали шепаланго рақами 6 мегира ака баъди чи ошава ана шепаланго навбат барои сатои 8 акай валиҷон рақами 6 акаҷон ма ихта чанд дори озӣ 500 ака дори шернар 500 ака дори 500 шернар дори ак шепаланго мерем далши каде меза ошаваша рафтем перерив то соати акай фахриҷон чанда мегира акаҷома биги шепаланго акай валиҷон шепаланҷо ба нашава ки ака соати 8 дака мохта ака кофта гардем акай вали бо дурака амҷада истодагия 500 боз партом така бо мепартоӣ хай пас боша ака пас бо ака рақама ягон казатия ми хали зан мекини ки ба бокоим така нито меша мерем далши рақами 3 қабул ака ма пулта мепартом ака заш ака махта хат мезанам на рӯзаш дака махта ака хат мезанам мерем акай вали шевача рақами 6 ака ихтай 500 дори озираш дака акай фахриддин шевача рақами 3 акаҷума ихтай 900 акаҷума дори 900 ака озираш да дори ана ки соати ихемонемон мардум бифама 6 гирифтагай перерив то соати 8 ти оо ана рақами 1 2 4 5 7 холи яй нависин
زنده باشین شیپانگو. رامون ساعت 8 دقیقه ما و میخریم. کنی باید اگر ساعت که ایفیل میشه شد نه ساعت 8 که ایفیل میشه وان اکای بوری جون 500 اکا پافت که دست من 500 دور شد نه اکای صبح جون رقمی یک برای ساعت 8 اکا برای ساعت 8 اکای صبح جون رقمی یک گرفتن اکای صبیر رقم یک دو چورا گرفتن بیاریم دارشی من اکن یک پیریف میکنیم دو ترقم اکای بوری فهمجادی اکای بوری جون همجادی اکای فهمجادی اکای بوری شیپانگو خواهی ایفیرم میکشیم شیرونر خولیای میرین دارشی اکای بوری رقم هفت اکای گرفتی شیرنر رقم هفت اکای گرفتی و شیرنر اکای بوری شیپانجون بوری ایف رقم هفت اکای جون وقتای 500 اکای پافتگی اکای 500 دور میخونم شیپانگو اکای والی رقم 6 اکای فخریدین رقم 3 900 دور اکای صبح رقم یک 4 اکای پول نداره اکای بوری رقم 7 اکای 500 دوری روم ساعت 8 اکای ما افیر سر میشوه زنده باشین اکای ما شیپانگو زنده باشین رقم 5 خولی مرحمت کنین یکشی میفرست شیپانگو اکای صبح در واتساپ بنویس اکای صبح جون در واتساپ بنویس اکای سرچ اکای صبح جون پول تا اکای میتونی خپ هفتان گیری در واتساپ اکای بنویس شیپانا بنویس و میکنیم رقم 6 هم چی خوندی این قبول اکای رقم 6 اکای اخته اینو دال میکنیم دیدی اکای ولی وقت ما اکای قرض ما اکای طلب کرد و اکای خود اکای قرض کرد وقت اکای خود اکای 500 میمونه بین اکای 50 minut اکای پول تمام میمونه که دست میایسته میریم شیپانگو همتون دا او شوخ شما ده شیپانگو کادو میزد او شوخ ساعت 8 سرش میکنیم زنده و سوالم باشین اکای ما همتون شیپانگو زنده باشین اکای رقم خولی تمامون رقم 5 خولی زنده و سوالم باشین اکای ما دا
کانی سویبوی رقمو هم جدین سویبوی رقمو میرسین کانی شیپاناگو میرسین که کی هست کی نیست شیپاناگو میرسین که کی هست کی نیست شیرنار گل بارمان از زمین عجب گلی نازنین یکی وزربین باز ما در زمین کانی میرسین شیپاناگو دو داغیات توزا کنین زمان نشوان کانی بریم در چی ایجا ده C'est un geste. Beze böyle bakıyor tari. Kuş tari. Sahra bangi. او اکای فرق دیجا شما دی کانی سویبوی رقمو کی ایجا با اکای فرق دیجا نمجا ده اکای والی جون نمجا دی اکای والی اکای سوبیر بریم شیپاناگو دالشین آنک شیپاناگو کادو میزه او شاوشا روزگار پیش همین ساعت 8 ایفیلمون هیچ معنی نداشت ببینیم چیکار میشه این روز کانی شیپاناگو میریم آنا اکو گفته که خوش سویبوی رقمو کانی سن سویبوی رقمو اکای امید امجا دی اکای امید امجا دی یک لحظه که فرق اینجا مثل شیپاناگو میریم دالشین او شاگردا اکا تیار شد دیگه به پریریف میکنیم این شاگردا اکا تیار شد شاگردا اکا تیار شد دیگه اکا به پریریف میکنیم اکا او اکای صبح جون ما میبینیم اکا جون ما میریم اکای بوری جون امجا دی اکای بوری او اکا جون ما یک لحظه شیپاناگو اکای امید سویبوی رقمو را پرسیم اکا جون ما یک لحظه سویبوی رقمو را اکا جون ما پرسیم کانی اکای والی اکای ردنجون بست اکای پاپ رقم 5 گرفته او بست اکای امید امجد اکای امید سلام علیکم اکای امید شیر نه رقم 5 اکای اخیر اکای رقم 5 یکم نایستگی میریم اکای کیمون والی امجدی 5 اکای امید والی اکای 5 اکای امید میریم اکای صبح جون شیپانا جون 300 دکاجی ما اومده اکا میریم اکای امید اکای بوری فهمجد اکای بوری اکای امید جون شیر نه رقم 5 اکاجی ما اخته و همین رقم 5 اکای دیگه سر نتی 1500 دوری نوبت شیپاناگو نوبت میگیریم آنک شیر نه نوبت اکای پوب جون اکای یکم نیسته نوبت شیپاناگو نوبت اکای پوب اکای والیمون کنی اکای والیمون رقم 6 هم میگیره یک نی رقم 6 هم میگیره یک نی نگیره خاکا رقم 6 داخل دو بگیریم اکا Sonra kaç kurtulma? Ne نه اون رو جا گفتم مغز چه زدی شاشه گیر قبول شیپان انا که بریم داش اوچرا دا کی نایسیم اکای اصلان جون اکای اصلان شه بچا کنیم یکم اوچرا دا ختی اکای پو با کجا ما اوچرا میریم اکای پو شیپان جون راکت رقم رو میخونی شه نه رقم رو یا بر تقسیم کنیم کنی همه تون اینجا هستین بریم اکای بوری فهمجدی اکای صبح جون رقم 1 2 4 رقم 3 اکای فخردین رقم 7 اکای بوریف رقم 5 اکای امید رقم 6 اکای پوب آن شیپالانگو میریم اکای بوریف همجا دا باشم میریم دارشی اکای ردمی جون بس اکای ردمی جون اکای ردمی رقم بگیر اکای بوگ اکای داوت جد بنایسیم اکای ردمی اکای ردمی شیر نه داوت جد ردمی شیر باشه داوت جد Ya varmışım diyor mu? چیزا لیم اون شام جدا خوبه بریم اکای بوری جون همجا اکای بوری او میبینیم اکای جون ما اومده شیپان جون اخیر دکای پوپ شیپان جون 300 اومده میریم دارشی انا که وزیر سر میکنیم کاری کلمی که رقم گرفتن میریم اکای بوری دکای بوری
Akay buraya şefana namjad akay buraya şenna. Yere şefana kademeza o şa imzakı bozum nakı gurmin çarçı gitsin. İruz bozum nakı na gurmin şa digaş meşa. Şota iruz eşir kamalim naka. Nere? Arakam ise. O yüzden akay buraya famle gireyim aga ki dormat ya şefana bu akay buraya farkas mekineye muzrajda. Şu akay kırış olmadan. Verem arakam ise şefana bu kademeza o şa. After میمونی شیپانگو میبریم رقم 3 میریم همتون بربری رفتیم یه رقم 3 تو زواد میکنیم میدیدی نه سر وارون شده تو زواد میکنیم شیپانگو تو زواد میکنیم میمونی شیپانگو تو زواد میکنیم که کلمه در که اپن توز بیا علم میکنیم رقم 7 میکشیم شیپانگو رقم 7 Anki میریم دار شیرونه اگر رنجون اکو نصیب دکا کدام رقم باشه شیپالان نصیب دو کدام باشه شیپالان میریم میریم شیپالان دار شی رقمی ها کدام دار شیپالان او شوان میمونه شیپالان میبریم رقمی ها همتون بربری رفتیم رفتیم اکای پوبجو رقم 6 اکای اخدا 200 میمونه اکای فقطجو رقم اخدا کلمه 800 میمونه اکای سوبجو رقم 1 2 4 اخدا که او اوشتیم اکای بوری رقم یا فقط اخدا 400 میمونه اکای اومیجو رقم 5 اکای اخدا 4400 میمونه 1400 میمونه 4400 1400 میمونه میریم رقم 7 رقم 1 رقم 1 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 11 رقم 5 11 رقم 6 باشه شیپانگو 11 آن شیپانگو یک حدیثت وش در میریم کنی چی گفایم 10 20 12 11 10 11 شیپانگو بازم وارا شه رقم دو میریم مرحمت 300 روبلی وارا شیپانگو 300 روبلی وارا شیرونه کیم درویا سویگو رقمو مرحمت کنین رقمی 7 اکای اصلا نمجد 3 وارا گفته این ناره بینمی مرحمت سویگو رقمو می نویسیم اکای اصلا نمجد شیپانگ اکای اصلا اکای اصلا جو نمجد شیپانگ اکای اصلا هیچ که دیگه وارا نمیدوره شیپانگو هیچ که دیگه وارا نمیدوره کنی برنسین شیرونه برنسین کنی و سیلکوه تقسیم کنیم باردار رو بیویم او میگه میریم داشتی رفتیم شیرنا گل بارمان از زمین عجب گلی نوزنین یه دید که وضعیت وزبین باز درمد در زمین یه شیپانگو رقم 2 کایسوبی جون سلام کایسوبی ای نارو بینم میریم رقم 2 کدام میزنم شیپانگو او شاشه 800 روبل یک طرف هم در اومده بارا میریم رقم 2 شیپانگو کدام میزنم او شک جون شوا او شیپانگو یه شیونه میبریم رقم 2 میریم هم اکتودا بربولی رفتیم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 انجام میمونه شیپانگو بریم اکای فقطی جون شیپانگ 500 داشته کجوما 800 داشته 500 میمونه 800 کجوما داشته 500 میمونه میریم کدام میذارم اوشا اکای بوری فهمیدی اکای بوری میریم رقمی 2 21 رقم 3 اکای فقطی جون رقم 3 یا بینکن دیگرش اومده 11
رقمی 1 رقمی 1 20 شیپالنگو بردی رقمی 2 آشامه ما رقمی 3 میلی داشتیم اکوی رقم دارم کنی سن اکوی رقم دارم اکوی رقم گیرم رقمی هم خالی مونده کی میگیرم اکای اصلا اکای ردمی امجد اکای اصلا اکای ردمی اکای اصلا اکای بوری فامجد اکای بوری شیپالنگ اکای بوری شیپالنگ امجدی بناس شیپالنگو رقم 7 اگه ولی اکای پوت شیپالنگو نکه اول اکای خود اکای پوت پارت اکای مختک داناباد مینیسیم با اکای پوجون اول اکای جون خد اکای ردمی داوش شد اکای مختک داناباد مینیسیم اکای پوت پارت اکای مجد ماده بیو ماده درنگ کنه شیپالنگ ماده اکای با رقم میتونیم اکای ردمی جون رقم ها اکای اختر رقم تاکن شه باشه بریم دالشی اکای پوجون مختک داناباد مینیسیم شیپالنگ مختک داناباد مینیسیم بریم رقم 3 او شامه مکر شیپالنگو بچه ها گپ تمام بریم اگه پاک شیپالنگ 100 نمونه اگه فخردین جان شه باشه 400 نمونه اگه صبح جان 500 نمونه اگه کیمون ردمی شیپانجو راکت کن ردمی شیپالنگ رقمی افایفته کجا کنی بریم شیپالنگ جان راکت کن کجا راکت کن شه باشه بریم اگه امید شیپالنگ جان اخیر کجا 1300 نمونه بریم اکای پروش اومده اکای ردمی 200 میمونه شیپالنگو مینیسیم اوچ داده اکای بوری فای اکای پوت کدابرو بله گفت تموم میریم رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 22 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 10 رقمی 7 رقمی 7 22 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 رقمی 2 20 شیپالنگو رقمی 11 ساعتای شیپالنگو ساعتو میگم رقم 4 و رقمی 7 وارا کدای رقمی 5 میریم مرحمت اینه که ما وارا بود مخم میکنم سلام علیکم کاری شیپالنگو نایسین که کی وارا دو میدرویا کاری شیپالنگو نایسین گپ تمام سه درو مارده شیپالنگو 3 درو مارده اکای صوبیر نمیدروی اکای صوبیر وارا کدای شیپالنگو رقمی 4 و رقمی 7 اکای فخردین جان رقمی 3 درو وارد شیپالنگ کانی با کی میدروه قبول اکاجو من نمیدروی تو زکر داون کاسا اکا هوی میکنی میدرویا نار بینم میری داش شیپالنگو هم تو بربوری میری ما رقمی 7 اگر شیرونه هیچ کنه در ماده دیگر رقمی 7 گل برآمد از زمین عجب گلی نوزمین یک وضعیت بین باز در آمد در زمین ای نفهمیم شیپالنگو شما دین شما دین شیپالنگو رقمی 7 کلمه میزه او شانشه اکای پود شیپاچه اکای پود ما که خطا گفتم شیپالنگ وای اکا میروز اکا شوکا اکای پود ما که خطا گفتم که اکا پود اکا پارتو در اینجا اکا ما دنگ بگوان و اکا خطا اکا داناباد می نایسیم شیپالنگ پود اکا از نخوافت اکا رقم 3 و اکا خودش بوز دو را رقم 3 شد رو وارد شیپالنگ بریم رقم 4 را کدی بود 4 رو آنی خلیم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 انجام میونه شیپالنگو بریم دارشی
акай попҷон шепалан акай фахриҷон рақами акай се ахта шепалан акай фахридин канист акай хтака гум кадоросига 400 дошт акаҷо ма ахид акай 100 мемона мерин кади мезанам 800 рубл о шаваша рафтем рақами 7 рақами 7 31 омадаем рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 21 ана шепаланго бурбуди акай редми о шамаем 800 рубл мерим рақами 1 акай редми ака сираз ана навис ки партом ака сираз ака на навис бе ака бузик нака ягам бузик нака мета вақта нагирем ше баша мерим рақами 1 о шамаем акара рақами ҳам бас 1 бале акай пуҷон ҷон нест шепаланҷон не ки ака махта ака гуфт ку ака пол партом да драм гугуа мака хтака навбада ина ака навбати бури фа намушака ба навбати хтай шепаланҷон ака махта лугой рақам холи шака лугой рақам нечин шепалан бере шева рақами 1 кали меза о шава ҳа накунда шепаланго буро оҳ акай буре фомади акай буре бест ака давоч дад шепалан акай буре фарод кадам ака махта ака як мутараф ки дига ака фарод кадим намада акай ки акай пут кудабур у там намада ака ишам намада шена у садругат там ака намада шепалан ҳамон тандобуд шуд дад акай буревҷон махта ака як бор гирифтим ака дига ҷавоб надоди ака буро вардим ака боз ака навбат хита ака ягон тахоли шака медронта мерем акай поб рақами 6 ахта калима о оштем акай фақдин рақами 3 ахта о оштем акай соби рақами 1 2 4 ахта ака 200 мемона акай редми рақами 7 акай ахта шепалан 900 мемона акай умид рақами 5 акаҷома ахта шепаланҷон 1200 мемона акай буреҷон ака сабр мекунем ше бача сабр мекунем ака ма меша мерем дар шепаланго рафтем рақами 1 рақами 1 шепаланго 20 рақами 2 рақами 2 11 акай пут баноме ки пафтаги акай пут рақами 3 20 рақами 4 рақами 4 11 рақами 5 рақами 5 10 рақами 6 рақами 6 12 рақами 7 рақами 7 20 ана шепаланго як ҳодисате виштаки бо 20 11 20 11 10 вара шерона вара рақам 1 3 вара када шепаланго рақами 2 мерем марҳамат кунед вара будроем рақами 1 3 вара када ки вара медроя кани шепаланго бинависен акои тамошобинамон кани ки мегира ҳа вара гуфта ан акай редмиам крупни бозӣ кардеста акай редмиам крупни бозӣ кардеста ки медура бо акай буре будро акай будро вара када шепаланго рақами 1 3 акай редми шебача рақами 7 дро вардаи редми рақами 7 акай буре рақами 6 дро вардаи акай буреҷон рақами 6 акай поп пафтори ака баъди бозӣ акай поп шена баъди ака пафтори ки чихали шепалан бо ки медура кани шепаланго бинависен оз академа бесу акай пут шепалан медрои варада акай пут шепаланҷон 200 домада ака 200 даст ма дори қабулай пафторай акай пут 200 ака омада даст ма ака 200 дори вара будура ака 300 рубли ака 300 рубли марҳамат кунед эби о ака бо гуфта 7 вара буд кани ма 7 бубинам шепаланго ҳафтам вара буда ҳафтам вара буда рост мегам ҳафтам вара буда шепаланго ҳафтам вара буда бале рост мега ка мерем ҳафтам рост мега мерем рақами 6 дор омада бо ки медура шепаланго
با کی میدونه شیران کنی وارد هیچ کنه سر دیگه هیچ کنه باشه که ما خطا دادن میگیری کارت را قبول که مرحمت کنید دو 4 5 تا وارد میریم کاری میذارم او شوا رفتیم اکای بوری بیا اکای بوری درو ماده تموم ای رقم 3 میره شیفانگو کلا بزنم 800 روبل اوشا بدون شوا یک اکای بوری درو ماده تموم در رقم 6 800 روبل شیفان اکای سوبجون 800 روبل خودشه نه 800 روبل اکای خودش کنه درو ماده دیگه یک اکای بوری درو ماده شیفان تموم вообще همه دوستو شیفانگو کو اهمیت دادن همین سر پولز گران سر پولز گران شیفانگو دیگه این یک از درو ماده سر کار وایرون کرد دیگه آن فیچی رفتیم میره درشی قبول که میریم ای رقمی انا 3 کلمه اوشا 3 6 7 1 3 6 7 1 3 6 7 1 1 2 3 4 5 6 7 8 9 خب بیزی کدیش اکا همین روز اکا باور کن اکا چند بار اکا رقم هم میگیرن اکا دیگه دو کلا گشتیم اکا میریم اکای کیمون اکای بوره جون اکای کیمون میریم اکای بوره جون 100 میمونه وارا 300 شیفالان 300 میریم ای وارا بستو اکای بوره شیفالان اکای بوره شیر نه وارا اکای خود اکای 200 روبل میدروی باره که هیچ کنه درو ماده دیگه 200 روبل اکای 200 روبل دور شیفالان کلا میزنه 700 روبل او شوا مرحمت یک کس درو ماده شیفالان گو میریم رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 21 رقمی 5 رقمی 5 11 رقمی 1 رقمی 1 21 انا شیرونا رقمی 3 وارا کده انا که 300 روبلی وارا شیرونا انا که نه که ما 300 روبلی وارا کی میدونه 300 روبلی وارا دا کنی 300 روبلی وارا دا کی میدونه یوش داده شیفانگو 300 روبلی وارا کی میدونه 300 روبلی وارا مرحمت کنی بنویسین اکوی رقم دارم 300 روبلی وارا کی میدونه بنویسیم وارا کلاکش کدوشا دو چشمکش اولوشا نداره این اکو ما دبار نهادش میکشیم نداره شیرونه دبای نه 3 وارا گفته یک قبول انخ میریم اکروز جون اون 3 اکی فخمی خشای رقمی 6 یک مبارک کده رقم 3 را اکا درو وارده اکای فخمی جو خودش درو وارده بادی وارا رقمی وارا اکای امید خودش اکای رقم دو رو اکای صوبیر اکای امید خودش اکای رقم دو رو همون یک رقم شکای دباسای اکای صوبیر پاسی پول نیست اکای صوبیر وارا کده شیفانگو اکای صوبیر دسار رو دیگه دوری وارا کده شنه رقمی یک رقمی 6 اکای امید رقمی 5 درو وارده کی میدره بو اکای فخردین شیوچه رقمی 3 درو وارده اکای امید شیرنا رقمی 5 درو وارده با کی میدره شیفانگو کنی بنویسین رقمی 7 2 4 مفعول مرحمت کنید بریم شیفانگو قبول کلمه قبول داریم بریم شیفانگو کلمه زن 1000 رو مکت دونتون شوا او شیفانگو میریم داشتی رقم 6 شیفانگو یکم وارش نشون ده رقم 1 میریم دو وارا گفته اکای بوریف اکای بوریجو رقم درم وارا گرفتید قبول مینویسیم اکای بوریف شیفانگو رقم 10 کجوم اخیدت میره شیرنا رقم 4 7 مخونی مونده نکن رقم 4 7 مخونی مونده 6 یکم وارش نشون ده شیفانگو میریم اکای بوریجون صد دیگه اکا باقی تا میشید شیفانگو بورتون 1200 رو شیرونه کلمه جا او شوا رفت داشتی رقم 1 میریم کلمه جا 1200 رو او شوا شد بریم شیفانگو اما خونده بروری رفتیم
یه شیپانگو میریم رقم یک کسی میزن شیپانگو اوشک جونتون شوا 1 2 3 5 6 1 2 3 5 6 1 2 3 5 6 1 2 3 4 5 6 از میمونه شیپانگو میریم پلیس میکنیم اگر فخرالدین جون شیباچه کانا کجا مخنا بینم 200 روبل دیگه دور شینار اکای امید رقمی 5 درو والا کجا 900 دور شیپالان اکای بوریف شیپالان جون 200 کجا دوری صد دیگه کارکت میکنی میری داش کدام میزه او شوا همه بربوری رفتیم رقمی 1 صد او شوا کدام میزنه رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 11 رقم 6 رقم 6 10 آن شیپانگو بربودی رقمی 3 اکر آوشا میگیم با 22 میری داشتی 3 با 22 این یوشی جا داده اوش هم میگیم اوش بالا اکر اوش اکای صوبی جون 200 روبل دیگه دور اکر کدام رقم پس اکر 1 2 4 اکر اخده 1 2 اکای پود امجدی از بستو اکای بوری جون امجدی اکای بوری نوبت خطا اکر رقم 4 میگیر اکای بوری میوز بستو اکای امید جو یک لحظه بستو اکای امید بستو اکای امید خود اکای یک تا رقم بسته شیپالا نه اکای امید جون از بستو اکای بوری شیپالا جون امجدی اکای بوری رقمی 4 میگیر اکای بوری نوبت خطا اکر رقم 4 میگیری بری دارشی رقم 4 شیپالا قبول اکجما رکت تشکیل اکای پود شیپالان نوبت خطا اکای امید شیپالان یک رقم اکا بودی نکا بس شیپالان رنگ روز اکا بود 23000 بونتی نه اکای سوجون بس اکا اکا دنوبت بود شیپالان اکای بری دنوبت بود شیپالان اکای امید اکا رقم میره از داو چرمن خالی شو اکای امید نمیتی اکای امید شیپالان بود رقم نمیتی اکای امید یک کمی 1000 دبر ما بوار کن اکای پوجون شیپالان جو رکت اکای پوپ او اکای افتاکی داخل نویسم میریم اکای پوپ 300 کی باشه اکای 200 میمونه اکای فخرالدین جون 1300 میمونه اکای صبیر جون یک دقیقه ما اوشتیم اکای ردمی جون آخر اکای 500 کی آخر اکای 600 میمونه اکای 500 میمونه اکای امید جون رقم 5 اکای ما اکای 800 میمونه یک لحظه میسیم اکای بوری شیپانگو رکت تشکیل نمیریم دارشین او اکای پوجون امجد اکای پود کدابرو یک لحظه میسیم شیپانگو یک لحظه امجد بیست اکاجما اوز اکا نوبت خطا شیرنا اکای امید مخت اکا بو نوبت امینه اکای امید جو مخت اکا نوبت امینه اسم شیرنا اکای بوری جون چوکد اکای بوریف اک شیپانگو اکای بوریف اومده پلوش میریم اکای بوریف شیپانان رقمی 4 اکا گرفت اکا 100 اکا مینوس بدی 500 پایت اکا 300 میمونه میریم کدام میزن او شوا همه کنده بربوری رفتیم رقمی 4 رقمی 4 10 اومده شیپانان رقمی 5 رقمی 5 20 اومده رقمی 6 رقمی 6 10 اومده رقمی 7 رقمی 7 22 اومده رقم 1 رقمی 1 20 اومده رقمی 2 رقمی 2 11 اومده رقمی 3 رقمی 3 20 اومده شیپانانگو برو دی رقمی 7 افا او شمه ها با 20 زده میریم دارشی اکای صوبی جون پافتوری اکای صوبی جون پافتوری اکای صوبی جون پافتوری اکای صوبیر
برین شیپانگو داشتی همه تو دا بروری رفتیم رقم 1 حالا میدن شیپانگو اوش شانشان برین اکای فاکتور اکای سوبی نه اکای سوبی جون اکای امید اکای غم نتی اکای امید اکای اوز غم نتی شیرنه اون اکای اگر کیلو زراشه فلان اون اکای اگر کیلو زراشه گان برا اکای پود رقم یک میگیری اوز بستو شیپانگو بیسی اکای سوبی خود پاسی اکای سوبی شیپالان جون اینجا اکای خود اکای رقم اکای تقسیم نکن شیرنه مردم اینجا اکای 18 دوره شیپالان چی در کورا بریم اکای پود اینجا دی یک اکای تمام خود اکای سوبی جون اکای اومد اکای دین اکای 23000 اکای پیروز رفته شیپالان اوز دو تا رقم میتی با هم هزار چی میبیا با هم تر مینوس رفته اگه خود 23000 چی میبیا اکای با هم کلوش تمام شدن میگیره میری اکای پوب شیپالان همش اکای اخت اکای خود اکای 100 نمونه اکای فقط رقم 3 اخت اکای 1200 نمونه اکای انا پوت اکای پوت شیپالان رقم یک اکای اخت 100 نمونه گرفته دو دیم شکل میریم اکای ریدمی جون رقمی 7 اکای اخت شیپالان اخت شیرنر میمونه شیپالان 1000 نمونه شیرنر 1000 نمونه اکای امید جون شیپالان رقمی 52 اکای اخت 600 نمونه شیپالان 600 نمونه اکای بوره رقم 4 اخت اکای 200 نمونه بریم ما با جو رقم درا لایک کنم لیچ کنم لیچ نمیکنم دیگه هیچ کار شیپالان گو ما لیچ نگو لیچ چی فایده داره میریم رقم 1 رقم 1 دا رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 یا ببینن 10 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 باشه شیپالانگو رقم 7 11 آنا شیپالانگو بردی رقم 2 با 21 اگر آشان میگیم بریم رقم 3 اما کسا در ژاپن میتونیم بریم مدلشی آشان با رقم آشان میگیم بریم رفتیم رقم 3 شیپالانگو کلمه آشان اما کده شیپالانگو بردی رفتیم گل برای من از زمین رفتیم رقم 3 شیپالانگو کلمه آشان اون شیپالانگو میبریم رقم 3 میریم هم وقت داده بردی رفتیم آشان میگیم اکار شیپالانگو بریم داشتیم رفتیم شیپالانگو داشتیم اکای پو او اوش دیم اکای فخردین 1100 نمونه اکای پوت او اوش دیم اکای ریدمی جون 900 نمونه شیپالان اکای امید جون 1000 نمونه اکای بوره جون 100 نمونه شیپالانگو ما بودو یا اون کسا را جدا باشیم بخشیش از هوا اکو گارین خراب شده میریم رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 22 رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 21 شیپالانگو بودی رقم 7 اکر آشان میگیم 7 با 20 میریم رقم 1 او اکر ردی او شیپالانگ آشان میگیم اکرم باید قبول اکادیم پافتو بوشک پافتو میریم داشتیم میریم رقم 1 شیپالانگو اکر آشان میگیم میریم داشتیم زنده باشین اکرم شیپالانگو زنده باشین رفتیم قبول اکرم 200 اکر قبول بوشک 200 قبول شما اکر پوجون شیپالانگو خوش آمدید آن شیپالانگو رقم 1 مخالیش در کی میگیره مرحمت
اکای تماشابینمون رقم یکمون خالی شده. شیپانگو کنیم بنویسیم. میریم. رقم یکمون خالی شدونه. رفتیم شیپانگو دارچی. اکای پوپ شیپانگ ایخی در کجیمه صد نمونه. اکای فخردین رقم 3 و 1 اکای ایخی در کجیمه 900 نمونه. اکای ردمی شیپالان ایخی در کجیمه 1300 کی باشه که 1200 نمونه. اکای اومیجون شنر 800 نمونه. اکای بوریجون او اوش دیم. بریم کلمه میزن اوش ها. رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 12 رقم 3 رقم 3 20 رقم 5 رقم 5 10 رقم 4 آمده. رقم 5 رقم 4 21 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 باشه شیپانگو 11. آن شیرنر بودی رقم 5 با 21 اوش هم بگیم میریم داشتی. قبول اکای بوری جون قبول شیپانگ پفتور باشه که ما پفتور میریم. پفتور باشه که ما پفتور میریم. شیرنر داشتی رفتیم. 5 با 21 رقم 6 میریم. او میگه شیپانگو میریم داشتی. او میگه داشتی. گل برآمد از زمین عجب گلی نورزمین. ای دید که وزدتون وزمین اوش هم بلکه اوش هم بگیم میریم داشتی. زنده باشین اکنون از شیپانگو باشین. ولی اکای او میگیم. اکای پوپ اکای والیمون کن اکای والیمون. خواه چی؟ میریم. ولی اکای اوش هم میگیم میریم. ولی رقم 6 ولی میزن اوش هم 6 نمونه شیپانگو میبریم. ولی رقم 6 میریم. هم وقتون در شیپانگو بردوری. ای نفتون بینیم شیپانگو نه نفتون بینیم. رفتیم. اکای پوپ شیپانگو اوش دیم. اکای فخردین انا کجیما اخیدا کجیما 700 نمونه شیپالان. اکای ردمی جون 1100 نمونه. اکای اومی جون شیپان جون 1200 نمونه. اکای بوری جون کنه کجیما راکت تشکیل شه بچه. یک لحظه میسیم اکای راکت که نمیریم در شیپالانگو. گل برآمد از زمین عجب گلی نوزنین. ای دید که وضعیت و زمین باز دار ما در زمین زنده باشین. اکای ما خوش اومدین نه شیپالانگو خوش اومدین. کاری شیپانگو بنویسین. بریم خش شیپانگو رفتم میگیریم. رفتیم رقم 6 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 11. آن شیپانگو بخت باروی اکم خنده. رقم 6 با 21 اوش هم بگیم میریم داشتی. اکای بوری جون پفتور اکای بوری اوش هم بگیم اکرم. رفتیم داشتی رقم 7 اوش هم بگیم اکرم میریم داشتی شیپانگو. رفتیم شیپانگو داشتی. نه پفتور های. یه شیرنر رقم 7 کلا اوش هم نمونه شیپانگو میبریم. رقم 7 میریم. اگر اوش هم بگیم بله که اوش هم بگیم اکنه. رفتیم شیپانگو داشتی. اکای پوپ شیپالان جون 500 نمونه. اکای فخردین جون 500 نمونه. اکای ردمی جون 1000 اود میمونه کجورما. اکای اومی جون 1000 اود میمونه. اکای بوری 300 میمونه. رفتیم داشتی. رقمی 7 رقمی 7 12
رقم یک. رقم یک 20. رقم دو. رقم دو ای آنها اکای امید دولت بسرت آخر جگه سر کردی ایدین اکا سر کردی 20,000 رسول آخرش خب دیگه شد. میره رقم سه. رقم سه 10. رقم چهار 10. رقم پنج. رقم پنج 10. رقم شش. رقم شش 21. شیفانگو بودی رقم دو اکا بسه تاتو زده 200 رو پادرکا داره 800 رو اوشا میره به رقم سه. او بو شدن آنها که شیفانگو او بو میری در شیفانگو او شما میگیم اکرا شیفانگو اوشک جون شما باید اکا او شما میگیم میری در شی میری شیفانگو در شی رقم سه میری شیفانگو اکرا او شما میگیم اکرا میده خوش بوشید اکرا میده با ایفر جاکی باید میمونه شیفانگو یه بریم رقمی چور میری کلو میزه او شما مکتوب شیفانگو بروری رفتشون این ماردکی بالی اکا افیر تا پیش کن افیر رو تونم پیش کنین او دست کن بالی اکای پوبجون 400 نمونه اکای فخردین 300 نمونه اکای ردمی جون 900 نمونه اکای اومی جون 1600 نمونه اکای بوریف 200 نمونه او رفتیم رقم سه. رقم سه 22. رقم چهار. رقم چهار 20. رقم پنج. رقم پنج 22. رقم شش. رقم شش 10. رقم هفت. رقم هفت 10. رقم یک. رقم یک 20. رقم دو. رقم دو 20. آن شیفانگو رقم سه و رقم پنج باره کده رقم چهار میریم مرحمت اکوی برادرومو کانی سه سرولی کی واره مدرویا کانی بنایسین شیرنا سه سرولی کتو تام واره مدرویا کانی مینیسین سه سرولی کی واره مدرویا شیفانگو کانی بنایسین شیفانگو یک پس وارده قبول اکا یکا کی میگیره وارده مرحمت بیرن ای مایدون سلام علیکم میریم واره کده شیفانگو رقم سه و رقم پنجمون واره سه سرولی شیفانگو واره سه سرولی کانی اشکنا مدرویا هیچ کنام در شیرنا هیچ کنام در میریم در چور اکای بوریک ناره بینیم اکای بوریک چورا گرفت اکا بوکی در شیفانگو بوکی مدرویا مرحمت اکای بوریک اکای باردجون خوش اومده شه بچه رقم 6 اکاجو ما خده اکای بوریک شه نه رقم 4 درو واده بهردین شه بچه جون رقم 6 درو واده کارتا را شدن می او قهرمان سلام علیکم سلام یک گیرت قبول اکای یک اکای نگرفتم تا اکای قهرمان جون سلام علیکم اکای باردجون سلام علیکم اکای قهرمان رقم یک گرفتم شیفانگو بعدی رقم بگیریم رو که در آباد نوی سلطان بریم کانی 2 و 7 من خوریم و شیفانگو 2 و 7 کی میگیره شیفانگو 2 و 7 من خوریم و مرحمت شیرنا مرحمت کنیتون مرحمت کنیتون شیفانگو مرحمت ببینید کارتون نمیخوام رقم 2 و 7 من خوریم و کی میدونه مرحمت مرحمت شیفانگو مرحمت میریم در شیرنا رقم 4 میریم راکت قدم میگیریم شیفانگو پلاکاتون راکت قدم میگیریم میریم داشتیم رقمی 2 هفتش کنید را شیفانگو 2 هفت میریم شیرونه رقمی 4 کلو میزه او شوار رفتیم یه مونه شیفانگو میبریم رقم 4 میریم همانتون دا برگوی رفتیم چانده جانه خمیشان 4 5 6 1 3 4 5 6 1 3 4 5 6 3 1 2 3 4 5 6 انجام میمونه شیرونه برید داشتیم کاری شیفانگو پلاکاتون پارتوین بریم اکای بردیجون شیفانجو پلو دوما در کجون ما اکای قهرمان
شیپالنجون پول در کجا آمده اکای بوریجون شیپالنجون صد دیگه کجا راکت هم میکنی با بریم کدام بزن شیوان 1200 روبل اوشک جون شو رفتیم رقمی در رقم ندارم بوده 1200 روبل اوشک کدام بزن رقمی 4 همی 4 همی 4 11 رقمی 5 اکای بوریجون پافتوری رقمی 5 21 رقمی 6 همی 6 11 رقمی 1 همی 1 20 رقمی 2 همی 2 باشه شیپالنگو 21 آنا شیرنال با وارش ده رقمی 2 و رقمی 5 مون شیپالنگو وارا کدای 600 روبلی وارا کنی شیپالنگو بنویسین که کی میدونه 600 روبلی وارا 600 روبلی وارا شیرنا کنی بنویسین که کی میدونه کنی شیپالنگو 600 روبلی وارا مرحمت میریم اکا می دشت درو والا 600 روبلی 400 درو والا سی بگو دو وارا گفته 3 بود بله اکا 3 و 5 و 3 و 5 اکا باردیجون 600 درو وارده بریم شیپالنگو می نویسیم وارا کده شیپالنگو رقمی 3 و رقمی 5 اکای بوریجون راکت تک نکجون اکای بوری شیپالنجون رقمی 4 درو وارده اکای باردیجون شیپالنجون رقمی 600 درو وارده اکای امیجون شیپالنجون رقمی آنا را درو وارده کی می درو را شیر نه رقم 1 هفته کی می درو را 1 اکای قهرمون خودش درو وارده اکای قهرمون شه بچه رقمی 1 درو وارده کانی کی می درو را با شیپالنگو مرحمت کنین اکای بوریجون پول تکجم راکت تکدنگ شیپالنجون شیرنا راکت تکدنگ میری آنا رقمی چند رقم وارا کده رقم 5 رقم وارا کده شیپالنگو رقم 6 میری توری بله توری میری اکایشون رقم 1 اکایشون جو راکت تک نکجم ما 600 روبلی اکایشون شیمون رقمی 7 اکجم اخته برید در شیپالنگو کده میزه اوشک جونتون شما او شیپالنگو رفتیم رقم 6 کسی میزنه شیرنا 3600 روبل او شواشا رفتیم کسی میزنه 3600 روبل او شواشا اکای فقدی برو خو یگون کس خط اکای فقدی برای یگون کس خط میری رقم 6 میریم شیپالنگو کده میزه اوشک جون شوا اما تو برو 3600 روبل او شوا او نردینیم بریم او ببینیم اکای خراموجون میزه اکای سوکتور هم میموشید نه او ببینیم شیپالنگو میریم رقم 6 کده میزه شیپالنگو او شوا رفتیم زنده باشین شیرنا رفتیم اینجا برگر میک تویشه رقمی یا برگر شیپالنگو بلیفش میکنیم رقم 6 میریم کده میزه شیپالنگو او شواشا میمونه شیپالنگو یا بار میبریم رقم 6 میریم کده میزه اوشک جوشا او میگیم شیرنا دارش با او اگر قومجون سلام علیکم نه اگر قومجون اوچرد بگو اگر جون من هیچ کنه سد اوچرد دوزرسا میریم در چی اگر بوری شیپالنجون اگر بوری شیرنا 700 پافت اکادیما او اوشتیم شیپالان خدمون اکادیما او اوشتیم توری اکادیما او اوشتیم میریم اکای بهردین شیپالنجون پول اکادیما اومده اکادیما او اوشتیم رقم 6 درو وارده اکای امید رقم در اکادیما درو وارده شیپالنجون ایخد اکادیما 1600 کی باشه اکادیما 1000 او اود میمونه شیپالان بریم اکای قهرمون شیپالنجون رقم 1 اکاد درو وارده که او اوشتیم اکای اشونجون شیپالنجون پول اکادیما اومده او اوشتیم رفتیم کده میزن شیپالنگو اوشک جون شوا 3600 روبلی او میگیم شیرنا میری داشی هم اکتون شیپالنگو بربوری اومده کجوما اومده شیرنا میریم کسی میزن شیپالنگو او شواشا قبول کجوما قبول میریم داش شیپالنگو کسی میزن او شوا رفتیم رقم 6 شیپالنگو اکای باردین بین اکای همیت بگیرن تا طول سر جبون زنی میریم 11 مده رقمی 7 11 مده اکای شمجون بینن اولا بینن
رقم یک. رقم یک. رقم یک شیپالانگو 21 اومده، بعد نامده. رقم دو. رقم دو. رقم دو 20 اومده. رقم سه. رقم سه. رقم سه 30 اومده. رقم چهار. رقم چهار. رقم چهار 12 اومده. رقم پنج. رقم پنج 10. شیپالانگو بود رقم سه. اگر اوشان میگیم سه با 30 نمر اوشان میگیم. اگر بوریجون پافتور، اگر بوریجون شیپالانگو پافتوری کن، اگر بوریجون بگو اگر ما پافتور نیم بریم داشتیم اوشان میگیم اگر 3600 روبل اوشا بیجون شوا قبول اگر پافتوری باشه که ما پافتوری بریم داشتیم او میگه بریم در اوشا رفتیم رقمی 5 اوشا میگیم اگر رفتیم رقم چوری رقم چور. اگر باردیجو شیپاجا همین دکه با فکر که وقت خفا کردم که بخشش نه وار که وقت اگر خاطیا کس یا که فریبتات کردم که کم اگر گیتو گازادم بخشش فلان یا کس یا که بپشیدن مختون که خدمایی کم اگر خاطی خد که بزیر وای کردن همین زکه معامله کردم بخشش فلان همینجا دکه باردیجو بریم. اگر پوبجون شیپالانجون انا کجون ما خودت میمونه کجون ما 300 روبل زنده باشه کجون من نوبت همین مینیسیم بخشش شکر همین زکه باور کن خاطی خدا که کم اگر ما خیام که خدمت ما که بعد دیدم که نه یا که خود اون اکنس میره ما که قلمجون مینیسیم اون مینیسیم اکی قهر اکی بهردین مینیسیم اکی بهردین مینیسیم بهردین او چی رادا اکی کیمونا قهرمونا قهرمون اکی قلمجون پول نامده شه بچه میریم اکی فخردین جون شه بچه 3600 که باشه که 3900 میشه که 3700 نمونه شیپالانگ 3700 نمونه میریم در شکر ردمی جون نمونه اکی امی جون در نصیب دکه نبوده شیرنر 8 نمونه اکی بوری جون با کلمه رکت همیکنی میریم درشی رفتیم درشی رقمی چور. رقمی چور شیپالانگو 10. رقمی پنج. رقمی پنج 11. رقمی شش. رقمی شش 12. رقمی هفت. رقمی هفت 21. رقمی یک. رقمی یک 20. رقمی دو. رقمی دو 10. رقمی سه. رقمی سه شیپالانگو 11. آنا شیرنر بردی رقمی هفت با 20 میریم رقم یک او شافتن ما میریم داشت قبول اکی بوریجو رکت اکی نکجون ما که بوریجو رکت اکی نکجون ما رکت اکی شیپالانگ میریم او شابال اکر او شامیگیم میریم رقم یک این شیپالانگو آن اکی هشت نفر یک تایی لایک میزنیم شیپالانگو یک تایی لایک میزنیم کسی لایک میزنیم بعد شیپالانگو سه تصویر بیار زمین اکر که دکر سیده سه تاتوز زدگی هایی همون لایک زدگی که سه تاتوز زماده یعنی داشت شیرنا رقم یک همه میگم او شوا اگر باردی جون هم جد اگر باردی شیوا چه کنه کجا من یک الو کن همین زکنه که خیال کنه که خفات کردم وار میکنه که بعد دیگه کسی که وقتا که پریکتور کنه شیفالانگ بعد دیگه کسی که وقتا که پریکتور کنه زنده باشه کجا ما سلامتی شما در کورای که سلامتی شما بریم اکی بوریجو رکت کدنگ یک کجونی ما میریم جکی اکی بوریجو رفتیم شیپالانگو دارشی که پوپ شیپالانجون رقم 6 کجون اخته 200 میمونه میریم شیپالانگو دارشی اکی فخردین که فخردین شیپالانجون رقمی 3 و 1 کجون اخته 3500 میمونه میریم دار شیپالانگو اکی ردمی جون که ردمی شیپالانگ رقمی 7 کجون اخته کجون 1300 میمونه
میریم در شیپالنگ نویس کنیم. اکای امید شیپالنگ جون رقمی 510 کجون اخته 600 روبل میمونه. میریم درشی آمده اکای ما آمده. اکای بوریف شیپالنگ جون رقمی 4 اخته شیپالنگ جون 300 میمونه. رفتیم در شیرنا کلمه در اوشک جون شما خواهدتون در بلبولی خوناتون پول شما رفتیم. رقمی 1 رقمی 1 22 رقمی 2 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 باشه شیپالنگو رقمی 7 20 آن شیپالنگو بردی رقمی 1 اکا باویسی زده اوشا میگه میریم رقمی 2 او میگه شیپالنگو میریم در شیپالنگو همه مرتبه شیپالنگو بردی میریم درشی رقمی 2 اوش ها میگیم بله اکا اوش میریم شیرونه درشی کلیمزه اوش دوان رفتیم. گل بارمان از زمین عجب گلی نوزنین دیر که وضعیتو وزبین باز دار ما در زمین ای نرد میلون اما افغانی خطی زنش در پوز میروان اپی جا اپی سر سرحاد میکنن گوشتینه باز داموش هم میگم. اکای پوب 100 میمونه. اکای فخری جون 3900 میمونه. اکای ریدون 1200 میمونه. اکای امی جون 400 میمونه. اکای بوریف شیپالنگ 200 میمونه. میریم رقمی 2 رقمی 2 11 رقمی 3 رقمی 21 رقمی 4 اکای بوریف جون رقمی 4 آخی خوله ای کارتر او برای ای بینن اکای 11 مده. اکای وطن دور باشه که رویش کنیم رقمی 5 رقمی 5 20 رقمی 6 12 رقمی 7 10 رقمی 1 شیپالنگو 31 ای اوش چمکه رقمی 1 با 31 زده اوش هم میگه میریم اکای درشی اوش بعد کاروچی انا پویز نمیره و میگه خیلی افغانی سینی زنش که میگه شاو چی کنیم که علاقه جنسی کنیم با خیلی زنش میگه که بودرینگ بگم ما پامیدور میگم هرچون در بولو خوان اکه پویونی همونجا داره اکه به ادامه دیگه خوان با خیلی رفته سن شام میشه همسوی پویون شما میفهمن که ای بولو پامیدور بودرینگ گفته گشتن این همسوی پویونداری شما که خوان میگه اوچه مبارک چی سالات کدیس نگی مایونزشون داره با کدیس میگه میریم رقم 2 اوش هم میگیم اکرم نمان شیپالنگو میبریم هیچ که هیچ نفهمیده انیزدو تا حضور مکسیک هم میگیم نرد نیمه اوش هم میگیم اکرم باید اکه اوش هم میگیم میریم اکه پوب جون اوش نیم اکه جون اکه فخردین 4300 میمونه. اکه ریدمی جون 1100 میمونه. اکه امی جون 200 میمونه. اکه بوری جون 100 میمونه. رفتیم شیپالنگو رقمی 2 22 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 32 برای جزیر کردی که بری رقمی 1 10 شیپالنگو بودی آن این برای جزیر کردگی رقمی 7 با 32 اوش هم میگیم اکرم میری داشتیم رقمی 1 آلا بجور اکر بوریجون او اکر کیمون چیون دو ریدمی اکر ریدمیجون او ممکنه اوش هم با لکن خوابو لکن ما پافتور باشه که پافتور میری داشتیم هم وقتونه بروری رفتیم شیرنا داشتیم
او اکای حسین جان خوش اومدی. اکای حسین جان بنویسیم تکر و نامات بنویسیم تشریف فلان. یه تشریف فلان داشتی رقمی یک قبول اگر 200 خورده باشه تا 200 خورده میریم. نمونه شیپانگو میمونیم رقمی یک میریم کلی میزن او شوان. قبول اگر سخانه دو جزبه شیپانگو سخانه دکن بزیان. قبول اگر حسین جان شیپانگو قبول. اگر حسنیدین شیپانگو حسنیدین. میریم موندم اکاجما میریم. اگر پاپ شیپانگو 100 نمونه. اگر فخری جان 4100 نمونه. اگر ردمی جان 1400 نمونه. اگر اومی جان اوش دیم. اگر بوری جان اوش دیم اکو. رفتیم. رقم یک. رقم یک. رقم دو. رقم دو. 31. رقم سه. رقم سه. 11. رقم چهار. رقم چهار. 22. رقم پنج. رقم پنج. 20. رقم شش. رقم شش. 10. رقم هفت. رقم هفت. 21. شیپانگو بور بودی رقمی دو اگر اوشا میگیم با 22 قبول اکاجون اگر بوریجون پاکتو بوشک با 22 میگیم با 31 زده دو با 31 اوشا میگیم اکرا کن شیپانگو می نسیم یک لحظه شیرنا بیاریم شیرنا داشت کن قبول اگر شش بوشک شش دی شیپانگ مونو تکای حسین جان اوچرد مونو تشیر نه مونو تکای میبریم شیپانگو میبریم رقمی آن اگر بیان رقمی سه کالی میزه اون شوا اما کنده بوری رقمی داره اوش هم بگیم میره شیپانگو دارشی اکای پوپ او اوش دیم اکای فخردین 3900 نمونه ولی اکای ردمی جون 1300 نمونه اکای امید 400 نمونه اکای بوری جون راکت هم میکنه شیپانگو میریم یک لحظه شیرونه او میبیان اگر بوری جون شیپانگو 900 اومد اکادیما 800 دوری یک لحظه شیپانگو بان مامی ani budu da otvore samo bilo ani može bude učiti da vas mi Хорошо, без проблем. Если что, если я как-то обидел тебя, извини. Не, ну, я понимаю тебя. Хорошо. رفتیم رقم سه. رقم سه. رقم سه. 22. رقم چهار. رقم چهار. یه بینو خیلی کرد 20 اومده. رقم 5. رقم 5. 20. رقم 6. رقم 6. 12. رقم 7. رقم 7. 20. رقم 1. رقم 1. 10. رقم 2. رقم 2. 20. آن شیپانگو بردی رقم 3 اگر اوشا میگیم 3 با 22 میریم داشتیم او شیپانگو میریم داشتیم اگر اوشا میگیم خش پس قبول های اکای غلام جان امجدی اکای غلام جان امجدی اکای غلام جان شیپانگو امجدی آن سرشی پول پارتوی سرشی اگر غلام جان امجدی شیپانگو قبول اکای ردیشون صبر کنکم میپاتون او زمینو اکای باردیجو اکای غلام جان من امجدی یکم او چرا داره که اکای نبوشه اکای خطی شیپانگو اکای غلام شیپانگو جان امجدی اکای غلام یا وجه شیپانگو خاطر هم میبریم تقسیم میکنیم رقم 4 رقم 3 رو شما میگیم
Акай Бардинҷон рақам 6 ака айхида шена ракета кнака. Рақам 6 ака айхида. Берим дальше. Акай Ғулумҷон бо асар даud шад менесим. Ха чико кунем шефанагу ака набудай. Пур пафтага хидаш нестан Ғулумҷон. Рафтем дальше. Акай Баҳриддинҷон. Баҳриддин шебача рақам 6 ака ҷома айхида ракета кан. Акай Фахриддинҷон картаи 3 дака зада ака айхида мемона 4300 мемона 4300 мемона 4300 мемона. Акай Редмиҷон 1000 така парто имхта 1000 ихта парто имшена ягал няга меша. Рафтем шефанагу дальше. Акай Редмиҷон айхида калима 200 мемона. Акай Умеҷон калима 200 мемона. Акай Буреҷон айхида калима 700 мемона. Акай Баҳриддинҷон шебача 600 рубл акай парта 500 мемона. Мерем кадом мезан шефанагу ошаки ҷон тонша ҳамактонда бурбурӣ. Ау мегем шефанагу дальше мерем. Рафтем рақами 4 қами 4 20 рақами қами 5 21 қами 6 қами 6 11 рақами 7 қами 7 20 рақами 1 қами 1 21 қами 2 қами 2 22 қами 3 омада кадом омада рақами 3 21 шефанагу бурбуди рақами 2 акар оша мегем 2 ба 22 мерем дарши ау мегем дарш мерем. Кара аз оша партем чӣ гуфтем? Ош ҳам мегем акара бале ака ош. Ош шефанагу ош. Қабул ака қартар ака хушрӯ мекашем шефанагу. Акай бурев меге ай партовсунта ака шефанагу партовсунта шедна партовсунта. Партовсунта шефанагу мерем ош ҳам мегем ака. Рафтем ай рақами 3 кадом мезан ош шава. ҳамактонда бурбурӣ 3 тақсим бошад 3 тақсим. Ау мегем мерем дальше шефанагу. рақами 2 зада ош ҳам мегем. бале мерем шефанагу. рӯи кадм акай Редмиҷон рӯи кадм шефала. Ин акай Буреҷон шевада ин халаб барки шудешад. 3 тақсим мекунем. Акай Буреҷон шевада ин зака ин ака 1 тақсим ака ина 2 тақсим 3 ташид. Мерем ай рақами 3 кадом мезан ош шава. Яке меге ош ака 3 тақсим дахида. рафтем шевна дарши. акай Баҳриддинҷон шефаланҷон 400 мемона. акай Фахриддинҷон 4100 мемона. акай Редмиҷон 100 мемона. акай Умеҷон 600 мемона. акай Буреҷон 600 мемона. мерем даши рақами 3 қами 3 10 рақами 4 қами 4 акай Бурев шефалан гуфтайта 3 тақсима гуфтайта ош шава акара мегем 3 та туз задай. Акай дальше хуйнак немешавад ака барои дилотон. Рақами 5 20 рақами 6 қами 6 20 рақами 7 қами 7 12 қами 1 қами 1 11 рақами 2 қами 2 20 шефалангу бурбуди рақами 4 ба 3 та буржхалиф. Ау хайрат зай 800 рубл ош ака 200 рубл падака дора шефалан. Ош мегим акара ош. мере шефалангу далши ай рақами 5 кадом мезан ош шава. хайрат надидиме ош шава шефалангу. کدام مزان شفاهی اوشان جون شوار رفتیم
اینا شیرنا میمونیم یک بار دو بابای نماید دوش کردیم رقم 5 میریم کدام از اون شوا اما کنه شیفانگو برد بوری ای اوشک جونتون شوا شیفانگو اوشک جونتون شوا رفتیم سوکتو اکای باردین جون آخر کدام از 300 موندایم اکای فخرالدین جون آخر شیرنا انا 3900 موندایم اکای ردمی او اوشدیم اکای امیجون 400 مونده اکای بوری جون 600 پلوس 800 اکا 1400 میشه 1300 میمونه شیپالان در 20 کن یکم برو راست میگه اکا در 20 کن اکا یکم برو ما درست میگه اکا سخن اکا 100 ویزه میری رقمی 5 رقمی 5 10 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 12 اکای ردمی پافتوری رقم 1 رقم 1 21 رقمی 2 رقمی 2 11 رقمی 3 رقمی 3 10 رقمی 4 شیپالانگو رقمی 4 10 مودای آنا شیرونر بور بردی رقمی 1 اکا با 21 اوشا میگیم 1 با 21 اوشا میگیم میری دالشین اکای باردیجون رقم 6 دکا کماز داده چیز داده اکای ردمیجون پافتوری اکای ردمی اکای غلومجون امجدی اکای غلوم اکای غلومجون امجدی شه بچه اکای قهرمون امجدی اکای غلوم اکای قهرمون شه بچه جواب میتین یعنی داشت شیفانگو رقم 2 اکای ردمیجون امجدی اکای ردمی شیفالان یعنی کسی زدن اوشا بله اکای کسی زدن اکای اوشا میریم رقم 2 اما تونده بربوری اوش بله اکای اوش میمونه شیفانگو میبریم رقمی که جدو شده اکای غلومجون اکای حسنیدین امجدی اکای حسنیدین امجدی اکای حسنیدین اکای حسنیدین امجدی شه بچه رقمی 7 هم بگیر اکای رقمی 7 رقمی 7 اکای بگیره بگو اکای رکه تکنه میریم دلشی اکای بهردین شیپانا جون او بستو اکای فقط جون از بستو اکای غلومجون امجد بوده اکای غلومجون از اکای حسنیدین بستو نوبت اکای غلومجون با نوبت اختشه بچه یک لحظه بستو اکای غلومجون شیپانا جون اکای حسنیدین بعد همین اکای نوبت اخته میریم اکای غلومجون رقم 7 هم میگیری میریم اکای بهردین 200 نمونه اکای فخرالدین جون شیپالان 4300 نمونه قبول اکای فخرالدین جون هوز اکای جون پول دامو خمیست اکای کی ده حسنیدین در رقم گیریم اکا با هوز اکای همون خیست اکا هوز اکای جون اکای غلومجون در نوبت اشیده میریم اکای چینم دوش قبول اکای غلومجون که غلومجون شیپالان رقم 7 اکای جون اخته 500 دوش اکای 400 نمونه رفتیم داشت اکای امید شیپالان جون رقم 5 اکای جون اخته 200 نمونه اکای بوری شیپانجون 1200 نمونه بره شیپانگون نوبت هم میگم که نوبت کیه اکای حسنیدین با که قهرمون شیپانگون رفتیم داشتی کدام از اوشا رفتیم رقمی 2 رقمی 2 21 رقمی 3 رقمی 3 22 رقمی 4 4 10 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 22 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 شیپالانگو 21 شیرونه رقمی 3 و رقمی 6 مون وارا کده رقمی 4 میری مرحمت 300 روبلی وارا ویگ جونشه 1800 روبلی مرحمت کن شیپالانگو کی میدرویا کن شیرونه بنویسین که کی وارا دست شیپالانگو کی وارا دست کی نیست 4 اکای بوری بتگی بدرور زور شو بارا میریم در شیفانگو رقم 4 گرفتیم کنی 2 5 اکای درم اکای سخن لزوا شه باشه سخن نکن لزوا شه نر میریم دو هم تلفن مزایره دونه که میریم رقمی 7 مخولی مونده شیفانگو رقمی 7 مخولی مونده رفتی رقمی 7 مخولی مونده شیفانگو رقمی 2 5 اکای یک اکای گرفته اکای کمرونجون رقمی 7 اکای خود کلمه راکت تکن شه بچه میریم وارا کده شیفانگو رقمی 3 و رقمی 6
акай Кумрон шевача рақами 7 гирифтай. акай Умиҷон шевача акай Умиҷон ракета кана кажума пул тамош акай Умиҷон ширнар рақами 25 акажума ихтай. акай Фахриддинҷон шевача рақами 1 дуромада. акай Буреев шепаланҷон рақами 4 дуромада. ҳамаатон дар бурбори шепаланҷон вақотун ракета самолёта шинони шепаланҷон ранги Пабло Эскобаро роиш кинед. ау шепаланҷон кан яктай лайка мезанем. яктай лайка мезанем шепаланҷон яктай лайка. о ракета акай умед туда акай гап нест шебача ракета омада шепаланҷ ракета омада. мерим дарши рақами 4 када мезан 1800 ошава. акай Кумронҷон шебачаҷон ракета кан акай Кумрон мерем. ҳаматонда шепаланҷон бурбори рафти. ҳаматонда бурбори шепаланҷон када мезан ошакҷон шава. зинда бошед афтиман. кани автофокус чӯ кане. ракета када мезан. қабула кадима ракета ка мебинем узи. мерем ширна. ина шепаланҷон мемонем. برید مای موبایلش میره مرخم 4 کاله میزنم شیپانگو اوشاکی جونتون شوا این ناتون بیل مخشوم آدین شیپانگو خشوم آدین کسی میزنه شیونه اوشاشا رفتیم داشی اکای کمرون شیپانجون کانی بینم اکای کمرون پلو دوما دکاجون ما اوشتیم اکای امیجون شیپانجون 700 داشتن 700 اکای خود اکای 200 داشتی آنا 900 میشه کاجون ما 300 میمونه правильно کاجون правильно. акай Фахриддинҷон рақами 1 такаҷума дуромада шепача 4300 дошака 4000 од мемона шепачаҷон правильно. акай Буреев шепаланҷон рақами 4 така дуромада 1200 дошакаҷума 900 мемона. рафтем ширна даш када мезан ошакҷон ша рафтем рақами 4 қами 4 шепаланго 11 рақами 5 қами 5 20 рақами 6 қами 6 21 рақами 7 قمی 7 20 رقمی 1 قمی 1 12 رقمی 2 قمی 2 20 رقمی 3 اوشا شیپالانگو قمی 3 20 انا شیرونار بربودی رقمی 6 اکای بحردین اوشا میگیم 6 با 21 میریم دارشی یگان تا دیگه 21 هم نامده 22 هم نامده اوشا میگیم اکرم میریم دارشی اوش بالا اکای بحردین اوشا کای باردین یا اون نبودی کوشه باشه کای باردین شیپانجون یا اون نبودی کوشه نه میری دارشی بیا کای کمرونجون باناباد رفتیم اکای کمرونجون 7 اکای سوری دو رشیدن دو اکای جمع داناباد بنا اسم اکای حسیدین اکای خرامون اکای حسیدین با اکای خیر اکای خرامون با فکر نیست نه وشکن میگه حسیدین نه وشکن دو تا رفتم میگه میری کای کمرونجون بدای سندان باشه فلان میره شیرونه یا بگه شیرونه بلفش میکنین میریم رقمی 7 کدو میزن اوشا اکای باردینجون نمجدی اوشا تاکا так اوز برو شیفالان یا چنیم چی بلنی شیفالان کمیتر قبول اکاجی من وارا بوشا کاجی من وارا قبول اکاجی من میریم شیفالان رو دارشیم رفتیم اکای بحردین شیفالانجون اوش بله 1900 میمونه شیفالان خود اکای 200 دوش اکای 2000 میشه کارتا تمیم مینوس میگیم 1900 میمونه اکای فخردینجون 3800 میمونه اکای غلامجون 300 روبل میمونه اکای امیجون انا شیپانجون اخیر اکای 100 میمونه اکای بوریف شیپانجون اخیر شیپانان 800 میمونه بریم کلمه اوشا رفتیم رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 20 رقمی 2 رقمی 2 22 رقمی 3 رقمی 3 21 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 باشه شیپالانگو رقمی 6 20 آن شیرونار 2 با 22 اگر اوشا میگیم بریم داشتیم رقمی 2 بوریدن او میگیم شیپالانگو بریم داشت اوشا اگر میگیم گلی تیریزا یک تیریزا ریزا یک کس این بوزمو میزن که سوش کنیم برنجی اوشا میگیم اوشا میگیم بله اکا اوش
رفتیم رقمی 3 کلمه زدن اون شک بیان شما هم اصلا بلبولی زیده باشین که باشه فهمه زیده باشین رفتیم رقمی 3 اون شیپانگو میبریم رقم 3 میریم هم اصلا بلبولی رفتیم او شما میگیم اکلا میریم شیرونه دارشی اکای بحردین شیباچه جون 1800 نمونه اکای فخردین 3600 نمونه اکای غلوم جون 200 نمونه نک کارتا دکا بغزای اکای اومی جون 500 نمونه اکای بوری جون 700 نمونه رفتیم رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 12 رقمی 2 20 شیبانگا بور دکای بوریف او شام میگه وکلا 4 با 22 میریم رقمی 5 او شکی جون چوا یا مرگا که خیرات نگفتید شیفالان این کارا پریریشون بله این کارا پریریشون کالتاش در شیفالان این کارا پریریشون کالتاش در میریم رقمی 5 کلمه میزن او شک جون چوا اما اکتون شیفالان بربوری رفتیم کسی زد او شام میگیم وکلا میریم شیفالان باید اکای بوریجون اوش یمون شیفالانگو می نیسیم رقمی 5 بریم کلمه میزن او شک جون چوا هم اکتون بربوری آنها مکان فهمیدین اگر که همونیم خاله آدم میفهمد اگه بوشکو تست جواب تکا که بوزه اگر گراس رفتن میگیره اگر فخر اگر باردین جون 1700 نمونه اگر فخر جون 3400 نمونه اگر غلام جون 100 نمونه اگر اومی جون 300 نمونه اگر بوری جون 1200 نمونه بریم داشت رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 11 ماده شکلان رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 شکلانگو 31 آن اکه باید بودی اکه خیرات بود رقمی 4 با 31 اکه اوشا میگیم میرین داشتی بالا اکه اوش میگیم شوربا شا کلام شوربا شا شیفالان شوربا کلام شوربا میره شیرنا داشت کلام میزن اوشک جون شوا هم اکنده بربوری شیرنا آفتین شیرنا داشت گل بارمان از زمین عجب گلی نوزمین یکی وضعیت وزین باز درمان در زمین یک ببینیم ببریم شیفالانگو میریم رقمی 5 کلام میزن اوش شوا یمون شیفالانگو ببریشم میریم رقمی 5 هم اکنده بربوری اکنده ای آن اکنده گلی سنبار گره گفت که گلت گلی زیز دختان نکن کتگی میریم اکای باردی جون 1600 نمونه اکای فخریدی جون 3200 نمونه اکای غلام جون او اوشت مکه جون ما اکای اومی جون 100 نمونه اکای بوری جون 1700 نمونه شی بچه او میگیم رفتیم دارشی رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 باشه شیفالانگو رقمی 4 20 آن شیفالانگو بودی رقمی 3 با 22 کار اوشا میگیم بریم شیفالانگو کلمه تا کارتا تا اویستا کفوندن در کوره شما بگوین من بکفونم اوشا میگیم اکر اوش اکر غول هفتوری
акай рамҷон салом алейкум. Акай ғуломҷон пафтори шебача оша мегем акарам. Ау мегем мерим даршим. Ош бале ака ош. Акай рамҷон чиё дори шебача сӯзаки хубаки ака. Акай ғуломҷон пас ака. Хушомад акаҷон ман. Акай Ҳусниддин рақами 6, рақами 7. Акай Ҳусниддин рақами 7 шехолан мегирам. Рафтем. Мемони шефанаго мебарем ай рақами 7 мерем акай ошам мегем. қабул акай фахриддин ҳазор ифта ака даво ака мересим. Зинда бош акаҷон ман акай раимҷон саломати шумо дар кора мерем. Акай Баҳриддинҷон 1500 немуна. Акай Фахриддинҷон ҳисоби 2200 ака 2000 од немуна. Акай кимон мерем. Акай Умедҷон 100 дигар кадима ракета мекини. Акай Буре 1600 немуна. Акай Ҳусниддин шебача рақами 7 акай ихта 1200 кадима 900 немуна. ҳазор така дакай ки натем акай Фахриддин дакай ки зинда бош ака. Акай Фахриддин 1000 та даво ака додем ака 3200 дошт ака. ҳол рост меги 10600 мемуна рафте. қабул акадима рамад мере рақами 4 рақами 4 20. Акай Умедҷон пафтори бо рақами 5 рақами 5 22. рақами 6 рақами 6 10. рақами 7 рақами 7 20. рақами 1 рақами 1 11. рақами 2 рақами 2 21. рақами 3 шефаланго 22. ана шерна рақами 3 ва рақами 5 вара када рақами 6 мери марҳамат соҳибо рақаму вара. соҳибо рақаму марҳамат вара ки медроя. кани шефаланго бинависен. акай Ҳусниддин, акай Фахриддин, акай Умид, акай Буред кани эфиротонро пеш кинен шефаланго. ак мерем. Яка друмада чора друардай. Кани акай Умедҷон медрои рақами 2 ака. Мерем акай Ҳусниддин, акай Бардин, акай Умид дара друмада, акай Умедҷон ракета кнака мерем. Вара када шефаланго рақами 3 ва рақами 5. рафтем. Акай Умид шебача рақами 2 друардай. қабул ака мерем. Акай Фахриддин рақами 1 друардай. акай Бурев рақами 4 друардай. ана ки шефанаго ки рақами 6-7 медрура. акай Баҳриддин паси ака рақами 6-7 холӣ мода варада. бале ба пеш ош ҳамода. рақами 6-7 шефанаго холӣ мода марҳамат ки кани 6-7 ки мегирам. Баҳриддинҷон эфир дақиба чака эфир та пеш кин. акай Баҳриддин шебача рақами 6 гирифтай. мерем дар шефанаго ай рақами 6 ош ҳама мегем акара. ау шефанаго мерем дарши. рақами 7 мухолия шефанаго рақами 7 ки мегира. рақами 7 холия шефанаго рақами 7 ки мегира марҳамат ки кани шефанаго марҳамат. рақами 7 эй бача. гӯл баромад аз замин. аҷаб гули нозанин. ветки вазиятон вазин боз даромад дар замин. ки медора рақами 7 мундаиш канеса хушмадо берун дар майдон. акай Кумрони варадрон о акай Нурӯлӣ гирифта. акай Нураҷон хушомадӣ. рақами 7 акай ихта шефанаго ракеташ кин. мере ябор мер шефанаго. бале ака бара. аз зана оша бале ака аз зана ошава. ана шефанаго бо ака ҳам хағав ҷидем шаки мере. ай рақами 6 дам насиби калимтон боша. берем касе мезан шефанаго ошак ҷон ша. акай Нуруҷон ракета ки шебача мере дарши. акай Умедҷон кани акаҷума 400 ака ракета мекини. мерем акай Фахриддин. акай Фахриддинҷон 2300 немуна рақами 1 друвардай.
акай бурев 45 рақами 4 академа дуро вадай 1300 мемуна. акай баҳриддин каҷони ма канисака 1000 доштака 1200 мемуна. ана ки мерим. акай нуролиҷон ракета кина каҷони ма. акай нуролиҷон ракета кина каҷони ма мерим дарши. зинда бошен. акай нурулло шепаланҷо куҷо шудӣ? мерем. акай нурулло шепаланҷо пулаш омада мерем кадам мезан ошаки ҷонтон шава ҳар бурборӣ кани кадам ана ишам минус кадам ишам минус кадам мерем ҳама дода бурборӣ рафтем. рақами 6 рақами 6 рақами 6 22 рақами 7 рақами 7 22 ана чӣ гап мешуда гӯшанд. рақами 1 рақами 1 рақами 2 рақами 2 11 рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 21 рақами 5 рақами 5 10 ана ширина рақами 6 22 омадай рақами 7 шепаланго 22 омадай бозимон вараҷон шуда ай рақами 7 мерем шепаланго марҳамат кинен 900 рубли вара ҳама будура шепаланго 5400 рубли мешавад. соҳибои рақамҳо бугӯед ки ҳастен ё ки ҳастен. соҳибои рақамҳо кане бугӯед ки ҳастен ё ки ҳастен. 5 вара гуфтай. акай умедҷон дуд паса шепаланҷон дуд паса шерна. акай умедҷон дуд паса шепалан кани бинависа каҷома мерем. вара када шепаланҷон рақами 6 рақами 7 як се вара гуфта. акане ки риск када як се дур омадай 4 дур омадай. акай умедҷон кане бугӯ акай рақами дуд паса ё ки вай. акай умед мерем. вара када рақами 6 7 мерем. акай буриев шебача рақами 4 дур омадай. акай фахриддин шебача ду пас қабула дура ягон кас бигира маълумат. акай умедҷон ракета кунаки рақами дура ки мегирад 900 рубли. акай фахриддинҷон рақами 1 3 дур омадай. акай буриев шепалан рақами 4 дур омадай. рақами думо холӣ монда шепаланго рақами 2 ки мегира кани шепаланго бинависем. рақами 2 гул баромад аз замин. о наред бинам ракета домадай каҷои ма ракета домадай ка ракета омада ширна мерем. рақами думо холия шепаланго рақами дура ҳеч кам намегирад. шепаланго вара шуда 900 рубли риҷмо 5400 рубли мешавад. рақами дурам бигирем. ин хеда шепаланго 4500 рубли ошак ҷонтон шавад. дамобайатон кадом мезана ош шава кадом мезана шепаланго ош шава бояд инак картара хела шепаланго шуридем ғавҷидем масаж кадем. не акай умедҷон ирӯз ака падарка неста ширна. ирӯз акай ма хидмака бугум така ҳозир я вараи 60000 дур омадем ака полниси ҳамара 20 рӯза кор мон ака полниси рафт вараи 60000 да полниси рафт тамом. шебина вазият мака катоқад я ширдата чубане мерем. арақами 5 арақами 7 кадом мезан ошак ҷон шава. арақами 7 мезан шепаланго кадом мезан ош шава. рақами 2 холия шепаланго рақами 2 мемона шепаланго мебарем ака ай рақами 7 мерем 4000 ош шава рафтем 7 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 4 5 6 1 2 3 ина ай квартира сир мекунад шепаланго пул неста ки бурам ягон ҷо квартира симат кунем мерем. акай буриев акай буриев рақами 4 каҷома дур омади шепаланҷон 1300 дошта каҷома 400 мемуна. акай фахриддин ана ка каҷома 2300 дошти минуси 1800 500 дигар мемуна шебача 500 дигар мемуна. акай ана чӣ шуди ки бо дур омадай гӯяд
Акай умид рақами 5 акаҷи ма дурмадӣ ак шепанҷо ҳозир вақт акай сон мекунам. Акай умидҷон шена ахир акай ма 100 рубли дигар мемона. Берем кадом меза ошак ҷон шава. Нарад бинем ме зинда ошакаҷон ма. Кай ранҷо зинда бош мерем. Рақами 7. Рақами 7 шепаланго 22. Рақами 1. Рақами 1 шерунар 10. Рақами 2. Рақами 3 охир. Рақами 3. Рақами 3 22. Ана бо чӣ гапи шуд. Рақами 5. Рақами 4. Рақами 5. Рақами 4 20. Рақами 5. Рақами 5 11. Рақами 6. Рақами 6 боша шерпаланго 11. Ана шерунар. Рақами 7 22 омадай. Рақами 3 22 омадай. Ана ки шерпаланго 2200 рубли кивара медуроям кани бинеси шерунар. Ёши ҷадавдай 2200 рубли. 2200 рубли кивара медуроям кани бинеси нанаки шерпаланго 2200 рубли. Ау шерпаланго бо вараҷон шудай. Ана шерунар ҷои ҷангш ана инҷа бо сар шуд. Мерем. Дуб қабулай баъди вара. Қабулай кажома баъди вара бошам баъди вара мерем. Ки медуроя шерпаланго кани бинависин. Шерунар ки медуроя? Қабулай ҳоз ҳеҷ кана дуроя кабиш. Тамом. Агар ки надуроя шерпаланго да ҳар шака тақсим мекунем. Оша меем ҳар ҷа тақсим мекунем. Рақами 7 соҳибаш кияй? Рақами 7 соҳибаш. Кани соҳибаш акай алоқада бро. Гап тамом. Гап нест акай Раимҷон ҳоз акай ма суҳбат мекунем. О квартира ча шерпаланг. Мерем. Гап тамом шерунар гап тамом. Берем шерунар. Рақами 7 ки буд? Бини сара вайрон шуда шерпаланго. Рақами 7 акай Нурулло буд мега каш. Акай мега каш чикор шинем? Магарам бикашем. Акай Фахриддин шебача каш мега. Шерпаланҷон каш мега. Акай шерунар рақами 7 якум вараша нишода рақами 3 мерем агани. Шерпаланго ягонсими брен хай. Ягонсими брен якнимсими брен акай Фахриддин. Бале. Акай Нурулло қатиш акай якнимсими бра охи 3000 акай мемона та шерунар. Якнимсими бра. Якнимсими брен шерпаланго кадом мезан 3000 рубл акай оша бара. Мани шерпаланго Тамом акай Нурулло ҳазори дака розӣ. Акай Нурулло ҳазори да розӣ шерпаланг окей боша акаҷома окей кин касе зад шерпаланго 3000 тоза мегира. Ҳамедга да нафар никиш мемоне шерпаланго ина бояд бургаш шерпаланго блеф шурида. Бояд бургаш шерпаланго блеф мекунем. Қабул аст. ҳазори шерунар рақами 7 рафтан кадом мезан ош шава. Тамом. Ина мемоне шерпаланго ина якта тақсим кардем мебиремша. Ай рақами 3 мерем. 3 7 3 7 3 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 мемонем мерем. Рақами 3 рақами 3 10 омада шерпаланг. Рақами 4 рақами 4 шерпаланг. Ия бинона када да насибу ши будай 3 та 10 омада када оша мегем. Эн нарад бино шебача 3 та 10 оша 1000 рубл дака менесем. Акай Нурулло бунайс да ватсап ака ракета да гардан наиста мерем. Ай рақами 1 мерем оша акада мегем. Бали ош. Берем дар шерпаланго 3000 акара оша мегем. Бали акада оша ана ҳама каса да ҷакон мешнем мерем дарши. Берем шерунар
Oşağı megim akaram. Au şefalango oşağı megim akarabin. Banasi بود باشه با 300 رو بولمه درو شیفالانگو 3500 میگیری میری وقتی نصیب شیفالانگو نصیب تانی او شامگی اینجا دنا ایلو کم کارتا را چپاروسا بشو کی دنا نصیبش باشه هوا دم میری کای رنجو زنده باشه کجون او شامگی ولی یک صفحه نویس کنم شیفالانگو مثل خاطر مرا ببین تلقاتو میکردم میریم اکای نورولو شیفالانجون 3500 اکا داداست من دور شیفالانجون بنای سفر راکت تشکیل میریم اکای بحردین جون شیفالانجون رقم 6 اکاجون اخته 1100 نمونه شیفالان رفتیم دارچی اکای فخردین جون فخردین 3 و یک اکاجون اخته که 1500 1000 خد یکی مازو میشه 1300 نمونه او شام میگیم اکا هیچ گام نیم اکای امی جون شیفالانجون رقم 5 اکاجون اخته و اکاجون راکتش میکنی 100 رکه 100 دیگه که راکت میکنی رفتیم دارچی اکای بوریف شیفالان رقمی 4 اکاجون اخته انا 300 نمونه شیفالان خم کار ریسک کردی درمالی نکی نبودن بله اکا زنده باشه اکای حسنیدین شیباچه رقمی 7 اکاجون اخته شیفالان جون 800 نمونه بله او شام بگیم اکاجون من بریم دلچی او شوا رفتیم شیفالان گفت رقم 1 31 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 شیفالانگو 20 آن شیرونه بودی رقمی 1 بس 1 اوشا میگیم اکرم میریم داشت رقم 2 او شیفالانگو اوشا اوشا میگیم اکرم رفتیم رقم اکای امیدون پافتور شه بچه اکای امیدون پافتور شه نه قبول اکادون مخ شما شیفالان انا کی جدا کی نبوده اگه قهرمان شیفالانگو بنویسین رقم 25 خولیا مرحمت میگیره اکای کم شدنمون رقم 25 خولیا شیفالانگو بنویسین میگیریم مرحمت کنیتون 25 شیفالانگو 25 خولیا شما دکه امیدون شه بچه شما شه نه این روز نش لکه بوی روز دیگه که دیرو یاد شیر شیفالان چی بودی بره رقمی 25 خولیا همون شیفالانگو میبریم 25 شیرنا 25 خولیا شیفالانگو 25 خولیا معرف میکنه اکوی من بره شیرنا دارچی اکای بحردین شی بچه جون حضور اول میمونه اکای فخردین جون شیرنا 1700 میمونه اکای میریم دارچی رفتیم شیفالانگو داشتیم رقم 25 مخوله اکای بوریف قبول اکاجوم قبول میریم اکای بوریف رقم 4 اکاجوم اخته 300 اکاجوم 200 نمونه اکای حسینی رقم 2 اکاجوم اخته شه بچه اخد میمونه اکاجوم 700 روبل رفتیم دارچ کلیم از اوشک جون شو رقمی خای 57 ایکون اکید کنی کی میگیره اکای رقم گیرمون باشه مرا رقم 2 سه تا دا ای اوشو چوا رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 21 رقم 1 10 شیفالانگو بودی رقمی 2 اکر اوشا میگیم 2 با 3 تا دا رقمی 5 مخوله شیفالانگو کی میگیره اوشا رقم 5 رقم 3 میریم رقم 5 شیفالانگو خولیه هر شیفالانگو رقم 5 خولیه شیرنا میری داشت خولیه شیفالانگو بربوری
رفتیم. رقمی 3. کلمه آشا. یک گل برآمد از زمین، عجب گلی نازنین. یکی وضعیت از بین، باز درآمد در زمین. نمونه شیپانگو میبریم رقمی 3 میریم کلمه آشا. رفتیم. همه وقت شیپانگو بور بوری. رفتیم. اکای بحردین جان شیبچه 900 روبل نمونه کجیم ما. اکای فخردین جان 1500 نمونه. اکای بوری جان 100 نمونه. اکای حسینی شیرنر 1200 نمونه. میریم خواهی رقمی 3 همی 3 20. رقمی 4 همی 4 12. رقمی 5 حفیظ همی 5 20 اومده. خاک خنک اومده. رقمی 6 همی 6 11. رقمی 7 همی 7 20. رقمی 1 همی 1 22. رقمی 2 باشه شیپالانگو 20. شیانه بودی رقمی 2 1 با 22 اوش آمیدی میریم داشتیم. هنه شیانه چیزه میشه یک طرفم اوش آمیدیم اکره بالیم. اکره نورولو باشتیم که دوستاب نایسته هایی اوش آبالیم. اکره نورولو شیپالان میریم داشت شیپالانگو هده میزن اوش آبا هم هست مونده شیپالانگو بوری میریم داشتیم. رقمی 2 پس میده اوش آبا اون شیپالانگو میبریم این شیرنر. رقمی 2 میریم هم هست مونده بوری. این 5 جاب میکفته ای اوش آبا کنیم رنگی کارتا همدو را بوی چیم ما میریم. رفتیم. اکای بردین جان 800 نمونه. اکای فخرین جان 1900 نمونه. اکای بوری جان اوش دیم. اکای حسیدین 1100 نمونه. رفتیم. رقمی 2 رقمی 2 11. رقمی 3 رقمی 3 21. رقمی 4 رقمی 4 20. رقمی 5 رقمی 5 یک نوخی 12 مده. رقمی 6 رقمی 6 10. رقمی 7 رقمی 7 10. رقمی 1 باشه شیپالانگو 21. آن شیرنر رقم 1 21 اومده. رقمی 3 21 اومده. رقم 4 میره مرحمت کنیم وارا. رقمی 5 7 فولیه کی میدره وارا پافتور قبول. اکای بوری جون وارا میدره. اکای بوری جون وارا میدره. کن اکای من بنا ایش شیپالان میره شیپالانگو وارا کدای بنا ایسا کجون ما وارا کدای شیپالانگو. رقم 1 رقمی 3 کی وارا میدره. اکای حسیدین وارا درومدای. اکای حسیدین شیبچه رقم دیشه درو باردای. اکای بوری جون بنا ایسا کجون ما وارای. اکای باردین درومدای. رقم 5 6 موله مرامت کی میدره 5 6. اکای بحردین جون شیپان جون رقمی 6 درو باردای. کی میدره مرام 5 6 خوله ای پانگو وارا. بریم داخل شیپانگو کارتر ما کدام میگی. اکای بوری جون رقم 4 دقیقه 12 یا خالی. اکای بوری او شیپالان میره شیپالانگو داشتیم. همه کنده شیپالانگو بوری کسی زن خونش پوری شوا. اکای بوری جون اکای بوری رقم 4 دقیقه و شیپالان
ولی اگر بروجون بگو که رقم 4 دقیقه ما واره یک چخالی و بس اگر نورولو 1 منوت دو اگر 5 7 مخولی اگر یکی نورولو 5 7 مخولی مرامت اگر لباس شبیه فورا هر شمیتون کنید باشه بریم اگر بوری شیفانه جو رقم 4 دقیقه واره بریم شیفانه داشتیم واقعا کارتا اشودا نه چی نمونیم اکای بوریف شیپالان جون رقم 4 دقیقه وارد هسته یا که نیست شیپالان اکای بوریف شیپالان جون کنه کلمه یک الو بگو او ها گفته اکای نورلو رقم 7 5 اکا کدومش میگیری 7 5 اکا بگی اکا میکشیم اینا شیپالان کارتا شوردگی موندگی تاپ تایورای قدر کی شورده میری اکای بوریف جون شیپالان جون 5 اکای بوریف رقم 4 گفته اکای نورلو شیبچه رقم 5 میریم کادر میزنه یکی مازو اوشک جون شو رقم 7 خونی مونده میری وزیر از تو نمیتونی شیپالان گو او بچه 4 تقسیم گفته اوج کاش دیمکا بیا خاطر سخنی اوج کاش دیم شیپالان نام نسی 4 تقسیم اوشک 4 تقسیم شیبچه میریم کادر میزنه شیپالان خود باشه هم وقت بولبولی یک 4 تقسیم شد یک قبل تقسیم کنیم میمونیم یک تا دو تا خیلی دیگه چی نمونده کجا بگیریم بو اینا 4 تا میشه آنها که ایجا میگیریم ایجا اینا همه میریم شیپالانگو کالا میزن او شاشه 1 2 3 کان شیپالانگو کافون میکنیم میریم بابا گو میریم اکای حسنیدین شیپاچه رقم 2 کلمه درو واردای اکای حسنی جون اخیرا کلمه 800 نمونه 1100 داشتای اکای بحردین شیپالا جون 800 داشت کلمه 500 نمونه اکای بوریف او اوشدیم اکای نورولو شیپاچه جون رقم 5 کلمه درو واردای 3500 اکا داشتای اکای نورولو خود که در واتساپ نوشتیان که 3200 نمونه شیپاچه بریم کلمه زنه شیپاگو اوشاوا یکی موضوع رقم 7 بوزده نیست بریم رقم 4 11 اکای کی پافتوری رقم 5 20 رقم 6 20 رقم 1 20 رقم 2 20 یه بچه آنها که رقم 3 ریشهشی رقم 3 21 آنها شیانه بودی رقم 3 اکر اوشا میگیم 3 با 21 بریم دارچی کو اینی جدن یک سوز دیگه اوشا ولی اوشا اکر نرونجو نوز اکر رکتش میکنوشیم نه 3200 جمعه رکت میکنیم اکر بوریجون پافتور اکر بوری بریم دارچی کابل اکر جمعه پافتور روش اکر جمعه پافتور بریم اوشا میگیم اکر رفتیم رقمی 4 میریم شیپانگو اکر نورولو رقم میگیری اکر نورولو شیبچه رقم میگیری بیواره بوزی عبیش نکر رقم میگیری میره شیپانگو کسی میگن او شانسه نمونه شیپانگو میبریم رقمی 4 میریم کدو میزن او شانسه هم وقت بودن او میکنیم شیپانگو میدرو رفتیم دارچی اگر بحردین جون شیبچه 400 رو بودنمونه اگر فخردین 1000 کیلو 1500 3400 میشه که جمعه 3200 میمونه اگر بوری جون راکت هم میکنه که جمعه اگر حسینی جون شیرنا راکت که جمعه میمونه 700 روبل پرای نه که جمعه میریم داشتی
همه اکر پلش راکت کنین. چی گفتین؟ او میگیم شیپالانگو چی؟ گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وضعیت بدبین، باز درآمد در زمین. میره شیرینان رقم 4. رقم 4 شیپالانگو 23 اومده. رقم 5 رقم 5 خاک خنک اومده. رقم 6 رقم 6 20 اومده. رقم 7 رقم 7 11 اومده. رقم 1 رقم 1 20 اومده. رقم 2 رقم 2 21 اومده. رقم 3 باشه شیپالانگو 20 اومده. شیپالانگو برو یکا اوشا با 23 میری در رقم 5. او میگه میری در شیپالانگو کسی زن اوشک جان شوا کرا پلش پارتوین. او نارد بینم اوش با یکا اوشا میگه 3200 روبل اکا راکتش. اکا نورجان همجا دی اکا نورجان پول اکا پارت تماما. میریم رقم 5 کلمه زن اوشا اکا را اوشا میگه. اوه بچه این اکای صوبی جون ایفیر تقریبا چی؟ اکای صوبی ایفیر تپش کن شه بچه اکای صوبی جون ایفیر تپش کن. بیره شیرنا رقم 5 کلمه زن اوشا میشه. نمونی اکای صوبی جون همجا دی اکای صوبی زنده اوشکن نورو جون شه بچه زنده اوشکن اوشک جون میشوه. اوشک جون میشوه. اکای صوبی جون ایفیر تپش کردی شیپالانگ ایفیر تپش کردی میری در چی؟ اکای بحردین 300 نمونه. اکای فخردین 3000 نمونه. اکای بوریف اون اکو میری در چی شیپالانگو. انا یک لحظه شیرنا یک لحظه شیرنا یک لحظه. اکای بوریف شیپالانگو آخر دکاجیما 600 نمونه. اکای حسنیدین آخر دکاجیما 600 نمونه. رفتیم در چی؟ زنده باشیم. اکای صوبی جون همجا رقم نمیگیره. اکای صوبی بریم رقم 5 رقم 5 22. رقم 6 رقم 6 10. رقم 7 رقم 7 21. رقم 1 رقم 1 20. رقم 2 20. رقم 3 21. رقم 4 شیپالانگو 20. شیرنا наконец سرش کردم آخرش کنش خبدم 5 با 22. اکای صوبی جون رقم 5 هفت مخولیای 5 هفت اکای خولیای شیپالانگ چندم کن بوده؟ ششم هفتم پنجم چهارم کن بودن. رقم 5 هفت مخولیای شیپالانگو مرحمت کنین. قبول اکای صوبی جون 5 هفت اکای اختای راکت اکن شی باشه سامانیو دکای 5 راکت اکن. او میگه شیپالانگو میره در رقم 6 او شوا میگین گل برآمد از زمین، عجب گلی نازنین. کو افتر فوکس بود نشده. بریم کسی زن شیپالانگو اوشتک جون شوا هم اخونه بربوری. بریم شیرنا دمشی بزنیم کلا پوسته باردار عزیز. نمونه شیپالانگو اینا 3 تقسیم شیپالانگ کردن. رقم 6 میریم کدوم بزن او شوا هم اخونه شیپالانگو بوری هم اخونه شیپالانگو. او اکای فرخجان سلام علیکم. او اکای فرخجان سلام علیکم. سوزی خوبی اکا میریم در چی؟ اکای باردین جون نیا بینا کجوما کارتا اکای پیش اکای فخر وطندار روی کردن داکو یا نصیحتش کنه 200 میمونه 300 داشت. اکای فخرین جون آخر کجوما میمونه 2800. اکای بوریف شیپالانگو آخر کجوما 300 میمونه. اکای حسنیدین آخر کجوما 500 میمونه. اکای صوبیر 5 7 آخر کجوما راکت کنه کجوما میکافون میشه. فرخجان سلام علیکم.
кайф рухат чор дори шепалан сози хуби акамати хубай кор борако чӣ хел ака мерин дар шепалангу мерин даши акай собиҷон пурод акаҷои ман омад ака 400 дига дор шепалан мерин рақами 6 рақами 6 шепалангу 22 рақами 7 рақами 7 10 рақами 1 рақами 1 11 рақами 2 рақами 2 20 рақами 3 рақами 3 21 рақами 4 рақами 4 12 рақами 5 уша шепалангу 20 ана ширнар бурбурди рақами 6 акар оша мегирем ба 22 ошава омадаги акай собиҷон омада ака рафтем ака конта рафтем ябор мерем гуфтем ку ака омадай мерем шепалангу даш ай рақами 7 рақами 6 оша мегирем шепалан рақами 6 оша мегирем ау шепалан мерем даш рафтем بعد پاسپورت میریم مثلا سولوجون شه مثلا پاسپورت میریم بریم زنده مشتاقه باردی شه مثلا زنده شه بریم ای رقمی هفت میریم شیپالانگو خرده میزن اوش شرکه میمونه شیپالانگو میبریم میریم ای رقمی هفت همه خونده برگوری رفتیم یک گل برآمد از زمین رفتیم اکای باردینجون شیپالانجون اخیر اکای ما 700 نمونه اکای فخریدین 10600 نمونه اکای صبیجون 200 نمونه اکای بوریف 200 نمونه اکای حسینیجون شیرنر 400 نمونه بریم کادو میزن او شو رفتیم رقمی 7 رقمی 7 22 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 31 آماده رقمی 4 رقمی 4 22 وارای جزیر کرده که فخریدین رقمی 5 رقمی 5 10 آماده رقمی 6 باشه شیپالانگو رقمی 6 11 آنا شیرنر بول رقمی 3 اکا با 31 او شاملی میرین دارشین Vale acá. Karta nav kumta o bardan karta kızına var kan var şaka sukan da kan lezba. Akay Saydullah salam aleyküm. Ben Saydullah John salam aleyküm akar. Verin karta ne kalın karta bu. Karta akar ki ne yapın? Kabul akar. Nav boşa şey falan nav hoş mekni. Legi akay sobir ay bir karta ay. Akay Saydullah John salam aleyküm sözü خوب akar. ای سایدولو هیچ که کجا من داناباد نیست که بیست سکن داناباد اکای یکم وشار نیستی بریم دال شیپانگو جوی خولی اکجون ندارم اکا اوش داد اکا هیچ که نیست شه بچه جوی خولی ندارم اکا اوش داد اکا هیچ که نیست اوزی جوی خولی شیپان ندارم اکا اوش داد اوزی هیچ که نیست شیپان بریم شیرنا دال شی اکا دیگه کار نشون میریم Kani rafting. Anakı şifalı bir ilaçı. Mevzuya peşkeş mi? Kabul akar memnun şaşıvalan. Rost megi akar rost megşina. Verem şifalango. Çiol dar akadırma. Akar umed draft akar akay sobijon akar umed draft akay umed pas گفت akar umed şifalanjo ma vaziyatcha midunum akar umed şifalan ma vaziyatcha midunum shilla akhi memon şifalango memonim raftim ay kani sofnim chashi 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 az memon şifalango karta رو جمع میکنیم شیرنا karta رو جمع میکنیم memonشه anakım raftim
این کارتای نو گرفتیم کنی شیپانگو چی گپ نشوا ها مطلب بود او کارتا که اکای رد نمیتونه اکای سوبیجون اکای رد نمیتونه توش باور هم وقت دارم بریم رقمی اکای سایدالی اف شیپانگو چیو داره اکای سایدالی اف شیپانگو سوزی خوبی نریم آخ شیپانگو کارتا را نو کردیم کم ببینیم که چی گپ نشوا کارتای نو هاست ناس کردن میگیرن بریم داشتیم آن تقوی بهتری نکن بهتری خوش اومده نکنم شیپانگو خوش اومده شیرینک خوش اومده یا وقتا شیپانگو بلوک کنیم بریم کدام اینجا اوشا عرقم چور میریم آن اکنده بربوری بمونه شیپانگو بریم عرقم چور کسی زد اوشا رفتیم شیپانگو داشتیم گل برامد از زمین عجب گلی نورزنین دید که وضعیت وزمین باز درامد در زمین او شیپانگو میریم داشتیم آن رفتیم اکای بهردی جون 600 میمونه اکای فخردین جون 3000 او اد میمونه شی بچه اکای صبح جون او اوشتی مکا جون اکای بوری شیپان جون آنا 100 میمونه اکای حسینی شیرنر 300 میمونه ولی اکای او میگه میریم داشتیم هستی زد او شام میگه شیپانگو هستی زد او شام میگه رفتیم رقمی چور خمی چور 22 رقمی 5 خمی 5 20 رقمی 6 خمی 6 21 رقمی 7 خمی 7 11 رقمی قبول اکادیما می نسیم در رقمی 1 22 کی ما در پول پارسنتا شیپانگو رقمی 2 10 خمی 3 خمی 3 20 آنا شیرنر رقمی 5 رقمی 4 رقمی یک مون وارا کده رقم 5 مرحمت نی وارا 300 وارا شیپانگو اکای ایندیویدوال خود پارتنر شیپانگو قبول اکادیما اوش داده منس اکای سوبیجون پافتور شیپانگو اکای سوبیجون کد اکادیما سخن کن شیپانگو کاری منسیم وارا دا کی هست کی نیست کتو است بریم او اکای حسینی وارا گفتن بریم شاش اکا وارا گفتن کانی اکای سوبیجون هست یا کنه باشه که اون کذاب درون وارا کده شیپانگو رقمی یک رقمی 4 اکای یم درون ماده اکای سوبیجون کنه کدوم بگو اکای فخردین شه بچه رقمی زنده باشه رقمی 3 ایخده اکای بهردین شه بچه رقمی 6 اکای ایخده 5 7 وارا گفته قبول اکای نه 5 7 اکای وارا اکای خودش درون ماده سوبی رقمو درون ماده نویست مکاجوما نویست میریم اکای ایدیبک جون بوکی اکاجوما چانس اون پافت اکاجوما تام اکای چانس پافت اکای تام میریم که بخجون رقمی اکای بارن رقم 6 درو وردای اکای حسنیدین شه بچه رقمی درو وردای اکای سوبی جون شه نه رقمی 5 7 درو وردای او میگه میریم درش انا که بریم نوباده یکم اوچرد اکای کیمونای ایدیبک ای دی بک شه بچه جون یا بیان حس خطر نمیفهم ای دی بک انگلیسی پنجاب زاد گفته نارد بینمی قوی نمیریم اکای ایدی بک جون بریم دارش ایدی بک شیپان جون 600 روبل پافت اکای 600 روبل دور دست میریم پاو شیپانگو شهرخان پای میره کاده میزن او شوا هم اکتون دا شیپانگو بربوری هم اکتون دا شیرونه بربوری رفتیم رقم 5 کسی میزن شیرونه 1800 روبل اوشن جون شوا او شیپانگو میریم داشتیم زنده باشین افتر ما زنده و سربالا میشین افتر 5 7 زد یک یکورم نگه که تو ترقم برد نشوا یک تشوید برکنو خطر دیوال نباشه که اختان که رنگ که وطندوب طرف دیوال میبینیم مازتایی نره بینم زنده باشه که یکی جون دیوک جون زنده باشیم مازتایی نره بینیم رفتیم رقمی 5 قدم میزن او شوا یا ارگه شفانگو بدهش میکنیم خونده بربونی رفتیم میمونه شه پلانگو میبریم شه رقمی
5 بریم کدومیزا اوشوا همه خدا شیفانگو بور بوری همه شیرنا بور بوری شیفانگو خودش همون 600 رو میگوینده نه یکی 1800 شی باشه 1800 شی نه 1800 میریم داشتی کنی سوکتوب اکی فخرالدین جون رقم 3 را کلمه درو برده 2700 نمونه 3000 داشتی رفتیم اکی بخریدین رقم 6 کلمه درو برده که 600 شی بالان 300 نمونه رفتیم داشت اکی حسنیدین رقم 2 کلمه درو برده چه بچه‌مون 300 داشت کلمه او اوشدیم اکی صبح جون رقم 5 7 کلمه درو برده اوشوا بالا کس حد فوید داشته فلان دیرکجون افیراتون رو پیش کنین شیپالانگو افیراتون رو پیش کنین که دیگه افیر تا پیش کنین که افیر داخل دای افیراتون رو پیش کنین رفتیم رقمی 5 کلمه بزن آشا رقمی 5 رقمی 5 11 اومده کلمه رقمی 6 رقمی 6 آنا شیروینار تیگر شتوتی за тигра یا ببینید алабуҷо اومده 33 اومده اگه ببینید که آقا چی میشه میشکن رقمی 7 11 یا فقط کلینکر میزنه رقمی 1 رقمی 1 21 رقمی 2 رقمی 2 آنا بوز حیوانی دیگه شده رقمی 2 3 تا 10 اومده آنا که ببینید چیکار میشه بود رقمی 3 رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رو میبینیم شیپالانگو رقمی 4 رقمی 4 شیپالانگو 10 او شواتاکا رقمی 2 با 3 تا 10 او بگو اکای سوبیجو پافتوری بردی رقمی 2 با 3 تا 10 آنا بودی چیش داریم های کارم نیست شیپالانگو او میگه شیپالانگو میره داشت اکای سوبیجو پافتوری شیپالانگ یه ریشونه دارچی اکر اوشا میدیم باید اکر بردیو اوشا یک اکر بردی کارت اختم کنم زود باید اومده ایده 33 اومده ایده گفتم بود یا بیون یا فقط کینکم اشکنم همون اکر سوبیجون پافتور بوشه کلون پافتور میریم دارچی یک بودی سفیره اومده ای نمونه شیپانگو میبریم رقمی 3 میریم اوشا کنم میگیم داناسی میده اوشا که جون شوار کرد حسندیم جان اونزانی گفتی بارداری بریم در شیپانگوی سوکتوی بانک اکای بحردین جون شیپانجو اخیرا کلمه 200 نمونه اکای فخرین جون 2500 نمونه اکای سوبی جون راکتا کن اکای بوریف او اوشتی مکاجون ما اکای حسنیدین شیپانجو اخیرا کلمه 1700 نمونه شیپالان اکای سوبی جون پول دوما در کلمه 200 دیگه داری پول دوما در کلمه 200 دیگه داری اومده کلمه 400 اومده که 200 دیگه دور شیپالان بریم همه اکتونده بوری شیپالانگو دار شی رفتیم رقمی 3 رقمی 3 12 رقمی 4 رقمی 4 21 رقمی 5 رقمی 5 10 رقمی 6 رقمی 6 20 زنده و شکر زنده و شکر رقمی 7 رقمی 7 11 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 رقمی 2 شیپالانگو 21 آنا شیرونار رقمی 2 قطعی رقمی 3 واره کدای 3 سرولی رقمی 5 میریم مرحمت کنید 3 سرولی واره کی میدونه شیپالانگو 3 سرولی واره کنی سویگو رقمو گپ تمام سویگو رقمو گپ تمام کنی کی میدونه شاشا که باردینجون درو برده یک 3 را درو برده اکای سویجو رقم 5 درو برده کنی رقمی 7 مناکمه درو میریم واره کده شپاگو رقمی 2 رقمی 4 رفتیم 7 اکای نورولو میریم اکای نورولو شبچه نورولو رقمی 7 اکای درو برده اختای اکای سوبیجون شینا رقمی 5 اکای اختای اکای فخریدین شپالان رقم 1 3 اکای اختای اکای
Собирҷон Шепанҷон рақами 5 ихтай. Пулотона ракета мекунем Шепанҷон кадомитон ки пултон намереса ракета кунем Шепанҷон мерем даши. Ай рақами 5 кадом меза ошак ҷонтон шава. Ау Шепанҷон рафтем. 1800 рубле ош шава кадом мезана. 1800 рубле ош шава. Акай идирекҷон эфир катеш накадем на. Қабул акай Собирҷон қабул акай суханон безка. Вере Шепанҷон ай рақами 5 кадом меза ош шава канин. Ҳама кунда бурморӣ. Верем. Кас еза Шепанҷон ош шава. Кас еза Шена ош шава. Верем дашти. Бале ака ош шава кас бизана. Дасташ нашевна мебирем. Мерем Шепанҷон ай рақами 5 кадом меза ош шава рафтем. Ака нуруро Шепанҷон ракета кунем мерем дашти. Рафтем Шеруна рафтем. Акай Баҳриддин кани ҷо ки нестам. Акай Баҳриддинҷон рақам 6 ака дуроварди академа 100 дига ака худо ака ракета мекунӣ. Мерем. Акай Фахриддин 2 така ракета рака дуроварди айхда академа 1900 немуна. 2500 доштай. Мерем дарчи. Акай ана Собир худам ака 100 дига ака ракета мекунӣ. Акай Нурулло шевача канисти. Гуфта 6 омада акаҷома айхда акаҷома 500 дига дор Шепалан. Кай Баҳриддинҷон 500 дига дор акай Нуруллоҷон пул домада мерем. Када мезана ошак ҷон шава 1800 рубле рафтем. Рақами 5 рақами 5 21. Рақами 6 рақами 6 11. Рақами 7 рақами 7 се табобу як насиби акара дидем. Се табобу як омодай. Рақами 1 рақами 1 11. Дига чива намезанам кузо буромад. Рақами 2 рақами 2 20. Рақами 3 рақами 3 20. Рақами 4 рақами 4 акай буреб ябинан. Рақами 4 чи омадай 33 омадай анаки бози мурда бошяк ҳодисате вештеса. Буди рақами 7 акал оша мегем 7 ба 3 та бо як бо тохошум омадай. Қабул акай буреҷон ракета кинакаҷоним акай Собирҷон пафтори кани рақами 7 мегирем. Акай Собирҷон пафтори шевача. Кай акаҷома сухан кун. Ош ҳам мегем акара. Ош бале ака ош. Ош бале. Акай Собирҷон пафтори акай Собирҷон. Ош бале ака ош шава. Мерем дарши. Кай Собирҷон. бале. Ош ҳам мегем. Мемонем. Акай Дибекҷон амҷади акай Дибек Шепалан акай Дибек. Акай Дибекҷон рақами 5 7 ака каша мегирӣ. Рақами 5 7 ака кадомиша мегирӣ Шепалан. Кай акаҷома богу 5 7 ака кадомиша мегирӣ мерӣ. Кани бугӯем Шепаланго 5 7 ки мегирам. Акай Дибекҷон 5 7 мегирӣ мерӣ далши. Кай Дибек ами эфир ами ака ақибаи чи? Мерӣ даш акай Баҳриддинҷон 400 мемуна. Акай Фахриддинҷон шебача дидиян дар насиб ака набуда. Ана айхад акаҷома 1700 мемуна. Мерӣ даши. Акай Буреҷон кани бинем ки чи партфтай. Акай Буреҷон Шепанҷон пул домад акаҷома 200 мемуна. Акай Ҳусидиҷон Шернар айхад акаҷома 1600 мемуна. Ҳафтагир. Акай Дибек амҷад акай Дибек Шепалан. Ак мерем акай Нурулло.
Нурулло Шерна рақами фака яхтай 1700 немуна шепаланг. Ака идибек рақами 5 мегири. Идибек ефирта пеш кунам. Бек ефирта пеш кун. Рақам михай рақами 5 худам. Рақами 1 рақами 1 12 рақами 2 рақами 2 20 рақами 3 рақами 3 11 рақами 4 рақами 4 20 рақами 5 рақами 5 10 рақами 6 рақами 6 22 рақами 7 боша шепалангу 10 шепалангу бурбуди рақами 6 акара ушава мегим 6 ба 22 ака идибек шепаланг рақами 5 мегири ака идибек 6 ба 22 ака идибек рақами 5 мегири ака идибек ака сайдалиев идибек рақами 5 мегири оша мегим акара қабул ака рақами ака яхуд шепаланг рақами 5 ака яхуд мерим даши оша мегим акара мерим даши бурбуди рақами 6 қабул ака рақами 5 ака яхуд рафтим ҳам вақтуда бурбуди када мезан ошава акай собиҷон шепаланг акихтака данабад менесем кай собир тор зиндака ҷолам шепаланг така данабад менесем рафтим ҷолам акай собир шепаланг бача 3 минут шудака рафтан та берем кай собиҷон бо чӣ гапай анака бо зангал сар мешавад алло алло ола байка нафаҳмидам ака як бор дига ака охи ака як лаҳза акаҷон ман як лаҳза шепаланг як лаҳза ма ака вақт охи майлиш акаҷон ма гам нест охи ака як лаҳза акай собирҷон хид ака ман ака намефаҳмем ака махта ака ма фаҳмидестам акай собир баъди вара шуд ака махта ака пурс мекунад акай собир пафтори акай собир пафтори варамон ака гузаштамона 5 минут шуд шепаланг добр акай киҷон акай собиҷон як лаҳза акай собиҷон махта акаҷон ма данабад менависем ака ҳозир ака инеми акай холӣ шавад дахид ака метум шед на 5 минут шуд охи ака мохта ака ждат кардем қабул ака шуд акай ки акай собиҷон ҳамин лугои рақам акай холӣ шуд обшем ки 2 та рақам дахид дод бигирам ҳамин хе баъд ин бозӣ вақтҳо бозӣ дорам ака вақтҳо дар рақамҳоро додем охи акаҷон ман як лаҳза бес ака мохта ака акай собиҷон охи 5 минут ака мо рафтан мегирем ака барои фирқат гавзан охи бача ян гав мезанем ки шепалангу ман намефаҳмам тома мешинем охи 6 минут шуморо ждат кардем акай баҳрдин шебача рақам зад ака 900 рубл мемона бача акай фахринҷон найхид акаҷон ман мемона 1500 акай собирҷон нести ака акай бурев шепалангу найхид акаҷон ман 100 мемона
акай пурсиди шина ахира калима 1500 мемона. акай нурулло ахира ка 1600 мемона. бача рафтем 5 минут дакара жда дорем нанаиси акай пафло менаиси хайли нигах мекарди рақами 6 22 пафло менаиси акай дигар гап рақами 1 рақами 1 20 рақами 2 20 рақами 3 21 рақами 4 акай собиҷо махтака данаба наисаги мака 90 омадака рақам мегири рақами 4 20 омадаи шепаланҷон бози чес нарава рақами 5 12 рақами 6 21 шена бурбуди рақами 7 акар оша мегем 7 ба 22 акай собир амҷади акай собир шефалан акай собир акай нуро пафториё чхали шефаланго бозиа дидем ҷадид кадем кан акай нуро буг акай пафториё чхали шефалан оша мегем пас қабулай акай собир амҷади акай собир оша мегем бере дар шефаланго кадом мегем оша вале акай оша мегем берем шевнам варкин чӣ гап шуда нафаҳмидем мерем ошава акай собирҷон амҷад акай собир бинайс акай нурлуҷон давасаб акай бинайс акай боло буроян чӣ гап шуда амҷада ман намедонам бача мерем рақами 7 акай собирҷон айхта рақами 7 акай узраҷ айхта шиндан акай баҳрдин шебача рақами 6 акай айхтай 800 мемона рафтем дарчи акай фахридин рақами 31 акай айхтай ана айхида калима 1300 мемона мерем дарчи акай ҳуснидин шебача рақами 4 акай рақами 2 айхта акай 1400 мемона акай идибек ҷон чанд мондага акай идибек кани буг акай идибек чанд сон мондага ширда чанд кон така ма уже бояд минус кунам акай хитан нависаи будам кани буг ака рақами 5 акай хитай кани буг ака чанд кон мондага минус мерем собирҷон акай собир рақами 7 айхта шепалан кани ака ма бинам ки чанд сон пафтай акай собирҷон айхида шернар 200 рубл мемона 200 рубл мемона акай идбек зач як кон тарафдагӣ мен зач акай айхида акай як кон гӯша акай 400 рубл мемона як кон тарафдагӣ акай 400 бале акай собирҷон 100 акай минус кардем шепалан 100 акай минус кардем мерем дарши 200 дигар мондага рафтем рақами 7 айхтай бача чӣ дар кора охам хали гуфтан 100 акай қарзор будӣ ане барои анами ку шепалан охи мегум накунам охи бо вақт мерава рақами 1 20 рақами 2 11 рақами 3 22 рақами 4 20 рақами 5 20 рақами 6 20 рақами 7 20 ана ширнар рақами 7 қати рақами 3 бара када рақами 4 мерем кани бресеки ки бара даста сесароли бара вегришмон як галасупу кани акай идбегон кани буг акаҷма бара даст ёк не кани менастем шепаламо ки бара даста ки нестай 4 акай бурев дур омадай кани як вара гуфта яка кани шепалангу менасе ки медурая бо
پلنگو می نویسیم. این اکوما بخلوش وارد گفته یکا کای دیبگ افیر تا پیش کنه کای التیموس میدرون شیپانگو کی میدروه وارا بو کای باردین درو مادای اکای دیبگ میدروه اکای دیبگ شیپانان اکای دیبگ میدروه شیرنار ای اکای دیبگ جون شانجو افیر تا پیش کن شیرنار افیر تا کدیما پیش کن شیپانان 500 مینویسی آدم 400 مینویسی آدم هم میگی آدم نمیگی ای دیبگ افیر تا پیش کن نکجون میرین داشتی میرسیم شیرنا وارا کده شیپانگو وارا کده رقمی 3 و رقمی 7 اکای فخرین جون رقمی 1 درو واردای اکای بوریف شیپانجون راکتش کنه کجون ما راکتش کنه رقمی 4 درو واردای اکای حسیدین رقمی درو واردای اکای بحریدین رقمی 6 درو واردای اکای ایدیبگ رقم نکرد چیزای وارا پرای نکرد رقمی 5 اکا وارا اکای ایدیبگ رقمی 5 وارا پرای نکرد میریم شیپانگو پلوتونا پافتان گیرین شیرونا پلوتونا پافتان گیرین پافتان گیرین شیرونا میریم رقم 4 شیپانگو کدوم میزه اوشا 5 قبول اگر 5 وارا میریم داشت رقم 4 شیپانگو کدوم میزه اوشا هم اکنده بربوری او میگیم شیپانگو داشت میریم اوشا میگیم اکرا گرفتم اکای دیبگ جون گرفتم اکای رقم 5 اکرا اختای اکای جون ما پیش میریم رقم 4 شیرونا کدوم میزه اوشا شیرونا کدومی که پول نداره پول پارتر پول نمیشه بود میریم او میره شیرونا داشتی کسی داشت شیپانگو اوشک جون شوا داشتی رقمی 4 شیرونا بمونیم بمونیم رفتیم وای نکرد دیبگ جون واردی شیپانان جون میریم داشتی اکای بحردین جون رقم 6 کدیما درو واده اخدا کدیما 500 مونه اکای حسین جون رقم در کدیما درو واده شیپان جون اخدا کدیما 1200 نمونه اکای بوریف شیپان جون 307 کدیما او اوش دیم بریم اکای ایدیبگ رقم 5 کدیما درو واده شیرنار 100 دیگه دور شیپان یا فخری جون رقم 1 درو واده شیرنار 1300 دوشته که حضوری او نمونه میریم کدام از او شوا رفتیم همه تون شیپانگو بربوری رفتیم شیرنا رقمی 4 رقمی 4 22 رقمی 5 رقمی 5 10 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 10 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 رقمی 2 11 رقمی 3 رقمی 3 شیپانگو 12 آنا شیرنار بول رقمی 4 با 22 اوشا میگیم اکرم میریم رقمی 5 اکای بوری فا اوشا میگیم اکای بوری نبود یا نبود تو خیلیت نبود یا تن از تو خیلیت میره شیپانگو رقمی 5 کدوم میزن اوش شوا والا کدوم اوش شیپانگو میریم رقمی 5 شیپانگو بله اوش شوا میریم دارشیم
اون شیپانگو میبریم رقمی 5 بریم همه تو دا ببوری رفتین شیرونه داشتیم اکای بحردین جون 400 روبل میمونه اکای فخردین جون اکای مخدن که 800 روبل میمونه اکای حسنیدین 1020 دیدیان اکای حسنیدین جون مخدن که خطای سوکادمی خدا که وارد رو مدگی دکه مخدن که 200 روبل اکای مینیس کدم 1400 دوشته که زد چکه اخید 1100 میمونه بوده قدی رقم تمینیس که مگه 1000 اود میمونه توریه که اکای ایدیبیک او اوشتی مکاجی ما رقمی صبیر اکای صبیر جون شیپان جون 100 نمونه 35 برش 3 وارد او وارد شد نفهمیدیم ما 35 برش شد بسه که دمی جون سلام علیکم چی گفته ما نفهمیدیم شیپان گو کنی بنویسین وارد گفته سین 35 برش شد وارد بله اکای 35 برش شد وارد میری اکای فخر جون چیزی گفتی اکای 3 وارد نبود چی گفتی گفتین شیرون الان نفهمیدم میری داشتی کمی 5 10 کمی 6 21 قدم جون سلام علیکم کمی 7 10 کمی 1 21 کمی 2 12 کمی 3 21 کمی 4 10 آن شیرنار بور بودی چی وارا کده شما رقمی 6 رقم 1 رقم 7 میریم علامت 300 روبلی وارا رقمی 6 7 1 6 1 3 مو وارا کده نوبت دکه او زمین اکای صبیر یابون تا دیگه رقم گیرکه خود میگیری شیپانگو آن که 300 روبلی وارا علامت بنویسین کی وارا میدونه شیپانگو اکای دمی جو ختم بنویسین شیپانم ها وارا اکای صبیر جو رکه تشکیل کردیم ما ها وارا 4 وارا کانی کی میدرویا کانی کی میدرا شیپانگو وارا کده شما رقم 1 6 3 اکای صبیر جون رقمی 7 اکای درو واردای اکای بوریف شبچه رقمی او بستو اکای کیمون اکای دیبک جون پافتوری یا کنی اکای دیبک جون پافتوری اکای بوریف شبچه رقمی 4 درو دای کانی کی میدرا بو کی میدرا شیرون نگفته قبول اکای ما پلیس اکای پاس اکای دیبک جون پلیس پاس اکای دمیر جون اکای دمیر رقمی 5 اکای خدت میگریم رقمی دو مخالی مونده ده اکای بوریف گرفته که بوره 4 درا گرفته یکنیم ازور میشه شیرون او شوا کدوم میزنه رفتیم رقمی 7 کدوم میزنه او شوا پروتون راکت کدان گیریم اکای بوره درو مده کجون ما اکای نمجون اکای بوره گرفته دیدیم میدون گرفته پلاکوتون راکت کدان گیریم شیرون پلاکوتون راکت کدان گیریم ببین داشتی همه تون دا کلمه بوری او اکای بودون قبول کجون ما شما دیشی بچه شما دی اکای بابا شما دیشی نه اکای دیگه شما دی اکای بابا رقم درا گرفتم میشه رقم درا شیپانگو گرفتن اینو پیش کنیم بریم رقمی ها حالا میزن او شوا افسین یه شونه رقمی 6 حالا میزن او شوا رقمی 7 بخیر اما تو بوری اون شیپانگو میبریم رقمی 7 میری کسی زاد او شوا رفتیم یه شونه
دالشین نوبت اکی نیستون شیفالانگو نوبت هم میریم اکی صوبیر جون کانی شیفالانگ جون کای صوبیر جون هزار اکادیما پارت اف تیشنر 100 اکادیما اخیر اکی 800 میمونه رفتیم اکی دامیر جون شیفالانگ جون راکت تکن اکادیما میریم اکی بوریف کای بوری جون دو تکر رقم درو اکی 1700 دوش تیشنر 1100 میمونه شیفالانگ میریم دالشین اکی دامیر شیفالانگ جون میریم دالشین کادم میزنه شما اوشا شا هم اکنون بربوری رفتیم رقمی 7 کادم میزنه یکی از اوشا رقمی 7 رقمی 7 سی رقم اومده کادم اومده رقمی 1 رقمی 1 12 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 22 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 بوشا شیفالانگو خاکی خنگ 11 شیفالانگو بور بودی رقمی 7 اوشا میگی مکره 7 با 30 میری داشتیم ما نفهمیدیم شیفالانگو میگه یا که ما بارا بودن نه اکی بوری وارا نبودی اکی بوری شیفالانگ وارا نبودی شه نه رقم 4 در اکی وارا درو شیفالانگ رقم 4 دکه وارا نبود توشه نه او شوا اکی صوبی رقم 5 میگیری یا اکی صوبی رقم 5 میگیری یا اکی صوبی اکی بوری شیفالانگو خطا کرده شه نه رقم 4 دکه وارا نکرده رقم 1 6 3 وارا کرده بود قبول اکی دمیجون شه نه هو دکه یکو رقم اکی خودشه یکو خود دکه دامات شیفالانگ اکی دمیجون یکو قبول اکی بوری رقم 4 اکی آخر میره دو تا نه اکی دمیجون و دکه جون صبر کشه نه صبر که خالی اکی شیفالانگ یکو اکی داخل میشه نه میره داش کلم داش میزنه او شوا رفتی اون شیفالانگو میبریم میریم رقمی یا کلم میزنه او شوا هم تو بربوری نخواهیم خواهد که صوبی را شیفالانگ صبر کنه کلمه او زکر نوبت شوا که میگیریم تا میریم داشتیم که دمیجون شیرنار 800 دیگه که دست ما دور شیفالانگ رفتیم داشتیم اکی بحردین 300 نمونه اکی فخردین 600 نمونه اکی حسنیدین شیفالانگ 900 نمونه اکی صوبی جون رقمی 75 اکی 800 شیرنار یک نیم ازور دیگه 800 پلوسی یک نیم ازور 2300 میشه 2100 نمونه اکی بوری جون هزاری او میمونه میریم داشتیم رقم 1 3 تا 10 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 22 رقم 7 باشه شیفالانگو رقم 7 12 این باره اجازه کرده بودی رقم 1 اگر او شما میگیم 1 با 10 قبول اگر بروی جون پافتو رفتن میگیریم اگر پافتو رفتن ما رفتن میگیریم شیرنه پافتو رفتن میگیریم میریم او شما میگیم اگر 1 با 3 تا 10 ترینکه کده او شما میگیم اگر حالا اگر او قبول اگر صبح پافتو رفتن میگیریم میریم رقم 2 شیرنه کده او شما همه کنه بربوری رفتیم گل برمان از زمین عجب گلی نوزنین همون شیفالانگو میبریم شا رقم 2 میریم همه کنه شیفالانگو بربوری رفتیم
شیرنا رو هم اکنده اکنده بردیم. رفتیم شیرنا داشت. اگه باردی جون یا بینکن دسات رو بمیمونه. اگه فخردی جون هزاری او میمونه. اگه حسنیدین 800 میمونه. اگه صبح جون 1900 میمونه. اگه بوری جون 900 میمونه. رفتیم رقمی 2 همی 11 همی 3 همی 3 22 همی 4 همی 4 10 همی 5 همی 5 21 همی 6 همی 6 10 همی 5 همی 5 11 همی 1 همی 1 10 آن شیرین‌ها بردی رقمی 5 و 21 اوش نه بس نه دیده نه شیرین‌ها سر تو خورده بردی رقمی 3 و 22 اگر اوش هم میریم داشتی 3 و 22 3 و 22 زده 3 و 22 شیفانگو اوش هم میریم قبول اکر بریجون اوش هم بالی 3 و 22 ما نبینیم یا او نوشم چکنه شیفانگو زید نسیم حق منطقه کنیم اوش هم میگیم اکنه پاکتور میریم حالا میزن شیفانگو اوشک جون شما هم اکنه بوری رفتیم رقمی 4 شیفانگو کنه میزن اوش هم اکنه بوری رفتیم زنده باشین اکنه شیفانگو زنده و سلام باشین میریم گل برامد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت ها وزنین باز در ما در زمین میریم یا بگیم اشتوشه شیفانگو برینشه برین دال شاید رقمی 4 اگر اوش هم میگیم ای نارتون بیرون شیفانگو زنده سربالان باشین رفتیم اگر باردی جون 100 موندایم اگر فخردی جون اخیده کلمه 1400 نمونه اگر حسنیدین 700 نمونه اگر صبح جون 1700 نمونه اگر بوری جون 800 نمونه رفتیم رقمی 4 همی 4 22 همی 5 همی 5 21 همی 6 همی 6 22 رقمی 7 همی 7 20 همی 1 همی 1 20 همی 2 همی 2 20 رقمی 3 همی 3 باشه شیپالانگو 11 آن شیرنا رقمی 4 و رقمی 6 مبارک کده 20 رقمی 5 میری مرحمت سویبو رقم کی برام درویا کای سویبو جون کنه بگو که کلام رقم اصلا دوباره است که فخری نکه حسودی کار شیپالانگو شما بنویسه که کی باره داسته کی نیست میری داشین یک سه که گفتگی وارد بودرو آکه حسین جون خود که وارد دستی کنه کلمه بنویس میریم وارد کده شیپالانگو رقمی 4 و رقمی 6 آکه حسین جون کنه که او زمین آکه حسین نگه که نگو آکه فخری آکه حسین چی میگه هو نه نه که صبح جون رقمی 57 که وارد درو وردایم آکه فخری شیرنا رقمی یک سه را درو وردایم کانی آکه حسین جون بگو کلمه وارد دستی شه باشه پس میگه قبول رقمی 10 که آکه کیه دمیر آکه دمیر شیپالانگو رقمی 10 خیلی داش شیپالانگو او شوا رقمی 5 میری کلمه میزه اوشک جون شوا ما خودش شیپالانگو بوری رفتیم که اونا داشتیم نارتون زنده باشتن تمام رفتیم آنا که شیپالانگو کارتای نو ایداس چیردان میگیره شیرنا کارتای نو ایداس چیردان میگیره میری داشت یا بودم شیرنا همه خونده شیپالانگو بوری کده میزه اون شوشه زنده باشتن که من شما دیم 1800 رو شیپالانگو کده میزه اون شوشه
رقم 6 بالا کده رفتیم و رقم 5 هم اصلا با شیفانگو بروری یا با شیفانگو بلیکش میکنیم رفتیم نمونه شیفانگو میبرینشه رقم 5 بریم کسی زد او شاکرم میگیم دالش میریم او شاکرم میگیم شیفانگو میگیم دالشیم نارتون بینم ای او شیفانگو میریم اکای صوبی جون شیفانگ 1700 داشته که 1100 میمونه اکای فخردین 1400 داشته که 800 میمونه اکای دمیر رقم درکت رو بده 800 داشته که جمعه 500 میمونه بله اکای خیلی اوشم میشه دوزار بله میریم رفتیم رقمی 5 رقمی 5 ای نارد بینیم 31 آماده او میگیم که رنگو زنده باشه که جمعه رقمی 6 20 رقمی 7 رقمی 7 12 رقمی 1 رقمی 1 21 رقمی 2 رقمی 2 20 درو بده که درو وارد درو بده رقمی 3 رقمی 3 21 رقمی 4 رقمی 4 شیفانگو 20 شیانا برو رقمی 5 اگر اوشا میگیم 5 با 31 اوشا میگیم میریم درشی اگر رنجون نفیر تفش نکه که ایتی رقیبه چی باید اتا اوشا باید اتا اوش کسی چی با 700 روبلی پلیز بوتی здоров بریم رقم 6 شیفانگو کنه میزن اوشا با هم تو برو رفتی کسی چی با 700 روبلی ای نکنیم رفتیم شیفانگو داشتن رقم 6 کنه میزن اوشا با همون شیفانگو میبریم رقم 6 میریم کسی چی با 700 روبلی اکای کی اکای رنجون دیداری هم که زبانی روسی را چخالی گام زمان وارد نکه داد مکتب دایرکتور بودم بریم درشی خیلی کم کم کینو تماشا میکردیم اکای بردینجان او این اکای فخردینجان 600 نمونه اکای انا حسیدینجان 600 نمونه اکای صوبیجان شنر اخیر اکا 1100 پینوسی 1800 10900 میشه 2700 نمونه اکای بوری شیفانجان اخیر اکا جمعه 700 نمونه ولی اکای فایری رقمی 6 رقمی 6 10 رقمی 7 رقمی 7 10 رقمی 1 اکای باردیجو پافتوری رقمی 1 22 رقمی 2 رقمی 2 21 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 11 شما دکای باردیجو شما شینا رقمی 5 10 شیفانگو بودی رقمی 1 اکای روشن میگیم 1 با 22 اکای باردیجو شیباچخ شما دکای من اون کامودی باشه که بخشیش شما دکای شیفانگو اون کامودی باشه بخش اوشا اکای دمیجو رقمی 6 هم میگیری اکای دمیر اکای دمیجو شیفانگو رقمی 6 هم میگیری او میگه شیفانگو داش بریم اکای دمیر داش شده شیفانگو بریم داش شیفانگو قبول اکای ما رقم 6 اختار شده بریم رقم 1 شیفانگو کنه بزن اوشا اما تو برو برو رفتیم باید زیده و شکک شما دید همون شیفانگو میبریم رقمی 2 میریم کسی زد اوشا و رفتیم یک دل برمان از زمین عجب گلی نوزمین دید که وضعیتو وزین باز در ما در زمین رفتیم اکوی ما شیفانگو اکای دمیجون شیوچه رقم 6 اکای ما اختار شیرنر اخیر اکای ما 400 نمونه اکای فخردین جون 1000 نمونه اکای حسیدی جون 500 نمونه نکی کرده اکای گارین بغزای اکای صوبی جون 2500 نمونه اکای بوری جون 600 نمونه رفتیم درش کردیم بزن اوش شاو رفتیم رقمی 2 رقمی 2 23 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 3 20 اومده رقمی 4 رقمی 4 11 رقمی 5
رقم 5 20. رقم 6 رقم 6 11. رقم 7 رقم 7 11. رقم 1 رقم 1 20. آن شفانگو بودی رقم 2 با 23. او شاکر میگه میری به رقم 3. او میگیم 2 با 23 چه مطلبی کو ساعت دولت چون فرض بود اجرای اون فرض بود نکردی اجرای این فرض خدا شوی در آن دنیا تو روسیه. این شعر همون تصنیفی هفتم بود نویسندگی در مسکو حتی یک برادر روز در گرمانیا. ساعت دولت چون فرض بود اجرای اون فرض بود نکردی اجرای این فرض خدا شوی در آن دنیا تو روسیه. همون شفاگو میبریم بریم من خمیس کلمه اون شو هم تو بربوری رفتیم. روز مشهر چون جانگداز بود اولین پرسش از نماز بود. اکای دمیجان 300 میمونه. این واره گفتی سه چیه باشه؟ رفتیم. اکای فخرالدین جان 800 میمونه. اکای حسنیدین 1000 میمونه شیوچه. اکای صبحی جان 2300 میمونه. اکای بوری جان 500 میمونه. این اکای واره نیگه دوره چی؟ بریم. رقم 3 رقم 3 12. رقم 4 رقم 4 22. رقم 5 رقم 5 30. رقم 6 رقم 6 21. رقم 7 رقم 7 20. رقم 1 رقم 1 10. رقم 2 را میبینیم شیپانگو. رقم 2 خاکی خنک. شیپانگو بردی رقم 5 اکر آشا میگه 5 با 30 علابجو زده. او این علابجو یگان بار نمار نمیبرویم. این دیل نمار نمیبرویم. یک علابجو نمار نمیبرو. آشا میگه 30 مار برومار. او افتای نره بینم اوضاش که روشن شده. بریم باید اکر آشا میگه رفتیم رقمی 6 کلمه میگه آشا با همه کنده بربوره شیرینه. بریم داشت رقمی 6 کلمه میگه آشا با همه کنده بربوره میمونه شیپانگو داشت بریم رقمی 6. رفتیم آشا میگه اکرم اکای دمیجون شیبچه رقم 6 اکتا کلمه 200 میمونه. اکای فخرالدین جان 600 میمونه. اکای حسنیدین 900 میمونه. اکای صبحی جان 2700 میمونه. اکای بوری جان 400 میمونه. نه افتو کی زده که نه نزده. میری رقم 6 رقم 6 21. رقم 7 رقم 7 11. رقم 1 رقم 1 11. رقم 2 رقم 2 31. رقم 3 رقم 3 20. رقم 4 رقم 4 20. رقم 5 رقم 5 20. آن شنر بود رقم 2 او شاکر میگیم 2 با 31. میریم رقم 3. او میگه شیطانو میره داشتی برآمد از زمین عجب گلی نازنین. دید که وضعیت و بین باز درآمد در زمین. بله اصلا اوشا میگه رفتیم رقم 3 میره شیطانو کلمه میگه اوشا هم اکتونده شیطانو بربور. رفتیم رفتیم شیطانو رقم 3 میره کلمه میگه اوشا بمونه شیپانگو یا بور اینه 2 بور شیپانگو بردیم شد. رفتیم رقم 3 کلمه میگه شیپانگو اوشا
Ama kunda burd bori kase میزنم اشک جون شوا او شیپانگو رفتیم آدمی جون 100 میلیون نکای فخردین 400 نمونه اکای حسنیدین 1400 نمونه اکای صبحی جون 2500 نمونه اکای بروی جون 300 نمونه ای آن اکای صبحی فلک ما رو مکوش ما نو جوان نوبت آید ما خود روان ای آن میری ای اکم بار من میگه اکم نوبت ببینی میری رقمی 3 20 رقمی 4 رقمی 4 10 رقمی 5 رقمی 5 21 رقمی 6 رقمی 6 21 رقمی 7 رقمی 7 10 رقمی 1 رقمی 1 11 با یک تا دیگه شبکه سوجو با یک تا دیگه شیر رقمی یعنی رقمی 2 رقمی 2 شیپانگو 12 آن شیرنار رقمی 5 رقمی 6 مبارک هست شیپانگو رقمی 6 میری مرحمت کنی شیپانگو وارا او شیپانگو وارا وارا شیرنار وارا چیزی نمیسته اکای رحیم جون امیدادی اکای رحیم اکای بوره چوکایش اکای بوره اف کرسی گزای اکای رحیم امیداد اکای رحیم جون بریم درشی وارا کده شیپانگو رقمی 5 رقمی 7 5 6 او بستاکا اکای رحیم امجدی اکای بوری ای اکای رحیم نماده یگون خش تورمان نماده یگون چیمای این جا رنگش مو شیپانگو مخلیصه میدوره چون چیز دو پاس بشتن وارده قبول اکن رولو رقم 10 اختمیریم کای صبیر شبچه رقمی 7 اکای درومده خده اکای نورولو رقم 10 خجمه اخیر راکت کن اکای فخردین رقم 1 3 که وارد درو وارده 1 3 که وارد درو وارده کمی دره اکای نورولو کنی همه گرفتن 1 2 3 4 کی مونده بو انا اکای بوریف کای بوریف رقمی 4 اکای بوریف شیپاران دامی چسنگی نیچسنگی بوزیمو اکای یگون شبها داره اکای بوریف کای بوریف جون دامی چسنگی نیچسنگی اکای بوزیمو یگون شبها داره اکای بوگ اکای چی پرابلم اکای بوشاکا مختاکا ما بوگ نار بوگ شیپاران چی پرابلم اکای بوشاکا مختاکا ما فهمونی چی پرابلم اکای ما даватса бака наст ки раҳим одами хитай яф курси раҳим ака одами ман нестай раҳим ака бозӣ накардестай акай раҳим просто ака ними ранг шумо мухлиса медора тамошо мекунад мерем дарши медора ака гап метамам ака ягон бурна дидам ин ягон тай бозигаро ман ягон бурна дидам шефанагу ягон тай шумо ман ягон бурна дидам ягон тата намешиносум касе дана об шава баи карта шефанагу ягон хе кашида намешад ки ин мера гузонда биёд ин ай тақдир насиб шефанак ин ай тақдир насиб не акай буҷон шефанагу не акай буреҷон чиз ака итоат сакнатака бугу шефанак бугу ака чи проблема ака ягон ака честниги не честниги ака бозори честни играет гуфта ака ҷон нафаҳмид шефанак берем ай рақами 6 акай буҷон не акалима одамам мешашед нар хо ака давои шабна истифа بریم رقم 6 میره شیفانو کنه بزن او شوال او ببینیم اکن روزان رو ببینیشه نه قدم بزن شیفانو او شوال
میمونه شیرنار. قبل اکادمی ما مینویسیم. رفتیم. Kademizden aşağı raftin şepanago dalşi. Anakı akay sobir. Şepanago rakami hafta kadro vardı şirnar. Judi 2200 nemuna. Akay nurulo. Şepanago prodom akademi o oşdem. Akay Fakhridin. Akay Fakhridin jo 200 diga hareketa mekini. 200 diga hareketa mekini. Akay Burev rakami 4 akademi dro vardı şena o oşdem. رفتیم شیپانگو کادم ازا او شوان رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 22 رقمی 3 رقمی 3 دا رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 20 خش به حال دکای نورولو یا بینان رقمی 2 با 22 او شامگی مکرم میریم رقمی 3 او شامگی مکرم رفتیم داشتیم اکای رنجون هم جد اکای رنین شیفالان یعنی داشتیم او شامگی مکرم یعنی داشتی اکای بابو یکون دانا باتریم اوش بالا اکای او شامگی رقمی 3 کادم ازا او شاشا هم وقتی دا بودبوری رفتیم بریم رقمی 3 کادم ازا او شاشا او نگیم شیفانگو داشتی همون شیفانگو میبریم رقمی 3 میریم هم وقتی دا بودبوری زنده باشین اکرمان زنده باشین رفتیم شیرین ها داشتی اکای دامیر جان او اوشتیم اکادما بندی کن پافتوری اکای فخردین جان پافتوری اکای فخردین بریم اکای حسیدین کان شیپانگو بگوین اکای حسیدین 1300 نمونه اکای فخردین شه بچه اکای فخردین جان اخیر اکادما میمونه 500 روبل شدنار بریم اکای صبیر شه بچه 2000 او میمونه اکای بوریف اکای بوریف جان پافتوری شدنار اکای بوریف شدنار او اوش دیمکا پافتوری اکاجما کنی بگو اکاجما میریم میریم داشتی قبول اکاجما راکت هم میکنیم میریم داشتی رقمی 3 رقمی 3 11 رقمی 4 رقمی 4 رقمی 4 11 رقمی 5 رقمی 5 10 رقمی 6 رقمی 6 10 رقمی 7 رقمی 7 23 رقمی 1 رقمی 1 21 رقمی 2 رقمی 2 10 آن شیپانگو بودی رقمی 7 اکر روشن 7 با 23 تای برجو راکتش میشه بچه راکت هم میریم داشتیم او میگه شیپانگو داشت میریم کسی میزن او شوان بله اکر او شوان میریم داشتیم رقمی 1 کسی زد او شوان میریم داشت میریم او گفته گو نارد بینیم میریم رقمی 1 کسی میزن او شوان همه برو داشتیم کسی زد او شوان شیپانگو یعنی هفته فوکوس بله شیرنا داشتیم باید خون که ای اما چون گلت گلی لولازور گلت گلی لولازور نرد بینم بریم شیپانگو راکت اکنی شیپانگو پروتون راکت اکنی نکوی ما بریم داشتی یا صف
Кай дамиҷо ракета кунакадин ма берем. Акай Фаррухҷон мерем. Акай Собир. Акай Собир рақами 5-7 яка 2400 мемона. Рафтем далши панаго мерем далши. Акай Ҳусниддин. Ҳусниддин. Рақами дака яхта 2200 мемона каҷоима. 1200 мемона шефалан 1300 дошта мерем далши. Акай Фахриддин шевача рақами 3 яхта каҷоима 300 мемона мерем далши. Акай Дамир кани Акай Дамир шефалан рақами 6 каҷоима яхтай Дамирҷон шефаланҷон айхида шенар мемона рақами 700 рубл мемона шефаланг мерем далши. Акай Буревҷон Акай Буревҷон ракета кана каҷоима мичо ракета кана каҷоима 1 2 3 4 5 6 7 берем шефаланго ҳаматонда бурворӣ. Як лаҳза шефаланго месем. Акай Бурев пул шапарда Акай Буревҷон чо кард? Акай Бурев шефаланҷон хта нигаҳ дорам. Акай Буревҷон киҷо шуда? Акай Бурев шефалан вара меша дози гуфта. Акай Собир гуфта ки вара меша ози. О бесто акай ки партия пулша акай Бурев пулша партия акай як лаҳза бесто ака. Акай Бурев пулша партия ака мекафунум. Як лаҳза ака. Акай Буревҷон чо кард? Акай Бурев шефаланҷон ма хта нигаҳ дорам. Акай Бурев оз бесто акай бобоҷон 1 минути дига месем акара пулаш наби ака рақамш ака мерем шиёна. Акай Бурев шефаланг мерем шиёна рақам 4 айхида мекун. Акай бобоҷон пул така ракета кана ака рақами 4 метавонам мерем. Рақами 1 21 рақами 2 рақами 2 10 рақами 3 рақами 3 22 рақами 4 рақами 4 20 рақами 5 рақами 5 11 рақами 6 рақами 6 22 рақами 7 боша шефаланго да ана шиёна рақами 3 бо рақами 6 мон бара када ана ка ма бара медуроем. Рақами 4 мерем. Рақами 4 холия марҳамат ки медурояд? Рақами 4 холия марҳамат ки медурояд? Бинависен. бале ака. ду пас гуфтаварада як пас марҳамат 2-4 холия ки мегира? Марҳамат 2-4 холия шевна марҳамат кинитон ки мегира шефаланго кани берем шефаланго вара када шефаланго рақами 3 ва рақами 6 акай Собир дуромадай 2-4 ки мегира шефаланго марҳамат кинитон 2-4
چی بالو زده بویه پاتا تایی هم بارا قطی کارتش نگیش اکای صوبی جون بستو محمد جون رقم درا گرفته یکم اکای محمد جون ایسا رقم چور اکای بابو ای بابو جون رکتش نکرد میریم اکای صوبیر چه باشه رقم 5 7 اکای اختای اکای بابو چه پلا رقم 4 اختای اکای فخردین رقم 1 اختای اکای محمد جون چه پلا رقم 2 اکای اختای رکت تک نکجیما شیرنا پلوتون رکت تکنین میرین داشی چی بالو زدنی شونا دستای اونها یه مبارا ای نیشکن 300 کدوم 300 شیرنا 300 باید کدوم روز کدوم میبینیم شفالان روز میبینم یک لحظه شفالان موقت کارتای رو کنیم مارشول هشکن او میبینیم شیرنا سوبیر 300 میریم رقم 4 یک لحظه شفالانگو من اسکرین شات کنم باید دارم موندیا راگو زدن شفالانگو کان رولا دا واتساپ نویستی او زکر رکت میکنه بچه صبر کن کار رکت میکنه نه او زکر ما صبر کن نه رکت میکنه یازا او زکر ما رکت میکنه هم برای که تمام کنه بچه هم برای تمام کنه وقت تو بسیار بعد رفت بریم دار شهر رقم 5 رقم 4 کلمه میذارم اوشک جون شوا هم افروز شفاگو بوری رفتیم این شیونات کسی زد او شوا یه بیناخه همین دا وقت کو او ببینم که مالو جون رو ببینم شفا هم اکنون دا بلوان شفنا کسی میزن شفانو او شاشا کسی میبریم میریم داشتیم اگر ماما جون داناباد نیستیم تا میمونیم شفاناگو میبریم رقم 4 میریم که میزه او شوا هم اکنون دا بوری شفاناگو هم اکنون دا بوری رفتیم شیرنا دارچی اکای صوبی جون رقمی 5 7 اکجو ما درو وارد شیپالان رو 800 نمونه اکای بابا جون رقمی 4 اکد درو واردی کنی چند سون پافتی اکای بابا جون شیرنا کنی اکای بابو شیرنا رقم 4 اکای اختای 100 دیگه دوری رفتیم دارچی اکای فخردین جون رقم 1 اکجو ما درو وارد شیبچه اخد اکجو ما 300 دوش تکه ما اوش دیم اکای 300 دوش تکه اوش دیم رفتیم دارچی اکای محمد 1800 اکای صبح جون 1800 اکای مون شیپان جون اخر دکه میمونن دسر رو بول اکای محمد شیپان داو چرا تکه جون دسر رو بول اکای دست مدوری برین شیونا کلمه ز اوش اکای محمد هم اکنون دا بولور شیرنا کسی زد او شا یک لحظه شیپانگو هم $2 دا پارتیم رفتیم رقم 3 رقم 3 شیرنا دا رقم 4 دا مده رقم 5 20 رقم 6 12 رقم 7 22 بالا که وارا رقم 1 20 رقم 2 10 رقم 3 شیپالانگو 20 آنا شیرین نار یک دیگه حیوان دیگه رقم 3 22 ماده رقم 7 22 ماده رقم 1 میریم آنا که نصارولی وارا یکش مونه شیپالانگو 1 کلمه پول 5400 شیپالانگو ویگش میشه 5400 شیرنا ویگش میشه مرحمت نصارولی وارا کی میدرویا
Акай Дамиҷон ҳасти варад, акай Дамир Шепаланг. Кани бинависе ки ки варад аст, ки нест Шепалангу. Соҳибои рақаму 900 рубли вара. Соҳибои рақаму 900 рубли вара. Негуфта, акай Дамир нест. Рақами 6 ман холия Шепалангу. Кани соҳибои рақам. Кай бобуҷон рақами 4 дуро вардай. Акай Муҳаммаҷон рақами 6 дуро вардай варада. Ана байни ҳамсо бикаш. Бес акай яко дуромаде сан мерем. Вара хада Шепалангу рақами 3 ва рақами 7. Вокиме 2 ва 6. Ана шиёна як 5 мун холияй марҳамат. Акай Муҳаммаҷон Шепаланг рақами 2 ва 6 дуро вардай. Акай бобо шена рақами 4 дуро вардай. Бо ки медура кани Шепалангу бинависен. Шепалангу бинависен рақами як 5 мун холи монда ки медуроя. Шиёна рақами як 5 мун холи монда ки медура Шепалангу кани бинависен акоима. Ягон одам медурмадаги астай. Як 5 Шепалангу як 5 гап тамом. Як акай Собир гирифтай. Аяк мерем акай Собир. Яка гирифтай. Ана ки Шепалангу рақами 5 мун ки мегира рафтан мегирем шиёна далши рақами 5 мун марҳамат кин каду мегира. О шаша. Ама тунда бурбори Шепалангу касе затам меге мерем далши. Ау Шепалангу мерем далши. Ау меге мерем далши. рафтем. Ай рақами 1 рақами 5 мун холия Шепалангу 4 мазур рақама дабайн том ҳастай. Рақами 5 ам будурун шиёна. Од мебинем акай бобуҷон од мебинем шена од мебинем Шепалангу. Рақами сурхтода мебинем. Рақами 5 ешка намедурурам. Каму рақами Муҳаммаҷон ракета бошакан кадима ракета мерем. Рақами 5 мун Шепалангу холия ина шиёна хела гавҷи душа Шепалангу хела гавҷи душа. Нор данаки шур душа Шепалангу. Када мезан ош шава ҳама тунда бурбори рафтем. Ай рақами 1 мезан ош шава. Рафтем. Шоли мазур дар мобайн пулай. Акай Фахриддин бира охи. Акай Фахриддин бира акай вазияту акай чатоқай. Бира хати рақами 1 7. Мерем. Мерем ай рақами 1. Када мезан Шепалангу 4 мазур ош шава. کسی میزن شیپانه او شواشا رفتیم دارش رقمی 1 کده میزن او شوا او تمام میریم بگو اکر بدیم بگو اکر قدشو مسئلت کشید نه قدشو مسئلت که میریم که فرق جون بگو اکر قدشو مسئلت کن شیپانه جون بگو اکر قدشو مسئلت کن 1 2 3 آنک شیپانه گو همش سال بوشه شیپانه گو کفون میکنیم می کفون میریم دارش کده میزن اوشک جون تون شوا او میگیم رفتیم دارشی акай Муҳаммаҷон акай Муҳаммад Шепбачаҷон пули домада акаҷон на пули домада Шепанаҷон акай Зокиҷон салом алейкум пули домада акаҷон о оштем акай Бобуҷон пули домада акаҷон сад дига дори акай Собирҷон рақам 1 акаҷон дур вардай 1800 буда акай 900 немона 4 мазур ошава кадо мезана акай Зокиҷон хуш омадӣ کاده میزنه 4 مازو اوشک جون شو همه تو دا شیپالانگو برد بوری رفت تمام کفون نمیرم گفته قبولای میریم زنده اوشک من میریم رقم 1 رقم 1 21 بعد نه رقم 2 رقم 2 یا 23 مش اومده 10 میگم رقم 2 20 رقم 3 رقم 3 12 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 6 اخی رقم 6 20 رقم 7 رقم 7 20 آن شیرنار یک تا دیگه وارد شده رقم 1 رقم 4 21 تا وارد کرده ای رقم 2 میریم 2200 روبلی مرحمت کنین وارد یعنی توزش جدا بده
2200 рубли марҳамат кунед. Ки медроя? Кани шепаланго 2200 рубли. 2200 рубли. Акои барадромадаги мо варақ шудай. 2200 рубли ширна. Ҳама будура 13200 мешава шепаланго. Ҳама будура 13200 мешава. Вигр шакои ма ҳама будура 13200 мешава. Ҳеч ка намедроя? Сепаз гуфта. Қабул ака сепаз. Ака Фахриддинҷон баъди варака пафтори? Ака Фахриддинҷон баъди варака пафтори? Ҳафта медро. Ака Муҳаммадҷон медромадай. Мерем. Се ака Муҷоҳид. 2200 шепаланго. Кани варакада шеҳрона рақами 1 рақами 4. Ду варак гуфта. Ака Нурулло. Ин нарад бинум. Зинда бош ака ҷони ман зинда бош. Мерем. Акаи Муҳаммадҷон рақами 7 ака дуроварди. Акаи Муҷоҳид рақами 3 дуроварди. Акаи Нурулло рақами 2 дуроварди ака. 2200 рақами 5-6 мон холӣ монда ки мегира? Рақами 5-6 мон. Рақами 5-6 мон холӣ монда ки мегира шепаланго? Навистан гиред акои ма картараш бурдан мегирам. Рақами 5-6 мон холӣ монда марҳамат. Рақами 5-6 мон холӣ монда шепаланго. Акаи Фахриддинҷон хуш омадӣ. Рақами 5-6 мон холӣ монда шепаланго. 2200 рубли вара. 2200 рубли ширина вара ҷони вараҷони вараҷон. Вараҷони вараҷони вараҷон. Шепаланго 2200 акаи Маҳмадӣ. Акаи Маҳмадӣ Раҷабов 2200 ака. Рақами 5-6 мон холӣ ай. Ҳамин рақами 5-6 будра шепаланг 13200 мешавад. рақами 1-4 вара кадай. Рақами 7 акаи Муҳаммадҷон дуровардай. Акаи кимон Муҷоҳид рақами 3 дуровардай. Акаи Нуралӣ рақами 2. Мерем шепаланго. Навистан гирем шепаланго. Навистан гирем мерем. Мерем шепаланго 9000 пул дабуму бай кона широна 9000 пул. Каде мезан шепаланго ошак ҷон тоншава 9000 пул широна дамубай дай каде мезан ошаоша. Ина широна ардастай шуйдана картоям даридан. Мерем. Хеле акон ғавз меша. Рафтем. Рақами 5-6 мон холӣ ишка намедра шепаланго. Рақами 5-6. Рақами 5-6 мон холӣ шепаланго ишка намедра мерем. Ай рақами 2 мерем широна каде мезан ошава. Ина шепаланго каде мезан ки дар насиб бошад 9000 рубл мезанем. ҳафт пас гуфтай. ҳафт пас Муҳаммад шепаланг 7 пас. Шепаланго анакоз бестин. Ана рақами 1-4 вара кадай. Рақами 3 акаи кимон дуровардай. Акаи Муҷоҳид рақами 2 қабул ака. Рақами 2 акаи ана Нурулло мон дуромадай. Анаки рақами 7-6-5 мон холӣ ки медроя? омадай шепаланго пулош омадай. Кани шепаланго ки медроя? 2200 рубли. 2200 рубли кани шепаланго ки медроя? Менаси шепаланго 2200 рубли ки медроя? Кани шернам ҳеч ка намедроя дига. Ҳеч ка намедроя дига шепаланго мекашем картара. Мерем даҳ шепаланго каде меза ош шава. Ҳаматонда бурборӣ. Ау як борда шепаланго хай мешурем. Як борда шепаланго мешурем ҳаматонда бурборӣ. Мерем шерона касе мезана шепаланго ошак ҷон шава. 1000 рубл шерона 7000 рубл каде меза ош шаваша. Рафтем ай рақами 2. ҳафт ҳазор ака 7000 шерона 7000 рубл. Каде меза ош шаваша.
او شیپانگو میگیم بریم داشتی رفتیم. بمانه شیپانگو میخوریم کادو میزنیم 7000 روبل او شاتونا میریم رقمی 2 2 3 4 5 2 3 4 5 2 3 4 5 1 2 3 4 5 6 7 8 9 аҷал мебарем шепалагу мерим сӯхту ҳамаш туғри боша шепалагу кафон кафон кунем ҳамаш туғри боша ширина кафон кафон кунем мерем акаи муҷоҳид пул домад акаҷума оштем акаи нурулло пул домад акаҷума оштем ки ҳама туғри боша шепалагу кафон кафон кунем. дударҷон ягон навигатсияда бизан ки хима агар 1000 бо бифаҳмонутан намефаҳмӣ телефонатон чӣ бо навигатсияш кор намекунад 100% кор мекунад он картара отключат кунед адреса бизанед тамом мерем тамом кафон кафон якта кафон шавад дута кафон шавад сета кафон кани бинависен акаи муҷоҳид акаи нурулло кани бинависен шепалагу кафон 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 мерем ширина кадо мезан ош шавад тамом кафон акаи нурулло кафон акаи собиҷон кафон акаи нурулло хита дорем кафон мерем кадо мезана 7000 рубл ош шаша рафтем рақами 2 рақами 2 22 рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 10 рақами 1 рақами 1 боша шепаланго 21 ана ширнар бор буди рақами 2 акар оша мегим 2 ба 22 ош шава ина ёши ҷада дай ош шава ана ширнар ҷада кия навбада акай зокиҷон амҷади ош шава нурлоҷон ош шава акай 7000 рубл далши мерем рақами 3 ош шава акай муҷоҳиҷон диди акай да насиб набудай акара насиб шуда будай ош шава бале не акай мақсуҷон акай чизай акай зокиҷон амҷади акай зокир шебача акай муҳаммаҷон амҷади акай муҳаммаҷон худ акай даош шади ҳолан амҷади мерем рақами 3 қабул акай дарҷон ҳафтум рафтан мегирем дида ҳани бинависем ки рақам 1 3 ра мегира шепанаго рақам 1 3 акай зокиҷон рақам 1 3 ра мегира ка холияй акай ҳусниҷон амҷади акай ҳусниҷон як овоз бурӯ акай ҳусниҷон акай мақсуҷон шепанаҷон ба навбат рафтесим акай мақсуҷон акай зокира навбат шуд акай собир ба сета рақам бозӣ мекунӣ акай собир акай собирҷон ба сета рақам бозӣ мекунӣ акай рамазонҷон салом алейкум акай мақсуд биё акай мақта нависим шефалан акай мақсуд қабулай акай мақсуҷон яким акаҷима очради шенар акай рамазонҷон салом алейкум акай рамазон очради шефалан ошам мегем акра мерем акай собир рақами 1 5 7 айхта акаҷима 300 мемуна акай ҳусниддин рақами 2 акаҷима айхта шенар 1100 мемуна акай фақриддин акай ҳусниддин амҷадай мерем дашти акай зокирҷон шебача рақами 3 айхта шенар кани пули намада шепалан боз акаҷима ракета мекунам 600 бале узур 600 мемуна шепалан 600 акай собир 600 мемуна акай дамиҷон 600 мемуна акай бовоҷон оштем бале акай собиҷон ракеташ кина акаҷонима 600 акай зокирҷон акай зокир берем далши кани бизанед шепалаго бизанед лайка
شما دنه شیپالنگو اکای زوکی جون پول دوما دکا جون ما آخرش میمونه که دستا رو بود رفتن شیرون نداشی اکای مقصود جون دناباتی اکای رمضان جون دنابات میره رقمی 3 رقمی 3 11 رقمی 4 4 10 رقمی 5 رقمی 5 22 رقمی 6 رقمی 6 10 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 22 رقمی 2 رقمی 2 11 انا شیرونر بوزیمون وارش دای رقمی 5 رقمی 1 وارا کرده رقمی 6 میریم همه اکوی ما شیپانگو سویبوی رقم اکای فخرالدین اکای برو اکای حسینی نبوگو هم جدای نبوشکه برو روشه شیپالان خود جاکه نبوشکه بوزی برو روشه بوشکه بوکه کن هم جدای میریم اکای حسینی جون هم جدی اوز نبرو باید اکای حسینی دیگه میریم رقمی درو واردیم قبول میریم 3 خولی گفتای 3 خولی چند تا میگیری که مقصود جون چند تا میگیری نه 2 تا میگیری 1 تا میگیری او بستو او یک لحظه شیپالنگو یک لحظه اکای صبیر شیپالنگو بنای سکه رقمی 7 دکه پاسه اکای صبیر بنای سکه ما رقمی 7 پاسه اکای بوجو بنای پاسه نه 2 اکای صبیر رقم خودش درآمدگی 2 اکای مقصود جون صبیر رقم خودش درآمدگی میری وارا کنه شیپالنگو رقمی یک رقمی 5 می‌نویسیم اکای صبیر 7 خولی 7 خولی باشه 7 اکای رمضان میتیم اکای رمضان دو دونه قبوله 6 3 اگه اخته اکای مقصود که مقصود چه بچه رقمی 6 3 اخته که خود اکای یکم نایستگی بدی اکای رمضان بعد اکای رمضان شیپالان 7 درو ورده اکای بوبو شنه رقمی 4 درو ورده اک میری 500 300 اکادیما 300 اکای حسینی شیپالان جون رقمی درو ورده میریم شیرونه 300 برای کاده میزن شیپالان اوشک جون تونشه همتون بوری راکت کنین اکوی ما شیپالان راکت میریم همتون بوری رفتیم رقمی قبول اکادیما پارتوشه شیرونه عرقش میریم کسی میزن اوشک جون شوا او شیپالانو میریم داشی اکای نورالله امجد اکای نورالله پول دومات اکای رحیم جون السلام علیکم اکای رحمان سلام علیکم اکای ما سوزی خوبی سلامتی خوبه زندگی کور برو تپیش که اکای گردش کن زنده باش اکای جون ناس زنده باشی میریم حالا میزن اوشک جون شوا همتون بلوری رفت رقمی 6 حالا میزن شیپالانو او شوا او بالا اکای ما او میگه میری داشی کسی میزن او شوا پارت اکای مقصود جون پارتون شیپالانو با نمی پارت اکای بدنیست نکاچه سوبو یکی نمیده زنده باشه که من رفتگی باشه که زنده باشه میری اکای رحمونو برایست میشه کردن آمد اکای رحمونو سیریوزه میگه میمونیم میبرین شیپالانگو رقم 6 میرین کلمه میزن او شوا همتون اکای من بوری نکنستو گفتای بوی اکای گفتای قبول اکای جون پلوکاتون میپارتوی شیپالانگو پلوکاتون میپارتوی میریم داشت کنی رفتیم اکای رحمون اکای رستم جون رستم شینر 6 3 اکای مقصود جون 6 3 میریم داشتی میریم مقصود
که مسعود شیپالان 1800 که مسعود پول اومده اگر چنون دوشیا که اگر رمضان پول تکاجم پارتو شیر نه پول ناماده بریم اگر بوموجون پول ناماده که اگر حسینی رقم میده کاجم اختشه بچه 800 میمونه او زبیره شیپالانجو زبیره نایستایون که زبیره روی کنه شیپالانگو اگر بوموجون روی کنه کاجم ما او میبینم شیپالانجو میبینم کنی ناماده شیر نه ناماده کنی روشانیتیه ناماده شیپالانگو پلاکاتو ناماده شیپالانگو پلاکاتو ناماده میریم دال شیرونا ای مردم ناماده که زور شو برای چی گم شده گوشه ناماده کو اکای رمزون پارتو آنکه اومده اکای جون ما اکای بابا جون اخیده که جون ما اومده شیپالان اکای بابا جون اخیده که جون ما اومده میری دالشی اکای رمزون جون راکت تشکیل نکجون اینکی خیلی وقت رفت که بانک نیست اکای چی بگی میکنی ما نفهمیدم اکای رمضان بانم کی پارت افتاگی اکای رمضان شیپالانجو بگو اکای بانم کی پارت افتاگی اکای رمضان الو بابا میگه اکای نشون دادی سایکو کد بس اکای مخدم بینوشه efir sozay ya efir sozay akay ramazon bana iki parça ya kacın man ne efir sozay şey falan efir sozay akay ramazon bana iki parça ya akay babacığım bana iki parça ya kan işma akıma bugün polok tonamadı çota akay ramazoncu bugün akay bana iki parça ya akay ramazon ailem iki olmadı gay akay babacığım şey falan pul namadı akay olmadı akay amacın olmadı akay babacığım şey falan pul xıdı namadı şey nar akay puluş olmadı akay ramazon akay hafta akay puluş olmadı akay da akay puluş namadı şey falan bozum خیلی الو ефір ака 100% ҳамаи тамошобинон меяд ки созая ка ай беам интернетона шепалан шумо ки буден ака шумо ака ном не дачи охи барада ака чӣ хел рақамиду ҳусниддин ака ҳоз ака ҳамон вара ака ҳоз ака рафтеса ҳоз ҳамон ака пул шапарта ака ҷумо ҳоз ака номаълумай ҳоз ҳамон ака пул ша да ватсапам бинавис ака результатша мегум така ҷумо да ватсапам ака бинавис қабул ака ли бача ман ака хай зангт мезанам мешака малшака мерем шепанго як бургима
میریم شیرنار اکای رمضان ای خود اومده شیپان اکای بوبو اومده است اکای بوبو کای بوبو جون خای پاس بوشه کردیم من پاس بگو شیپان جون بریم بله اومدگی شیرنار اومدگی اکا بار که این وقت خیلی رفت اوخی سوز دیستم اکای کیمون شیپالانگ آنا اکای بوبو بانوم کی پارت افتگی اکای بوبو شیپالانگ بانوم کی پارت افتگی اکای بوبو بانوم کی پارت افتگی اکا هم چک شکر دواسم اکا پارتو تمام اکا چک شکر دواسم پارت اکا میکافونیم شه تمام چک شکر دواسم پارت اکا میکافونیم شه چک شکر دواسم اکا پارتو تمام تمام شد نه اکای کی اکای بوبو 20 اکا میکافونیم بوبو بزمو اکا خیلی وقت رفت اکای بوبو جون 20 اکا میکافونیم شه نه نمجدی کای بوبو بیارین شیپالانگو کدوم بزن 1800 او شایی بوزی خیلی با داون کشیده شیپالانگو اکای بوبوز به بانگ رفته اکی اکرش زن نکنیم نمیشه اکای بوبو اومد اکای بوبو شیپالانگ اکای بوبو کای بوبو اومد شیرنار او اکای بوبو امجدی تمام اکا میکافونیم شه رفتیم رقم 6 کدوم بزن 1800 او شه رفتیم رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 22 خیلی اکا چند خب پیش پارت افتگی بودی شیرنار رقم 1 رقم 1 31 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 12 رقم 5 رقم 5 20 شیپالانگو بودی رقم 1 1800 اوشا میگیم 1 بر 31 میریم رقم 2 اکای بوبو جون پافتور شیپالانگ اکای بوبو جون پافتور شیرنار میریم اکر اوشا میگیم میریم داشت بودی را صبح نمیکنیم اول اکا جون ما میریم داشتیم پافتور میریم شیپالانگو پس خشم اکا جون ما اوشا بله جاده کی بود اکای رحمونوف هم جدی اکای رحمونوف اوشا میگیم نه اکای مقصود جون اکای خود از بس اکای مقصود نباید خطا اکای رقم گیری رقم چورا میگیری از اکای محمد جستو الو اکای برای رقم 1 اکای بس 1 زد پافتوری اکای جون ما شد اکای جون ما اکای حسیدین شد دواسم اکای بنا بو اینترنت نداریم کای حسیدین شد اکای جون ما 800 رو ملاقات دادست ما اکای دوری اینترنت اکای جون ما سوچ اکای دواسم بنا اکای پوتا میپارتم گاب نیست اکای زنده باش اکای جون شما دیرام برین شیپالانگو دالشی اکای رقمی نوبت اکای مقصود رقمی درا میگیری یا کشاشا نه رقمی 3 اکای بوزی دورا شیپالانگ رقم زوکی بوزی دورا رقمی 2 چورا میگیری 2 چورا میگیری اکای مقصود رقمی 2 چورا اکای محمد جون خطا اکای مگر مشهر نویسین داناباد او بسو شیپالانگ ما بور نوبت بینم شاشا اختار بالی او شیپالانگو نوبت اکای محمد نشه باید اکای محمد اکای رحمون میشه میری
رقم 2 اکای مقصود جون راکت تشکیل نکرد اکای محمد جون 20 سکند نوبت تشکیل نه 20 سکند شیفان نوبت میریم هم وقت نوبت شاه شیفان میریم داشتیم قبول اکای ما شیفان جون اکای محمد جون اکای باز اکای ما نوبت خود نشه میریم داشتیم نوبتاتون هم میخونم شیرونه گوش کنین اکای محمد جون با فکر کنم اکای نام تغییر اسم ابو نوید اکای محمد جون اکای رحمونوف که رحمونوف هم جدی میریم اکای صبح شیپالان اخیر اکاجون ما 600 شکر کیلو 3800 2100 نمونه افتیم داشتی اکای مسعود چه بچه رفته و چور اکای اختر راکت کن اکای زوکی جون چه بچه جون اکای رقم 300 نمونه اکای دمجو رقم 6 اکای 500 نمونه میریم داشتی اکای مسعود جون پول دوما دکاجون او اوش شیپالان پول دوما دکاجون او اوش دیم میریم داشتی پاپ کدام از اوشک جون تون شوا رفتیم خمی دو دا رقم 3 20 رقم 4 21 خمی 5 21 خمی 6 22 رقم 7 20 رقم 1 22 آن شیپانگو رقم 6 رقم 1 وارا کده رقم 7 میره شیپانگو یک لحظه شیپانگو یک لحظه فرامو به سورا رقم 7 فقط سوی دور شیپانگو رقم 7 فقط سوی دور نوشته گیره شیپانگو ما حوز 1 میلیون دمه بیوم ما در روی کنوکی او مالکای خوب در بیرون نوزیا نوشته گیره شیرنا Push دارم اخلاق کنیم باید پوش بگذار دارم پوش بریم شیپانگو رفتیم کنی اکوی ما بخشیش زیاد 2 4 آنا رفتیم 2 4 باره گفت شیپانگو بخشیش زیاد ای بچه او برنگی اکو پوشش تمام یا مخم که تمام میریم او باید کلی نداره مخالف اکای صوبی رقم 7 گرفته اکای صوبی جون رقم 5 پاسه رقم 3 خودی گفته قبول اکای جون ما میریم اکای صوبی جون رقم 5 پاسه وارا کدا شیفانگو رقم 1 رقم 6 میریم اکای
мақсуд шефалан рақами 2 dur вардай. Акай Муҳаммаҷон, акай Муҷоҳид якум найста шефалан, акай Муҷоҳид рақами 5 dur вардай. Ана акай Раҷабов рақами 3 шефаланго якум най. Не бесин. Рақами 3 акай Муҷоҳид рақами 3 мегири ё ки не? Акай Муҷоҳид акай Муҷоҳид рақами 3 акай нагири акай ратин. Қабул акай Муҷоҳид рақами 3 و 5 акай ҷумаи хидат. Ана ки кадом рақам буд? Рақами 4. 2 و 4 акарай, рақами 7 акай Собир. Акай Собирҷон рақами 7 акай ҷумаи хитай. Тамом шефаланго мерем. Дарчи. Бахши шефаланго кам акай зер кардем, дударо омадиам дуни. Шефаланго мерем дарчи. О шава плакотона рӯи шефаланго сабр мекунем. Акай Ҳусниddin Айсар акай данабад бинависем та, акай Ҳусниddin Шемаша Айсар акай данабад бинависем та. Мерем. О шава кадом мезанам. Ой нечхи. Мерем ай рақами 6 шефаланго кадом мезанам о шава. Ай рақами 6 акай вараша нишон дай. Ама када бурбури. Дамо акадаги. Мерем шефаланго. Қабул акай Синҷон ошират акай менависем та. Мерем. Мемона шефаланго мебарем ай рақами 6 ай рақами 7 мерем. Зинда бошед накума. Ани шефаланго. Акай Мақсудҷон шефаланго пут акай ҷума рӯи кишина мерем дарши. Акай Собирҷон рақами 7 акай ҷума айхтай 10100 дошт акай 1800 мемона. Рафтем акай Масуд шефал акай Муҷоҳид рақами 5 гирифта акай. Акай Муҷоҳид 5 гирифта акай ҷума пурд омадай, акай Масудҷон пурд акай омадай. Омадай шефаланго омадай. Берем дарши. Навбата шефалан ар мехонум. Акай Муҳаммаҷон Акимзода, акай Ҳусниddin, акай Ҳусниddin, акай Раҷабов, акай Раҷабҷон акай сабр мекунем акай ҷон нима Раҷабов. Бо ки навбата нависем мерем омада акай мерем кадом мезанам 1800 рубл шава рафтем. Рақами 7. Уж акай рақами ҳама каштагем акай мекафонем. Кай Масуд кафон кана кай мекафонем. Шена кафон кунем мекафонем. Кафон кунем. Кафон кунем. Тамом мерем рақами 7. Рақами 7. 11. Рақами 1. Рақами 1. 22. Рақами 2. Рақами 2. Да. Рақами 3. Рақами 3. 21. Рақами 4. Рақами 4. Омада акай Масуҷон омада рақами 4. 22. Рақами 5. Рақами 5. 10. Рақами 6. Рақами 6. 20. Не акай Муҳаммаҷон уз акай хид акай рақам надори акай Муҳаммад шефалан хид акай рақам надори. Як маём не акай Муҳаммаҷон уз акай хид акай вабше рақам надори акай Муҳаммаҷон хид акай даво чирати мерем шефаланго. Рақами 4 22 омадай, рақами 1 шефаланго 22 омадай, ам акай ҳайвонвараш дай 900 рубли вара шефаланго. Оз баъд акай якум акай оширада хид акай Муҳаммаҷон якум оширади 900 рубли вара шефаланго 900 рубли вара. 900 рубли вара шефаланго не у акай оширада гуфтай. Бале. 900 рубли фара. Сера гирифта акай Муҷоҳид. Акай Муҷоҳид рақами 2 гирифта, сера гирифта марҳамат. Шефаланго ки медроя вара када шефна рақами 1 рақами 4. Кани ки медроя акай Муҷоҳид шефаланго 900 рубли дар омадай. Ками сера dur варда. Кани шефаланго менависем ки бо ки медроя. Акай Собирҷон рақами 7 5 пасай. Мазур. Акай Собирҷон рақами 5 пасай. پنج گفته قبول شیپالان هم اکی شیرانه کیمه دروه بو نصارومیلا کیمه دروه اکی فقط جو خوش اومدی افیراتون پیش کنی شیپالانگو
افیراتون پیش کنین. خواهی میرین کارترش روزان میگیرین کسی داره مرحمت کنه نصرونی واره کنی میرین شیرپانگو زیده باشین میخوایی همه چوه؟ اینا سر بطه پرابلم هم بودیم تو کجا بودم؟ باز انجام زنی میرین شیرپانگو اوش هم بگیم کسی زنه رفتیم هیچ که نمیدرد دوستادی شیرپانگو اکای نرولو دکجوی اکای نرولو واره چی؟ اکای مسجون واره با واره ششیده رقم یک چور اکای واره کده رقم سه درمادگه رقم 2 5 6 7 خولیه مرحمت کنی کی میترویا واره شده که بود رقم چور اکای مسجون اخته شیفانان رقم یکش اکای زوکی صوبی رای یعنی خط شیفانگوش کمه دوره دمی خدا و دمی کشیم کس ازانه 2300 شوان یک کشمکه میکشیم رقم 3 میره شیرون نرگانی کس سنه او رفتیم 3 4 1 3 4 1 3 4 1 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 ولی که چور اخته شیفان چور اخته میریم اکای مجوی کشتیم شکای مجوی جون کشتیم میریم کاده میزانه 2300 رو بلوش رفتیم رقم 3 رقم 3 12 مانده اکای مجوی جون رقم 4 رقم 4 11 مانده شیفان رقم 1 رقم 1 شیرونار 22 آن شیرونار بر بودی رقم 1 اکر اوشا میگیم 1 با 22 میریم دال شیپاناگو اوشا میگیم اکر رفتی دال شی این یوش در جا بوده او میگیم شیپاناگو اصلا مارتی 500 ناری گفته چی گفته یک نفهمید چی گفته که سروجون شیپانان کنه که بود اکر چی گفتی میریم شیپاناگو رقم 2 همه کسا در جاکون میشینیم اکر مسوجون پافتوری اکر مسوجون پافتوری شیپانان اکر مسوج شیدن پافتوره کجون واره رقم یک زاد شیپانان قبول اکجون برو که تشکیل شد دیر رو ادش شد همه کسا در جاکون میشینیم اکر زوکی جون امجد اکر زوکی واری میریم شیونا کسی میزن او شاشه میمونه شیپاناگو میبریم اینا 3 تا تقسیمش کردیم شیونا رقم 2 میریم کسی میزن او شرفتیم اما وقتی اون شیپاناگو بور بوری رفتیم شیونا اکای صوبی جون آنا خدا که 1800 داشته پلیسی 2300 اخیر دکا جون من میمونه 4100 میشه که میریم 3900 میمونه میریم اکای مسئول شیپانجو رخی تکن که مسئول پول دکا اومده اوشدیم اکای زوکی جون اوشدیم اکای دمی جون شیباچه 400 رو بود میمونه میریم رقم 6 اکای دمی را رقم 3 اکای زوکی را رقم 2 4 اکای مسعود رقم 1 5 7 اکای میرسیم اکای حسین جون داوود شدی اگر فخردین اکای حسین دوره شکلان قبول اکای فخردین وقت اکای داوود شد نایسیم اکای فخردین قبول اکای فخردین داوود شد اکای نایسیم تا میریم خمی دو 12 رقم 3 این نره بین می رقم 3 تا توز اومده 3 تا بوش خلیف اکر او شما میگین او میگین در شکل نشونت میشه نگین نشون میده میره رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 30 اومده دیگه رقمی 7 20 اومده دیگه رقمی 1 باشه شیپانانگو 20 اومده شیپانانگو بر بود رقمی 3 200 روبل پریزای 800 روبل او شو اکای زوکی جون امجدی کای زوکی شیپانانگو امجدی او شو میگه مکرم رفتیم
حالا که زوجون اوشا شفالان سه تا توز زکا آماده این زکا دو گوشه سه تا توز میبیان اوشا بگیم حالا که حسین جون اوشا همه خونم شفالان گوش گیری میگیم حالا اوشا شفالان بریم برای همین سه کلمه میزه اوشا قبول اکر مسعود جون پافتور شفالان رو پافتور که تکی میری خدا بوری بریم شیرنا دالشی اکی قبولای اوه اکی سروب وارا گفتای کو ای اکی سروب ناو با فکرم داقیبای کای سروب افیروتونا پیش کنین افیروتونا پیش کنین شیپالانگو رفتیم اکی صوبی جون 3700 نمونه اکی مسعود جون شیپالانگو بو راکت کن بو راکت هم یکی شی بچه میریم اکی زوکی جون 800 میشه 700 نمونه اکی مسعود جون اوشتیم اکی دمی جون شیرنر 300 نمونه شیپالانگ بریم کدوم بزن اوشک جون شو اکی دروی جون سلام علیکم بریم رقم 4 رقم 4 ده رقم 5 رقم 5 ده رقم 7 رقم 6 رقم 6 یا بینکایی که این روز اکر روزی خود نبوده رقم 6 نه که همیلا داره نه که بزویا رقم 7 رقم 7 21 نه اکی در جون بناباد رفتیم رقم 1 23 اومده رقم 2 رقم 2 11 اومده رقم 3 باشه شیپالانگو رقم 3 11 آن شیرنا برو رقم 1 اکر آشان بگیم با 23 رفتی دار شید چه قصی رو میده داری؟ کما تفضیل؟ پرابلم به پرابلم اینه خارق محمد نمی یعقوب اومد با همون خانه قدیمه او شامگی اکر بریم رقم 2 شیپالانگو خانه میدن او شما رفتیم رقم 2 شیرنا هم اصلا بروری اون شیپالانگو میبریم رقم 2 میریم باید رقم 3 او شما اگر در جون داو شد بنویسیم تا که در شیپالانگو داو شد بنویسیم تا رفتیم اکی صوبی جون اکی اکادمی 4100 نمونه اکی مسعود جون پافتوری اکی مسعود شیپالانگو پافتوری که مسعود جون پافتوری پاس قبول اکی محمد جون امجدی اکی محمد جون اکی محمد اکی رحمونوف امجدین برید در اکی زوکی جون 600 نمونه اکی دمی شیپالانگو جون 200 نمونه اکی محمد جون امجد اکی محمد جون اکی رحمونوف امجدی اکی حسنیدین امجدی اکی حسنیدین شما اکی مسعود جون این روز اکی دست نامده میریم اکی حسنیدین رقم 2 و 4 اکی کدامش میگیری 2 و 4 اکی کدامش میگیری بله اکی درویز امجدی 2 اکی درویز جون امجدی اکی درویز میریم قبول های اکی مجاهد رقم 4 از بس اکی مجاهد جون یک لحظه اکی مجاهد جون اکی خدا داوود شمین استون اکی مجاهد اکی پافتور گفته ایکو پافتوری اکی با مخته اکی پس فهمدم اومده اکی اومده شیندر اومده شیپالانگو پرد اومده شیندر میریم در چی اکی پافتور بوده از بس اکی حسدی داوود شختی بریم رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 12 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 شیپالانگو 10 آن شیرنا بردی رقم 2 اکی مسعود اوشا میگیم 2 با 22 میره و رقم 3 او میگیم اوشا میگیم اکرم اوش یک لحظه شیپالانگو
کنی دستتون رو درست کنی هم میخوام 20 تا کتا بود میکنه ولی اوش هم میگه مکر میری داشتی اما کنده برگوش شیپانگو رفتی مرخم سی کمی میزن شیپانگو خوش باشه آدم میزد اوش هم میگه رفتی شیپانگو میمونیم شیپانگو افتا فوکس اساس میکنیم میری داشتی رخمی سی کسی زد اوش ها اگر مسجون او شاتا شیپالان این خدا رکت جنگ دیگر نام کارتا رکت یکی بوره کی زده است او بو شیپالان او بو میره شیپالان بود داشی اگر صوبی جون شیپالان جون 3800 نمونه اگر مسجون 400 نمونه اگر زوکی جون 500 نمونه اگر دمی جون 100 نمونه رفتیم در رقمی 3 قمی 3 10 قمی 4 قمی 4 22 رقمی 5 قمی 5 22 آن چی گفت میشه رقمی 7 رقمی 6 قمی 6 10 رقمی 7 قمی 7 20 رقمی 1 قمی 1 10 رقمی 2 قمی 2 11 آن شیپالانگو رقمی 4 22 کدای رقمی 5 مشیرون 22 کدای بوزمو باراش رقم 5 میری مرحمت 300 میباره یک رشیرون 1800 کنه کی نداره شیپالانگو بنویسین او دست راکم او دست راکم دمی اگر موجود یک لازم بدون که تصویدگی یکم بدون که مینوس دارفتگی میریم اکی مسعود رقم ده که پسه اکی دمیر رقم 6 پسه اکی صوبی جون کنه بگو که پسه رقمود واره کده شیپالانگو رقم 3 و رقم 4 و رقم 5 آنک میریم که زوکی شیپالان رقمی 3 را گرفتی پس رقم 6 منخولی های اکی مسعود رقم 2 رقم 2 شا گرفته های اکی صوبی جون کنه بگو که زوکی شباچه رقمی 3 شا گرفته های اوز یک منو دکای کسیدین اگر که نگیرن اکی صوبی جون جواب تکر رقم 7 هم اکی پسن یا که 7 هم میگیری شیپالان جون رقم 6 منخولی میریم که زوکی رقم 3 را درو برده اکی مسعود شیپالان جون 7 پس 7 مرحمت که 7 6 کی میگیره بنویسین که مسعود شیپالان اکی موجود رقم 6 گرفته میریم اکی مسعود رقم 2 را گرفته شیپالانگو اکی صوبیر شیرون رقم 1 گرفته اکی صوبیر رقم 1 7 گرفته 1 7 گرفته که اکی موجود شیرون رقم 6 اکی اخته بریم اکی زوکی رقم 3 اکی مسعود رقم 2 اکی صوبی رقم 1 7 گرفته اکی صوبی جون من نفهمیدم بله خود دکه رقم 6 اکی موجود گرفته اکی موجود جون رقم تکنشی بچه میریم داشتی صبر میکنیم اکی ما شیپانگو صبر میکنیم دیر وید شیر را شیپانگو دیر وید شیر رو یا یادش گرده میریم رقمی 5 شیپانگو ساله میزن اوشا هم اخوانده شیپانگو بگیری میریم کسی زن اوشا و رفتیم شیرنا میمونه شیپالانگو میبرینشه میریم رقمی 5 خدا میزن اوشا جون شوا 1800 بود اوشا اوشا شیپالانگو 1800 رو لکوی ما اوشا جون و او میگیم شیرنا داشت رفتیم اکی زوکی جون رقم 3 رکجو ما درو واری شیپالان جون آخر در 500 بوده اکجو ما 200 نمونه شیپالان جون اکی مسعود شیپالان جون رقم 2 رکجو ما درو واری که 400 و شکجو ما 100 نمونه اکی صوبی جون رقم 1 هفت اکجو ما 3200 نمونه اکی جوی شیپالان جون بکنی بینیم که موجوی جون پول دوم دای رفتیم در چی رقمی 5 قمی 5 21 قمی 6 قمی 6 12 قمی 7 20 قمی 1
رقم 1 20 رقم 2 10 رقم 3 رقم 21 رقم 4 باشه شیرونر 20 آن شیرونر باید دیگه وارش ده رقم 5 رقم 3 وارا کده رقم 6 میریم نصادولی وارا بگیشون 5400 مرحمت نشی کنم نصادولی وارا بگیشون 5400 هم دو دوره 5400 نشان کانی سوبای رقمو اکای سوبی اکای مسعود کانی شیپانگو بنویسین که کی هسته کی نیست واردا بریم وارا کده شیپانگو رقم اکای سوبی جون 3200 دوره اکای سوبی جون 3200 دوری بریم 3 و 5 وارا کده کانی کی میدرویا رقم 3 اکای زوکیره رقم 5 اکای سوبیر کی میدونه شیپانگو اکای مسعود اکای مجوی شیپالان کانی بنویسین کی میدونه نصاروبی دوارا اون بازروف رو وارده خبره زگنی چی شده کی میدونه شیپانگو اکای مجوی رقم درو وارده اکای مسعود رقم 4 درو وارده این نردو میدمی اکای مجوی شیپانجو رقم در درو وارده اکای مسعود شیباچا رقم 4 رقم درو وارده با کی میدونه شیپانگو مرحمت کنین کارتر تو دودن میگیره رقم 1 6 7 مخولی های اکای سوبیجو رقم 7 درو وارده اکای سوبی رقم 7 درو وارده رقم 1 6 مخولی شیپانگو رقم 1 6 رقم 1 6 مخولی های کی میگیرم رقم 1 6 مرحمت رقم 5 شیپانگو یکم براش نشون داد رقم 6 میریم رقم 1 6 کی میگیره هیچ کنا میگیرم نصادرلی واردا بریم شیپانگو کس شیپانگو 3600 رو او شوا بریم رقم 6 رقم 7 همتون دا برموری رفتیم اگر محفوظون شیپانگو رکت کدنگی کس زدن 3600 رو او شوا بریم شیپانگو بریم رقم 3 خط کی میره یک سیمی اکا میگه که رقم 3 خط کی میره 1000 روبلی کنی رفتیم شیپانگو این قدر شدن بسای قبول اکا من میریم بریم رقم 7 بریم کده میزن آشا 3600 میریم 7 2 3 4 5 7 2 3 4 5 7 2 3 4 5 1 2 3 4 5 6 از میمونه شیپانگو میریم سوکتو اکای مسعود شیپالان کنی اکای مجوید رقم در اکایما درو وارد اکایما او اوش دیم اکای مسعود شنر خد اکایما 102 شیشه نر 102 اکایما 800 گپ افتاد نصب میشه او اوش دیم کای سوبی جون رقم 7 اکای درو وارد 3200 شکل مینوسی 900 10300 میمونه که 10300 میمونه رفتیم درش کده میزن اوشک جون شو همتون دا بربر 3600 رو برد او میگیم شیپانگو درش رفتیم رقم 7 رقم 7 شیپانگو 20 رقم 2 رقم 2 شیپانگ 22 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 10 رقم 5 باشه شیرونر رقم 5 11 آن شیپانگو بردی اکای مجویده اکر آشا میگیم 3600 رو آشا و تاکا تصب داگی به اکر تصب تاکا فرور رقم 2 با 22 میریم درشی اکای مسجون پفتور اکای مسجون پفتور آشا با اکر آشا با اکر جمعه آشا بله آشا میگیم اکای مسجون پفتور شیپانگ اکای مسجون دا نصیب اکر نبوده شیرنا نصیب و تربیه شیپانگو قبول اکای مجوجون بنای سکت دواتف بنای سکت میپاکون دواتف بنای اکای سوبجون پفتور میریم در شیخته دواتف مکب بنویس میریم در شیفانگو رقم 3 کلمه میزن اوشا اکای مسجون پفتور اکای مسعود میمونه شیفانگو میبریم رقم 3 میریم هم وقتون دا بلبوده خودیم
هانی شیرنا کای مسعود جون پافتور شیرنا کای مسعود میریم دالشی اکای صبح جون 2300 مشکل 2000 od نمونه اکای مسعود جون جواب میتیم شیفان جون اکای زوکی جون 100 نمونه اکای دمی جون او اوشتیم شیفان اکای مسعود جون پافتور اکای مسعود شیفان اکای مسعود از سر پارچ دار گرفت اکای مسعود جون از سر پارچ دار گرفت میریم اکای محمد امجد اکای رحمانوف اکای محمد اکای رحمانوف امجدین نیستن اکای حسین‌الدین امجد اکای حسین‌الدین اکای حسین‌الدین می‌نویسین شیفالانگو می‌نویسین اکای حسین‌الدین جون امجد اکای حسین‌الدین شیفالان اکای حسین‌الدین رقم درا میگیری یک چورا رقم درا میگیری یک چورا کا کانا کدوم بگو بریم اکای حسین‌الدین شیباچا رقم تا بگو اکا اکای حسین‌الدین کدومش میگیری که هر دوشا رقم 2 و 4 کدوم هر دوشا میگیری هر جا کدوم بگیری که 800 دوشا شیفانا جون 600 میمونه میریم دارشی دوی خولی قبول اکا کای رمضان جون دکجو بده کای رمضان شیفانا جون دکجو بدی قبول اکای حسین‌الدین رقم دوی خولی و شکجوم اخیر اکا 700 میمونه قبول میریم اکای رمضان جون این اکا نوبت گوش کنین شیفالانگو اکای محمد افکیم اکا دیگه نیستای محمد جون است اکای رحمانوف اکای درویز اکای رمضان اکا حساب مینویسین اکای فخرالدین امجد اکای فخرالدین شیفالان رقم 4 اکا داخل اکا پادرکا یک کن اکا خد اکا سخن کدی بو بارا میشه گفتم میریم اکای فخرالدین رقم 4 اکا اختا شیفالان میریم رقم 3 11 رقم 4 20 اومده شیفالان رقم 5 20 اومده رقم 6 22 اومده رقم 7 11 اومده گنده چابانی کی اکا چی گفته رقم 1 12 11 اومده رقم 1 11 رقم 2 20 شیفالانگو بزمون یک کدوستش ده بردی رقمی 6 اکا دمیجون او شاوت اکا 6 و 22 بریم در شیفالانگو او شاوت میگیم اکرم اکای رمضان امجد اکای رمضان اکای محمد امجدین اکای درویز امجدی رقم 4 خولی موند رقم 4 خولی کی میگیرم آنهوات رقم 4 خولی کی میگیرم آنهوات شیفالانگو اکای رمضان رقم 4 میگیره اکای رمضان شیفاشه رقم 4 ولی او شاکر دمیجون او شاشه کنم اکای رمضان جون رقم 4 اکای اخیر اکای دمیر نکشیر اکای سرش کرده اکای اخیر اکای کون شفاف دیمیدی زنده باشین اکای ما میری بازو چیزاتون رو دازه بازو بشین نخی بریم رفتین دارشی کای صبح جون 2000 کجا داشته که 1000 آنا بسیار سفید نایس کنیم شیفالانگ میریم کای صبح کجا رقم 1 5 7 کجا مختار 2000 داشته که 1700 نمونه میریم دارشی اکای دمیر جون رقم 6 کجا مختار کجا 500 نمونه اوج دودم شکای کی اکای فخر جون اوج دودم ششید نه اکای فخر جون اوج اکای یک ورکه سخن تا کناش کسم اوج دودم ششید نه زنده او شکما قبول اکای قبول میریم اکای
рамазон кай рамазонҷон чанд сомон парти рақами 4 акай ахта шепанҷон ахта акай мо 200 мемона мерем дарчи акай кай зокиҷон рақами як рақами ахта акаҷон ва о оштем шепанаҷон мерем дарчи кай ҷадабо акай ҳусниддин шепалан рақами 2 акаҷон ва ахта шепанаҷон 600 мемона мерем дарчи гуайфай акай фахриддинҷон ин рӯз акай бовар кун акай вообще акай вазият систа шепалан вазият акай вообще систа акай қабул агани акай сухан акай қабул шепанаҷон чӣ дар кор акай хита қарздор мекунӣ шена дар кори ҳаром акай хита акай қарздор накун мерем қами 7 31 омада ина диди ҳоз акай ки рақами 4 мегирди бо 100 рубл қарздор мешӣ мерем рақами 1 қами 1 22 зинда бош акаҷон ма рақами 2 қами 3 қами 3 20 қами 4 20 қами 5 20 рақами 6 20 шепанаго бурбуди рақами 7 акар ошам бигем басвияк хафа нашавед бо акай фахриддинҷон шепалан хафа нашав акаҷони ман шепанаҷон зинда бош акаҷони ман сухан кард акай сухан танаш касм акай бахшиш наметонам шена мешид акай чубане шепанаҷон метонистум чубане шена хан акай мезва буд шепалан сухан акай мезва буд мерем раисам бедиштага мерем рақами як ош шавам мегем бале акай ош шавам рафтем акай зокиҷон пафтори шепалан акай зоки бале аввалдаси акай раҷабҷон ҳоз як лаза шепалан акай зокиҷон пафтор набошакар рақам шакар дахили мету шепалан пафтор бисад акай раҷабҷон ҳоз акаҷон дад тешена акай пафтор бисад зинда бош акаҷони ма ҳамин қарз акай хида акай як бебаракатияй ҳамун дар ин бозӣ хидаш акай бебаракат шуда рафтагии ман оя бора акай хида акай қарзу мекунӣ абора бебаракат мешӣ зинда бош акай хафа нашав шепаланҷон хафа нашав акай сахт фоизай саломатӣ шумо дар кора мерем кай собиҷон 2000 од немуна акай миҷон 400 немуна акай ана рамазон 100 немуна акай зокиҷон ракетакан акай ҳузидиҷон 500 немуна мерем акай ҷон кани акай зокиҷон пул домад акаҷома 100 немуна рафтем широна дарши рақами 1 қами 1 шепаланго 22 қами 2 ябин ош шавата акай сета пистачаи хандон омадай мерем рақами 3 қами 3 22 вара ҷазир кард мекунӣ акай рақами 4 қами 4 10 қами 5 12 рақами 6 20 рақами 7 шепаланго 20 ана ширна бурбуди рақами 2 сета пистачаи хандон ош шава мегем акара рақами 3 мерем кай раҷаб зинда бош акаҷони ман мерем дарши ош шава акара мегем ҳаматонда бурбони бале ака ош шава мегем ака ҳусни чо кард ки ака он тарафи шумо полис ака интернет омурд ака агон талоқат нашуда хин шавад берем рақами 3 шефалон фаримиза ош шавам рафтем рақами 3 шефалон фаримиза ош шавам ҳаматонда бурбори баъд ака ҳамаи мегӯм наосо шушерина рӯ ака бу агар эфира назарӣ боша ака ақиқ кун ака эфира тамошо кун ака акам кун ака ҷома эфира тамошо кун ака надодаи мушри рост мега ака ҳама мурдагӣ буд ака рост мега ака хитам ака гап туғри мерем кай собиҷон 1700 немуна акай дамиҷон ана шефанаҷон айхид немуна як қимат пулуд 300 рубл немуна акай рамазонҷон о оштем акай зокиҷон о оштем акай ҳусиддин 1000 од немуна шефалан бале ака рост меги берем рақами 3
رقم 3 22 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 شیفالنگو 22 آن چی فلوکات میشه رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 شیفالنگو ده آن شیرنر رقم 3 22 ماده رقم 5 22 ماده بازمون باراش ده رقم 4 میریم اکوی برادرمون کنی بنویسین اکای رمضان پفتوری امازون بعدی وارا دکه پفتوری پاس اکای دامجو کنی بنویس اکای من اکای حسینیدین اکای صبحجون بنویسین شیفالنگو بنویسین دو بارا گفته اکا دو بارا باشه که دوباره میریم وارا کده شیفالنگو رقمی 3 و رقمی 5 اگر رمضان پفتوری یا چخالی اکاجو ما کنی بنای شیفالنگ اکای رمضان بریم اکای فخردین رقم دیره درو اکای صبحجون اکای اخسد جداد کن اکای اخسد شیفالنگ جون اکای اخسد جداد کن اکای اخسد بریم اکای اخسد زنده باش میریم کنی بله فهمیدم اکای حسینی نه پس اکای رمضان خوش اومدی اکای صبحجون رقم 1 پس اکای صبحجون بریم اکای اخسد اکای اخسد رقم 6 ایخده قبوله پس بگیریم اکای بعدی وارا میریم اکای اخسد شیواشه رقم 6 گرفته شیفالنگ اکای صبحجون رقم 7 گرفته کی میگیره بو رقم کنی رقم 1 4 مخوله اکای محمد جان کدومش میگیری بعدی وارا اکای محمد جان رقم 4 میگیری بعدی وارا بره شیفالنگو کدوم میزن 1 4 وارا کا نار دینمه اکای محمد جان 1 4 وارا درواده اکای محمد جان رقم 1 4 وارا درواده قبول اکاجو من 1 4 اختا شیفالنگ راکت کنم بریم رقم 4 کدوم میزن اوشک جون پوشوا قبول اکاجو من رقم 4 میگه کدوم میزن حضور 800 اوشا همه تولا بربوری اکای اخسد راکت کنه اکای اخسد تمام میره شیفالنگ پلاکاتون آپارتن میریم داریم رقم 4 رفتیم شیرنر کسی میزن اوشوا او اکای امیدون سلام علیکم امید شوگی او میبینیم اکای اکسد دوز میبینیم شیفالنگ دوز میبینیم بریم دوز کارتل اکاسیم هم وقت دوز شیفالنگ بربوری کده میزن 1800 اوشک جون شوا او میگیم شیفالنگو رفتیم دلشی اکای حسین شیفالنگ رقم 2 اکاجو ما درو بده 1200 میمونه اکای اکسد شیفالنگ جون پلا دوماده او اوش دیم اکای صبحجون رقم 7 اکا درو برده شیفالنگ 1700 دوشه 1400 ما اکای مسعود اکای محمد جون اکای جو راکت کن اکای محمد جون راکت کن اکای من بکفونیشه او شوا کدوم میزن بله اکای او شوا کسی میزن او شوا اکای محمد جون شیفالنگ جون پلا دوماده اکای محمد آنها که می‌نویسیم اکای محمد جون کنی رقم 14 اکای محمد جون شیفالنگ جون رقم 4 اکاجو ما اخته ایسپاس اخته اکاجو ما 1700 اکاجو ما 400 میمونه رقم 4 اکای خولی رقم دیگر رو زنیته میرین دالشی کدام میزن اوشک جون شاه همتون به بربوری رفتیم 800 رو بود او میگه شیفالنگو میرین دالشی رقم 4 رقم 4 ده ماداش شد نه رقم 4 اکا داخلش لگی نیست اکای رجب جون یک رجب است اکاجو من نوبت اخته شیفالنگ او اکای محمد اکا پیش اخته بود بریم رقم 5 رقم 5 22
آز خوریم شکر رجب رقمی 6 رقمی 6 11 رقمی 7 رقمی 7 22 رقمی 1 رقمی 1 21 رقمی 2 رقمی 2 10 رقمی 3 رقمی 3 دا آن شیپانگو باید تدگه دیونوار دیگه شده رقمی 5 22 ماده رقمی 6 22 ماده رقمی 6 میکشیم رقمی 6 میکشیم شیپانگو کاده بزن آشا 5400 بریم داشت کنی شیپانگو برنسه کی نصاروری وارا مدرویا کی نصاروری وارا مدرویا وارا کده شیپانگو رقمی 5 رقمی 7 اکا دو پاس گفته اکا وارا دا قبول اکا کی مدرویا نصادی بله کنیم اکای محمد جون یک چورا دروارد اکای محمد وارد اکا یک چورا گفتی کشه پلان وارد اکا یک چورا گفتی شیر نه چی در کنه باک این اکا جونی ما شیر پلان این اکا خود نیستگی ما نیستگی نیست شیر نه اینا یک چورا اکا خود نیستگی اینا یک چورا اکا خود 600 نیستگی روی میکنه کی میدوره سه خولی مرحمت نصادرولی وارا خولی شیپانگو نصارولی وارا سه خولی هر دوزده میکشیم هر دوزده کجا میکشیم هر دوزده کخته اوخی ایش کنه دوره شیپانگو اکر میتیم میروه هر دو رقمو اکشه شیپانگو ایش کنه دوره کما هر دو رقمو اکشه میتیم میروه چی گفتین؟ ایش کنه میدوره نصده ندوره شیونه خیلی اکر چنده بگیرم اکر ماماجون بگو اکر چنده بگیرم که ماماجون چنده بگیرم اکر بگو اکر ماماد میدروم اده کارتا را تو بودن گیریم چورا بگیفته قبول اکر رقم چورا خودت میریم رقم 1 2 3 6 مخوله کی میگیرم نصارو بیده رقم 1 2 3 6 مخوله بریم شیرونه دارچی قبول اکر ماماجون سخن اکر لجبا رقم 1 2 6 مخوله مرامت نمونه شیپانگو میریم بعدی وارا شیپانگو هم کزا دادگاه میشیم میریم که ماماجون رقم چون اختا که میر کشیم خواهد همین سه کارده کاده میزنن 10300 باش شوا کاده میزنن باش شوا بریم میمونه شیپانگو میپریم رقم 7 میریم 7 4 5 رفتیم هم اکتوده بربوری 7 4 5 7 4 5 7 4 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 آنجا دا میمونه شیپانگو ایسوکتو میکنی کنی اکای محمد جون اکای محمد جون 1005 اکا 400 دوش اکا جمع 500 میمونه چه بخونم رقمو را میگم اکا اکای محمد شیبچه رقم 4 اختای اکای تیمون اکای صوبی رقم 5 7 اکا بارا کدگی میریم شیپانگو برایسن کفون شیپانگو میریم برایسن کنی ویگرش 10300 اکای ویگر جاکت 10300 اکای محمد جون ویگر جاکت 10300 اکای ویگر شای کفون باشد که ما کفون میکنیم میریم داشت کاده میزنن 10300 رو شوا تموم میریم رقمی 7 رقمی 7 12 رقمی 4 رقمی 4 21 رقمی 5 رقمی 5 10 آن شیپالان بردی رقمی 4 اکر اوشا میگیم 4 با 21 میرین درچه رقمی 5 رفتیم 10300 اکر اوشا آتا میرین شیرونه درچی اوشا میگیم اکرم هفتور هم کسا میرین
Акай Зикруҷон салом алейкум. Варака 300 бишенар, варака 900 буде, 300 чи 900 буд. Дуюм варашдаг бишен на, дуюм варашдаг буд. Қабул академат дига ака пасани 4 ака яхтай. То бас гуфтани мо рака то соатои дара шефалан рақами 4 яхтай. Қабул амерем. Ана ки шефалаго навбати ки мегум навбати акай Раҷабов, акай Раҷабов амҷади. Акай Раҷабҷон амҷади, акай Раҷабов, шефалагҷон амҷади, акай Раҷабов, шеф на. Берем. Акай Зокирҷон пафтори, акай Зокирҷон шефаланг. Акай Зокирҷон пафтори, акай ҷунма. Берем. Акай Собирҷон 1100 немуна. Акай Дамирҷон 200 немуна. Акай Муҳаммадҷон. Қабул академа ракета. Акай Муҳаммадҷон 500 доштака плюси 2300. 2800 мешава, 2700 немуна. Рафтем. Акай Зокирҷон ракета мекуна. Акай Ҳусниҷон ширна ракета академа 600 немуна. Рафтем. Ау ошава. Бале, шогирда бина нависиста, шогирда. Шогирда дигари. Ҳаматон шуд. Берем. Рақами 5. Рақами 5. Да. Рақами 6. Рақами 6. Да. Рақами 7. Рақами 7. 20. Рақами 1. Рақами 1. 12. Рақами 2. Рақами 2. 11. О мебинем акаҷома. Намада яка рафтестем. Намада яка рафтестем. Берем. Рақами 3. Айхид дака. Рақами 3. 11 мода шедар. Рақами 4. Рақами 4. 21. Ана шепанаго як ҳодиса тебе омада. Рақами 4 ба 21 зада оша мегем акара рафтем далши. Кай Зокирҷон наомада шепанаҷон. Рӯз задаги буда шаи рӯз бебанка. Берем далши шепанаго. Оша мегем. Берем шефанаго далши рақами 5. Намезам ошава. Кай Зокирҷон пули наомада шефанаҷон, пули наомада. Оша мегем ами 4. Бале акай ош. Ана Кай Зокирҷон наомада, каҷон на шевача на акай ака пули омада кар. Омада шефалан берем. Берем рақами 5. Када мезам ошава. Ама туда шефалан бори. Мерем акай Собирҷон 800 немуна. Акай Дамирҷон 100 немуна. Акай ана Муҳаммадҷон намедонам ака айман ака камиса мехира шумуда пул пафтана. Акай Раҷабов. Акай Муҳаммадҷон айман ака камиса мехира шумуда пафтана. У ака айман завис намекуна. Амин Сбербанк ба Сбербанк определённый лимит дора ака. Айва зиёд чӣ рӯз ва камиса мехира. Акай Раҷабовҷон данабат ака якум очрат хити мерем. Акай Муҳаммадҷон шепанаҷон 3200 немуна. Акай Зокирҷон шепанаҷон 200 ки боша кадома 100 немуна. Акай Ҳусниддин 500 немуна. Рафтем. Сабр кун акай Собирҷон, сабр кун ака мефаҳмам ки ака тасбидаги мерем. Рақами 5. Рақами 5 12. Рақами 6. Рақами 6 10. Рақами 7. Рақами 7 10. Рақами 10 гирех акай Собирҷон. Рақами 1 10. Рақами 2. Рақами 2 10. Рақами 3. Рақами 3 22. Ана шефанаго рақами 4 мебинем. Рақами 4 11. шефанаго бурбури рақами 3 ака ба 22 мерем. Ба рақами 4 оша мегем мерем дар чи. Ана худа бурбури шефанаго оша ки ҷон тошава мегем мерем дар чи. На касе зад ошава. Хи хулаг ме ямош ме. Амош хулаге. Хай хулаге набошем дес я соат дига на яҷа мехирем. Дуру меге сирна мешиан. Берем шефанаго дар чи када меза ошава. Ана худа бурбури.
رفتیم رقم 4. اگر اوش را میگیم شیفانگو اگر اوش را میگیم ولی اگر فقط اوش را میمونیم شیفانگو میبریم 3 تقسیمش کردیم رقم 4 میریم کدام اینجا اوش را اما کداش اونا بوری کانی رفتیم اگر صبح جون 800 داشت اگر ما 500 مونده یا بینا کرد دست گریخته گفتم که اگر دمیجون اوش نیم اگر ما اگر محمد جون 3100 نمونه اگر زوکی جون 600 نمونه اگر حسیدین 400 نمونه رفتیم کدام میزن اوش رفتیم رقمی 4 رقمی 4 10 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 22 رقمی 7 رقمی 7 11 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 10 شیپانگو بور دکه دمیجون شیرینک با 20 او شواتک میره رقمی 7 او میگه شیپانگو میره داشتیم او شوا دکه حسینی شد دست نه دکه صبحجون دست دکه بره داشتیم او شما میگه مکه اکی پاسن نمیبرین کو او شما میگه بالا کن او نرد بینمی رفتیم رقمی 7 حالا میزن شیفانگو اوشک جون خوشبا هم اکنده بربوری رفتیم داشتیم نمونه شیفانگو میبریم رقمی 7 میریم حالا میزن اوشا رفتیم اکای دمیر جون همجد اکای دمیر باید اکای اوشا بریم شیفانگو داشتی اکای صوبی جون 200 نمونه اکای دمی جون 500 نمونه اون گلباز بگو گاب نیست اکای گلباز اکای چند تمیز نگفتم میریم اکای محمد جون 3000 نمونه اکای زوکی جون 500 نمونه اکای حسینی جون 300 نمونه آن اکای مهمونان داره رستن اومه جون مهمونان رستن بریم گل برآمد از زمین عجب گلی نوزنی ای دید که وضعیت و وزبین باز در اومد در زمین میریم رقمی 7 رقمی 7 31 اومده کدام رقمی 1 رقمی 1 23 اومده رقمی 2 رقمی 2 30 اومده ای باشه ای حدوثتی ببین رقمی 4 رقمی 2 3 رقمی 3 رقمی 3 10 این رقموی 3 بگذار ای پیشی اکی وطندار بله اکی پیش اکی وطندار رو کناده کن میره رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 20 آن شیپانگو بردی رقمی 7 اکر اوشا میگیم بس یک زده میریم داشتیم رفتیم اوشا میگیم اکرم او باید اکر اوشا میگیم که زوکی جون روست میگه اکر رقمو اخته پیش کی روی کدام دارد اکر وطندار چی خیلی که 2 روشن 3 روشن ندر اومده بله او شیپانگو اکر اوشا میگیم رفتیم رقمی 1 شروع باشا بله گلت گلی تیریزه ریزه ای کس این بوده مونوس کنه خوش میگوز روی کسش بریزه رفتیم شیپانگو رقمی 1 حالا میزن اوشا جون شوا لگمون شوا بله کن لگمون شوا میمونیم شیپانگو یه بریم رقمی 7 بریم همه خونه گروری رفتیم باشین اکنون ما شیپانگو زنده باشیم رفتیم شیپانگو داشتیم اکای صوبی جون شیپانگو جون اکای ما 500 نمونه اکای دمی جون 400 نمونه اکای محمد جون 2000 واره جون شوا یکا واره نگه دوره 10900 نمونه اکای زوکی جون 400 نمونه اکای حسینی جون 200 نمونه اومد تو بیزاری با فسوفکا کرده یا گکنن میریم رقمی فسوفکا کرده سمیریم رقم 1
21 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 21 انا چی گپ میشه انا می ریشه ریشه پانگو رقم 7 رقم 7 20 انا شیرنر رقم 1 رقم 5 6 وارا کده ای رقم 2 میره 3 سالونی وارا این اکای سوبجون وارا جو مستقل دو طرفان وارا کده وارا جو مستقل دو طرفان اکا وارا کده یک نیم ازور ویگز میشه شی پالانگو دو پاس بده وارا دا مرامت کی میگیرن اکای محمد جون درا دروال اکای زوکی جون سه تامه درو اکای زوکی شی پالان سه خولی قبولای بریم وارا کده شی پالانگو رقم 1 رقم 6 رقم 5 اکای محمد جون دو چورا گرفته اکای زوکی جون رقمی اکای اکسل رقم 3 گرفته رقمی 7 رقم 7 کی میگیره شی پالانگو رقم 7 بریم رقم 7 که سوبری گرفته بریم اکای اکسل شی بچه رقمی 4 رقم 3 اخته شی پالانگو بریم اکای محمد جون شی پالانگ رقمی 4 2 اخته شنا اکای سوبی جون شنا رقمی 7 اخته میریم کلمه ز اوشک جون شوا اکای اکسل پول تپارتو اکای اکسل جون پول تپارتو رفتیم رقمی دو میریم شی پالانگ کلمه ز او شوا رفتیم همه کنده بربوری او میگیم بریم شی پالانگو دالشی کسی میزن شینا او شوا همه کنده بربوری بریم کسی زن شی پالانگو او شوا همین شی پالانگو رفته لایک همه اون شینا کی لایک موندگی نیستن کی لایک موندگی نیستن شی پالانگو کی لایک موندگی نیستن رفتیم رقم 2 همه کنده بربوری شی پالانگو او ببین مکای اکسل دوز ببینیم شی پالانگو نمیدون ببینیم بریم کنی کسی زد اوشک جون شوا رقم 2 میریم وارکین کادر هم خشور دیم که رنگش میریم رقم 2 همه کنده بربوری رفتیم بریم دست شی پالانگو رفتیم اکای اکسل 505 تکه 200 نمونه که 200 نمونه اکای سوبیر جون رقم 7 تکه درو وارد شدن اکاجوی ما اخدت انا 7 درو وارد که 200 نمونه اکای محمد جون رقم 4 درو اکاجوی ما درو وارد شدن اخدت که 2300 نمونه 2900 داشته بریم کدام زن او شما رفتیم رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 10 این رقم 3 نه 10 مونه رقم 4 رقم 4 20 تاش نگم بزن کنین رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 12 رقم 1 رقم 1 شی پالانگو بربردی رقمی 2 اکر روشن میگیم 2 بر 22 اکر اکسل درستیو رفتیم حافظ بالو رفتیم شی پالانگو درس که میریم تاده میزن او شوا اکر او شما میگیم یکی مزو بردن شی پالانگو بخشید اینجا 2 تا دلار اومدن هیچ بایش مثال کده گشتی هند گشتن میریم او شوا کنم میگیم درچیم بالا اکای سوبی جون رخی تکیم با اکای سوبی جون پول دکه تمام شده بالا اکای او شما میگیم یه با چنانو یه دا پاکت دا بگیم او یه پاکت دا برای مشکونه دوات پاکتن بگیم میمونه شی پالانگو میبریم ای رقمی 3 میریم اکای او شما میگیم
همکنون بربوری رفتیم داشتی اکای سوبی جون شفا جون راکت هم میکنه اکای 100 دیگه اکای دمی جون 300 دیگه میمونه اکای انا محمد جون 2300 کیلوسی یکی مزور 3800 میشه که جون اخیر اکای میمونه 3700 اکای زوکی جون 300 روبل میمونه اکای حسینی جون 100 روبل میمونه اکای حسینی یابین بریم رقمی 3 رقمی 3 20 رقمی چی بود؟ ایواجا بس کنیم وقتا رقمی 4 بسیار رقمی 5 رقمی 5 30 یا ساکات بخیریم رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 30 شفنگو یک حدیثه شده رقمی 1 رقمی 1 22 رقمی 2 شوی پالانگو 20 انا شیرنر رقمی 5 31 کدای رقمی 7 31 کدای بازی مبارک شده رقم 6 میریم مرحمت کی وارم ادرویا کی وارم ادرویا مرحمت بنویسین مرحمت کنی شفاگو بنویسین کی وارم ادرویا شفاگو بنویسین رقمی 4 درو ورده اکا 300 اکا جمع 300 شیرنه 300 سه خوله کی میگیره سیرا سه خوله ما اکای اقصد سیرا میگیری اکای اقصد دو پاس دو سه خوله کلمش هم میگیرین شیپانگو بنویسین وارا کدا شیرنا رقمی اکای دمیر یکم نویستا اکای دمیر بسیار اکای دمیر یکم نویستا اکای سیرا یکم اکای اقصد نویستا بریم داشتی اکای سوبیجو رقم یک دکا وارای او اکای زوکی جون سلام علیکم کای زوکی جون شناختون تا بچه شناختون تا کای سوبی جون راکت تکن شه بچه اکای دمی رقمی 6 پافتور میریم بارا کدا رقمی 5 رقمی 7 رفتیم اکای دمیر شه بچه رقمی درو واردایم اکای اقصید او میبینم اکای او میبینم 200 داشت 100 دیگه که همون راکت تکن تمام اکای اقصید 200 داشت که 100 دیگه راکت تکن بریم اکای اقصید شه پلان رقمی 3 اکدای رفتیم اکای محمد جون رقمی 2 اکای محمد جون اکای خود اکای رقمی 4 دکا اخته تموم رقمی 6 مخوری مونده کی میگیره رقمی 6 اکای سوبی جون رقمی 1 گرفته اکای سوبی جون راکت تشکیل کجونی من رقمی 6 مخوری مونده رقمی 6 مخوری مونده کی میگیره مرحمت نشه پانگو او میبینم شپانگ میبینم رفتیم رقمی 6 کی میگیره رقم 6 شیپانگو رقم 6 شیپانگو پروت اکای سوبی جون پروت پافتن اکای سوبی که محمد جون رقم 4 6 گرفته 4 6 گرفته شیپانگو کانی بناست شیرنا اکای سوبی جون راکت تک نکجون ما شیپانگ راکت تک نک پروت پروت اون پارت نکه ما با میکافون شیپانگو پروت اون پارت با میکافون میری داشتی اما تو بربور شیپانگو رفتیم رقم 6 کدوم میزن اوشک جون شوا هم وقت داده بربوری رفتیم شیرنا گپ تموم باید اکا گپ تموم میریم کدوم میزن اوشاشا باز اکای سوبی جون میبینیم شیپانگو باز اکا میبینیم شیرنا کدوم میزن اوشک جون شوا باز میبینیم اکای سوبی جون میمونه شیپانگو میبریم رقم 6 میریم کدوم میزن اوشا رفتیم هم اکنون شیپانگو بربوری 1800 او شوا هم اکنون شیپانگو بربوری 1800 او شوا میریم اکای دمیر شیپانگو جون کای دمیر جون کانیستا که 300 داشت که جمع او اوشتیم رقم درو وارده اکای اقصید 100 اومده که 200 داشت که او اوشتیم رقم 3 انا اکای محمد جون شیپانگو جون اکای محمد رقم 4 6 که جمع درو وارده کانیستا که محمد جون انا گمت کدوم که 3700 داشت 3100 نمونه اکای سوبی جون 100 اکا مینوس بده که 450 او اوشتیم اکا کدوم میزنه اوشک جون شوا او اوشتیم شه نه
همانطور در بربوری 1800 روی اشتک جانتون شوا رفتیم. رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 22 رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 21 رقمی 5 باشه شیفالانگو 11 شیرانه بودی رقمی 2 اکر دمیر آشا میگه 2 با 22 میره داشت رقمی 3 اما کسا دا جو کن اکر سوبی جون پافتور اکر سوبیر اکر سوبیر پافتوری اکر سوبی جون نمزد اکر سوبیر اکر سوبی جون نمزد اکر سوبی جون کنیم پافتور اکر پافتور مشکل ما رکت اکشید نه قبول رکت اکر نکجون ما میری داشتی همه کسا دا جاکم مشکل میری داشتی رقمی قبول اکر ما پافتور باشین پافتور میریم کنیم میریم تن چیگه میشه اکر آشا میگیم اگر دمجون که اگر دیر اومده نک شیر اومده اگر دمجون دیر اومده نک شیر اومده میریم رقمی 3 کادم بزن آشا شاید یا بولیه شیفانگو بلکش بکنیم میریم کادم بزن شیفانگو آشا میمونه شیونه ایموبانج میبریم میریم رقمی 3 کسی در رقم دوره چتیاد ما هم بوزی کنیم نردیم میریم باز اکر زوفی جون اکر زیکلو بس اکر خود شکر هست خود میشه صبر کن اکر بعد این بوز اکر معلوم میشه که چیگه میشه اکر رجب فهمجد اکر رجب بریم اکر سوبی جون راکت اکر نکجون ما اکر دمیر 1700 نمونه شیپالان اکر محمد جون 3000 او نمونه شیباچه اکر زوکی جون 200 نمونه اکر حسین جون او میشیم یک لازم نیستیم اکر سوبی جون پافت باشه خوش پاچ یا میری که سوبی جون اکر ما مختنی گادم شیپالان جون ما شکر بیا با میکافون شیپالان بیا که اینجا ایستادگی مکر اینجا ایستادگی مکر بیا با میکافون شیپ نه نه او شکر خیلی کن یک ایسیسیش نکرد رقمه یا اون کازا تیم اوز گفتم میره قبول اکر نمی اکر زبیربانک درومادگی میشه نه زبیربانک درومادگی مکر نه اومد اکر چوتا تشینای آماده شیپالان پول آماده شیر نه 100 نمونه پول آماده که 100 نمونه که سوبی جون پول آماده که جون 100 نمونه بریم داشتی رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 20 رقمی 4 11 آماده بخشیش رقمی 5 رقمی 5 10 که سوبی جون دست پولز گریخته رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 شیپالانگو 23 بودی رقمی 2 آش شواتا که جونی ما شیباچه او آش دیگه اینه بو اکا خوب پاگی کنی میریم داشتی که سوبی جون با پافتوره که سوبی جون با پافتوره شیرنه او میگیم اوشا ولی اکر حسین جون اوشا شیرنه قبول اکر جون بو راکت اکن شیباچه بو راکت اکن 100 رو میمونده شیپالان بریم داشتی رقمی 3 کدوم ازن اوشا همه اکن ده شیپالانگو بروری افتی شیرنه کدوم ازن اوشا بریم داشتی یه باچه آنو دیدی نه کارتون چکش ده کارتون نواشی پلانگو میک 5 میراد
نه یکاجون ما بعد 5 minut پس شیپالان نمیشه شیپالان کای سوبی جون یک کنه میرم مکت دیگه کرد نبیا پول نکرد بعد کاش میکنه کار کنه یا ورکا روی فوتی سخن نکرد میرم بری داشتی رقم 3 کدام میزن اوشا میمونه شیپالانگو میبریم رقم 3 کدام میزن اوشا رفتیم اما خود شیپالانگو برد بوری کاش زن اومد رفتیم کای سوبیر میریم اکای سوبی جون 200 راکت میکنیم میریم اکای دمیر شیپاچا جون 1600 نمونه اکای ماما جون 2900 نمونه اکای زوکی جون 100 نمونه اکای حسین جون 500 نمونه اوشا میگیم بله رفتیم رقم 3 رقم 3 12 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 20 شیپالانگو یک حدیثه تیوش دارید سلام علیکم اکای ولی جون رقم 2 20 اومدایم 12 11 10 20 11 بازیمون وارش ده شیپالانگو بازیمون وارش ده کنی برایسته که کی وارد دسته کی نیسته شیپالانگو کنی برایسته که کی وارد دسته کی نیسته رقم 3 میکشیم رقم 2 و رقم 6 وارد کده شیپالانگو بنویسین چور اکای محمد جون اکای سوبی جون بگو اکای وارد دسته شیپالانگو کی نی پاس بوشاکا جما پولس اکا پاس بوشاکا بگو اکا پولس پاس و شیپالان رقمات دیگه کازاتیم اکای سوبی بریم سه خوله گفته سه خوله آی هاف میکشی نه اکا شیپالان یکم رقم کی کرد اگه اکای دمی جون یکم واره کی کرد چند رفتن بدیم یکم واره کی کرد او سوی درومادگی شیپالان اوز شیپالانگو میریم واره کرده شیپالانگو رقمی 2 و رقمی 6 اکای اوز بست اکای محمد جون شیپالان چورا درو وارده اکای اقصید رقم 3 را کسی پس رقمش ما دیگه قبول کرد اوز اکای رجب نداره اکای خود میگیر میری اکای اقصید رقم 3 را درو وارده اکای اقصید اکای ولی جون رقم 1 درو وارده میریم اکای اقصید راکت کن اکای اقصید جون رقمی 3 را درو وارده اکای ولی شیباچه رقم 1 درو وارده رقمی 7 5 مخولی مونده کی میدونه مرحمه شیپالانگو رقمی 7 5 مخولی ای رقمی 7 5 مخولی شیپالانگو میکش مکانی من یک لحظه بساکه 7 5 کی میگیرم 7 5 مخولی شیپالانگو بگیرین او میبینیم اکای اقصید جون رو میبینیم 5 هفته که محمد جون گرفت اکای محمد جون میزن چند تا رقم گرفتید 5 7 یه شیپالانگو کلی میزنه 1800 رو بکشت جون شوا اما کن بری اکای رجب فهمجاد اکای رجب شیپالان اکای رجب اکای ذکرلو بست اکای که اکای رجب نموشه نه قبول اکای نمیگیرم 5 هفته نمیگیرم قبول اکای ما نمیگیرم شیندن دواین همین قدم دوام میکشم قبول اکای قدم میزنم 1200 رو بخواهیم 5 هفته خونده رفتیم کسی که روزون هم جایی میبرین شیپالانگو میریم رقمی 1 4 6 1 2 1 3 4 6 1 2 3 4 6 1 2 1 2 3 4 5 6 او شما کدام میزنم پلوتون اپارتون شیپالانگو میریم داشی اکای محمد جون شیپالان
2900 کلمه 2600 نه. اکای اخسید پلو اومد که او شدیم. اکای کیمون اکای یعقوب جون یعقوب جون میگم اکای ولی جون شفاعت رقمی اومد که 200 دیگه که 500 که رکت کده میری کده میزن شفاعت اوشک جون شاه هم کنده بربور 1200 اون او شاه کسی میزن رفتیم رقمی 3 رقم 3 شفاعت رقم 3 10 رقم 4 20 رقم 6 11 رقم 7 رقم 1 اخیر رقم 1 20 رقم 2 باشه شیخانگو رقم 2 21 این نره بینم او شوا بودی رقم 2 اکم با 21 زده میریم دارشی او شوا میریم شیخانگو کده میزن او شوا شوا هم اکنده بربوری یعنی شیخانگو کده میزن او شوا آن اکای ذکرالله امجد اکای ذکرالله شیخانگو اکای ذکرالله امجد اکای ذکرالله اکای ذکرالله رقم 1 7 5 اکای خده اکای دمی جون شیخانگو جون بعدی که قبول های اکای ذکرالله جون رکت کنه کدوم اکای دمی جون موز اکای کنی بیست اکای کنی در چیکون چیا بشه آخر شیخانگو رکت کنه اکای ذکرالله میره شیخانگو اکتا سفید نویس میکنیم میریم دارشی اکای دمیر مالی پارتا کنیم اوجه کشدگی مدگیم اکای پارتا کنیم میکفون شد اکای دمیر جون اکای میشه شکای اختای 1500 نمونه میریم دارشی اکای محمد جون محمد شیپانان رقمی 4 اکای اختای اخیر کلمه 2500 نمونه نصیب دانه بوده میریم دارشی اکای زوکی جون شیپانان رقمی 3 کلمه اختای این رقم 3 تکه چکف صفت زدگه او اوش دهیم میریم رقمی اکای حسنیدین شیپاچه رقم 10 کلمه اختای 500 دوش تکه 500 کیلو 3200 10700 میشه که 1600 نمونه 1700 میشه 1600 نمونه میریم دارشی اکای زوکیر نه اکای والجون روز اکای خولی سشه نه یکم اکای اوش داده خدی شیپالان یک داده خدی میشه یکم اوش شیپالان خدی اکای کنی روز اکای بینیم چیگر شیپالان یک لحظه اکای قیام اکای قیام زرنگ پیپسی داری؟ پیپسی چخیله؟ پیپسی بگم؟ پاپسی بگم؟ تایپسی نه ما آمد اکای ذکرالله رقم 1 7 5 اختای آمد اکای ما اختای کلمه 300 میمونه میریم کلمه میزن اوشک جون شوا رفتیم رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 10 آن شیپانگو بردی رقمی 5 با 22 او شوا کلمه میریم رقمی 6 او شیپانگو رفتیم میریم شیرونه دارشی کلمه از اوشک جون شوا همه کنده بروری رفتیم شیپانگو رقمی 6 پفتور کلمه پفتور رقم 5 زده میریم اکای دمی جون پفتور اکای دمی بیست اکای دو دست دیگه اکای بوز میکنیم میریم دارشی اکای زوکی جون بله اکای زوکی جون پفتوری اکای زوکی سه تکه باید نه دولان زده که چیز زده یکی وقت همین رمضان شد
یعنی بنای سه شیپالانگو اکای دمیجون پافتور اکای زوکی جون پافتور شیپالان بریم اکای زوکی جون پافتور اکای زوکی جون شیپالان بریم شیپالانگو اکای دمیجون پافتوری میریم اکای محمد جون 2400 میمونه اکای ولی رقم 3 را میگیری اکای ولی رقم 3 را میگیری اکای جواب نادیست اکای ولی رقم 3 را میگیری وقت کفیدان شد اکای حسیدین 1500 میمونه اکای زوکی جون اخیر اکادیما 600 میمونه اکای ذکرالله تویست اکای ولی رقم 3 را میگیری اکای ولی رقم 3 را میگیری نشون 3 را هم بریم اکای ولی رقم 3 را میگیری اکای ولی رقم 1 رقم 3 را میگیری او زگ منود اکای ولی اوچرا دای اکای ولی رقم 3 را میگیری یا کنی اکای دمیجون پافتوری یا کنی اکای دمی اکای دمیجون یک کن دیگه کم میگیریم تا شیپالانگ با پاسد میکنی یا چخالی قبول اکای ولی رقم 3 اکای اختر اکای ولی رقم 3 اکای اوچرا دا بود اکای رقم 3 اختر اکای 100 شکا جمع 200 شکا 100 میمونه گرفتم تاکا گرفتم اکای دمی رقم 6 تاکا یک کن دیگه میگیریم اکای جواب نتیخ اکای با پاس میکنیم میریم رقم 6 20 رقم 7 12 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 شیپالانگو بردی رقم 4 اگر اوشا میگه 4 با 22 بریم دالشی اگر دمیر میبروریم رقم 6 مخولی کی میگیره رقم 6 اگر دمیر 1400 روم لکه دور یکدیم اختا که ایسر داناباد مینسیم رقم 6 اکی کی دادودیم اکی ذکرلو رقم 6 اکی ذکرلو گرفته قبول اکی ذکرلو گرفته شیپالانگو میری دالشی اوشا میگه مخرا یا اکی 4 تا رقم خیلی بزرگ میره شیپالانگو قسم میزنه شونه اوشک جون شاه هم شده بروبوری رفتیم ولی افیر تا پیش کن ولی افیر تا پیش کن نه اکای شش او اکای دادو دیم اکای شش اکای کی گرفتگی اکای ذکرلو گرفتگی شیرنم اکای اکای موسه شیپالانگ اکای اکای موسه بریم رقم 5 میره شیرنا کلمه زن اوشک جون شاه هم شده بروبوری رفتیم شیرنا یاد دست دیگه میکشیم با بامی اینجا رو جنباس میکنیم شیرنا خونه میمون اومدگه دوگرو خدشون نشینیم سوبا نکنیم خفا میشه رفتیم اکای مامون شیپالان 2300 اکای والجا اوش دیم اکای حسیدین رقم 10 اختا کجمع 1400 میمونه سخشتر میکنی گفتایی ای یاد همی باز میرم بو اکای زوکی جون شیپالان جون 200 میمونه رفتیم شیونه کلمه زن او شوا رفتیم رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 1 22 خوندم اکای محمد جان خوندم اکای جان من گفتم که 2300 دوری خوندم اکای محمد جان گفتم رقم 2 20 رقم 3 20 آن شیرنا رقم 4 رو میبینیم رقم 4 شیپالانگو 22 آن شیرنا رقم 4 روز میگی رقم 4 شیپالانگو 22 کرده رقم 1 22 کرده باز رقم ما توریش بکنیم نه رقم محمد جان توریش بکنیم شیپالانگ دیدیان
آخه کجا ما 2900 ازش میمونه توگری که 2900 میمونه میری وارش در شپلان کی میدونه کانی سویبو رقمو وارش در رقم 2 میکشیم آخه ولی جون پاسی فاکتوری چخالی بله آخه حسینی وارش در کانی سویبو آخه ذکرلو کانی آخه کدام دکا بارا داشته کدام دکا بارا دانسته بنویس میریم وارا کدا شپلانگو رقم 1 رقمی ده اکا سر اکا گرانج داشتی گشه نه شکم اکا دوگرا زدستای بریم رقم 1 رقم 4 شپالان جون وارا کدای اکا حسینی شپالان رقم درو والا بو کی درو شپالان کنی بنویسین بو کی نویسن بو کی درو شش اکا ولی درو وردای رقم 2 میریم کای ولی شپالان رقم 6 درو وردای کنی کی درو بوشن شپالانگو بنویسین ما چانسون اگر زوکی جون اخیر اکا 200 دوری شاشه گفته یا لوبلو کانی شپالانگو بنویسین میریم رقم 35 مون 7 کای اقصد رقم 3 قبول اکا راکتش کشه نه کای اقصد راکت اکا رقم 3 کانی بنویسین که کی با مدرای رقم 7 5 مون خولیای اکا ذکرلو یکون تشمه درو اکا ذکرلو یکون تشمه درو شپالان اوز میبینم اکا اقصد اوز میبینم شپالان اوز میبینم کی میدرو شپالان گو رقم 5 مون خولیای قبول بیرون نایمایده رقم 5 مون خولیای کی میدرو برادا آنا که شپالان گو نوشتی که من بومورد کانی شمونه پات زیره نداره چی یه شیرنا داشتی رقمی باید ببینیم اکای والجون روز میبینیم شیرنا روز یکا جمعه میبینیم شپالان باش شیرنا میبینیم میریم داشتی رفتیم باید میبینیم شپالان سوکتوره میبینیم میریم رقمی ده میریم شپالان رقمی 7 5 خوله قدر میزنم 1200 رو به آشتا آشتا شپالان گو 3 رقم گروماده تمام رفتیم شپالانگو قصد زد آن شبا یا برگه شپالانگو بلفش میکنیم میریم رقمی ده میریم شپالانگو همکنون ده بگو میمونه شپالانگو بریم رقمی ده 1200 رو آشتا کدوم میزنه رفتیم رقمی 7 5 خولی است 1 2 3 4 5 6 بریم آنجا میمونیم رفتیم آنکه اکای حسنیدین شبچه 1400 دوشته که 1100 میمونه که رقمی درو وارد شپالان اکای اقصد رقمی 3 رقم درو وارد کنی بینیم اکای اقصد پول دوماده که اوش دیم اکای ولی شپالان رقمی 6 رقم درو وارد اخیر دکجون ما 700 اومده شیرنار اخیر شیرنار 400 دیگر میمونه توگری اکا میریم 6 خون چه یه 6 رقم بوز دوره شپالان 6 رقم بوز دوره میریم در شپالانگو کنه میزن اوشک جور شوان همه ده بربوری رفتیم او بگوین شیرنار میریم رقمی ده 12 قبول اکا قبول رقمی 3 11 رقمی 4 این نردین می رقم 4 بینیم 3 تا بابایاگ اومده میون همه شکسته بطیو خوب اومده گه ایتو چوین رقم 5 11 رقم 1 هم میبینه شپالانگو رقم 1 21 شپالانگو بربودی رقمی 4 رقم روشن میگیم با 3 تا بابایاگ بوتیا خودشون اومده همین تیو خود در میون مایده مینو جونی ماغلیه انا وای اومده میرین در شپالانگو همه کسا در جاکمون نشنیم شپالانگو میریم پفتور کای مابوجون سلام علیکم واسه ساعته یه جمعش میکنیم چه؟ جمعش میکنیم بیدی نه شپالانگو دو درو نگاه که برین نیستیم اصلا بی رمیش بله عباسی قرمی بله که عباسی قرمی آنا نو گرفتیم شپالانگو عباسی قرمی
6 7 خالی 3 که شفانگو رقم یک مخالی های رقم یک کی میگیره اکای حسینی رقم یک میگیره اکای مولا جان سلام علیکم نمونه شفانگو اکای حسینی روز کن جواب تیا اوشا بله رقم یک مخالی شفانگو کی میگیره رقم یک اونا رقم یک 5 خالی شفانگو رقم یک 5 خالی های رقم یک 5 خالی های اکای حسینی نما یکم پرسیم اکای حسینی کدومش میگیره یکم میگیری اکای اکسد رقم 5 اکای آخده میرین شیپالانگو درس رفتین اکای محمد جون 2900 شیپالانگ 2900 پینوسی 1200 دیگه 4000 اود میمونه 4000 اود میمونه رفتیم اکای ولی جون رقم 3 اکای ما اخته شیپالانگو 300 میمونه اکای حسینی رقم 2 و 1 اکای اخته 1100 اکای ما اخته اکای 900 میمونه اکای زوکی جون رقم 7 6 اکای اخته 7 6 اکای اخته بود ببین اکای اخسید آن اکای ما اوش دیم آگ میرین در اکای اخسید شبا رقم 5 اکای اخته 7 اکای راکت کن کنی بینم اومده شیر نار اومده میرین شپانو کلم میزن اوشک جون شاه هم اکتونده بربوری رفتیم رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 10 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 21 رقم 3 رقم 3 رقم 2 شفانگو 21 ماده رقم 3 را میبینیم رقم 3 12 رقم 4 رقم 4 21 آن شفانگو برو بودی رقم 5 اکر روشن میگیم 5 با 20 زده میره من رقم 6 اکر اکسد فاکتوریو اکر اکسد فاکتوریو کی پاس اکر اکسد فاکتوریو پاس میره درس شفانگو ای بچه نما بوست من باس کنه مون داجوش بریم بریم شیرنا رقم میده کدوم میزن اون شما ما مفتونا شیپانگو اون شما قبول اکا 3 گلی باشه 3 گلی شیپانگو میریم درسیم رفتیم قبول پافتو باشه پافتو میریم رقم 6 دیگه نمیتونم تلفن توی دارم کنم بریم شیرنا درسیم اکای محمد جون شپانا جون اکای زوکی جون پافتوری اکای زوکی اکای ذکرالله پافتوری میرین شیپانگو دارشی اکای مجون رقم 4 اخنک 3900 میمونه اکای وطندور اکای ولی جون 200 میمونه اکای حسینی انا اخدا کلمه میمونه انا 700 میمونه شیپانان گو رقم 7 6 من خولیش دکی میگیره اکای کیمو جواب نداد اکای اخس جون رقم کلمه زاده 500 میمونه رقمی 7 6 شیپانان 7 6 اکای ولی 7 اکای اخسد رقم 7 میگیره اکای اخسد میرین اکای ولی جون رقم 6 گرفته 6 3 اکای ولی 6 3 اکای ولی جون 100 نمونه اکای اخسد شنده رقم 7 میگیری یا نه رقم 7 اکای اخد اکای 400 نمونه میرین کم ایدوف سه پاس ایدوف قبول اکا سه پاس بشه میرین رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2
11 رقم 3 شیفالانگو اومده 22 رقم 4 رقم 4 20 رقم 5 شیفالانگو رقم 5 11 شیفالانگو برد رقم 3 اکر روشن میگیم 3 با 20 اشش کفی 3 خولیش در شیفالانگو کی میگیره 3 خولی 3 خولی رقمی همتون پافتوراتو میرین 3 را کی میدروه یه بچه خفتی نای اکر محمد جان رقم 3 خدر اکر محمد جان رقم 3 را گرفتن اکر دمیجو یکم اکر گرفت شیر نه یه ریزاش یا رقم 4 میره شیفالانگو کدوم باشه اومد اکر دمیجو که دمیجو زکر یکم رقم اکر خودشم میتون تا شیفالانگو میمونه شیرنات بریم رقم 4 میریم کدام از اوشا ها تو بود رفتیم از گولی تموم کجایی ما میریم داشتیم اکای محمد جون رقم 3 و 4 تکه 3700 نمونه اکای ولی جون رقم 6 اکای اختار کلمه انا 600 نمونه اکای دمیجون اکای خالی نمیشه شیر نر تو اومدن تکه هیچ که اکای خالی در روز نمیشه اکای بوز که اکای کفش چه میپرون شیر نر دای خالی اکای دکیجو تو میگیره شیر فلان خود اکای بگو میریم اکای اصلی رقم 2 و 1 اختار کلمه 500 نمونه اکای اخسید شیر فلان رقم 5 7 اختار کلمه 200 نمونه میریم داشتیم رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 رقم 6 11 آخر دکه چانس میمونه اکر محمد جان آخر دکه 3700 میمونه دو تا رقم داری میریم رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 11 آن شیفالانگو رقم 5 رقم 2 بارا کرده رقم 6 میره مرحمت اکوی رفقم اکوی را برادرمون بنایسین اکوی برادرمون اکوی اکسید براد میدروی رقم 7 میدروی یا کنی اکوی اکسید میره شیفالانگو داشتی بارا کرده شیفالانگو رقم 2 رقم 5 بارا هردش بارا گفته رقم 3 و 4 رو اکوی بارا درو گفته کانش شیفالانگو اکوی رقم 1 6 اکای والجو میدونی بارا کرده شیفالانگو رقم 2 رقم 5 میریم سوبو رقمو بنویسه که رقم 7 پسه یا که نه میریم کی میدونه اکای محمد جان شیفالانگ گیر گفته رقم 6 گیر گفته که اکای محمد جان شینا اکای مولون رقم 1 گیر گفته اکای محمد جان رقم 3 و 4 گیر گفته اکای ولی جون رقمی ایوا یک بارانی نفهمید اکای ولی جون شینا رقمی 6 گرفته یک بارانی که معلوم یک بارانی اکای اکسید رقمی 7 گرفته اکای اکسید روی کن اکای اکسید شیفالان رقمی فاکای اخته 100 دیگر روی کن 200 دوری بریم کی میگیره رقم 1 شیفالانگو رقم 1 کی میگیره مرحمت می بگیره از اون اثر او شوا یعنی بنویسین شیفالانگو یک اکای حسینی قبول اکای حسینی جون اکای حسینی رقم 1 اکای خبر میرین دارشه کاله میزن او شوا میرین شیفالانگو کس زد او شک جون شوا هم اکنده بود او شوا باید اکا 1800 او شوا کاله میزنه شوگیردوی ناو تاوی کسیش سلام بکنین شیفالانگو زیروز بیرشین تو از تصور کردن یاد گیری؟ دایم نه یاد گیری تصور کردن ای بچه تی جا بیش نیستی تا گم میکنی 1800 وارد اول یکن 1800 وارد کده میزن او شوا رفتیم رقم 6 کده میزن او شوا رفتیم اما تو دا شیفالانگو بوری کده شیفالانگو میبینه که تردیدی که این روز بلندی میکنه دواره مو رفتیم دارشیم
اکای محمد جون رقم 3 و 4 اکای درو 3700 بشه 3100 میمونه. اکای ولی رقم 6 اکای درو وده که اخر اکای ما 300 دیگه میمونه. اکای 700 دیگه که پارت افتاد شپلان 200 شم اوش دیم. اکای حسینی رقم 1 اکای جون ما درو وردی 500 شکلی ما 200 میمونه. همتون ده بربری کادو میزه 1800 اوش شوا رفتیم. رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 23 رقم 1 31 رقم یه مهمانه بازگره یه بارو وقت ببینی حیوان ندیو بره. رقم 6 رقم 20 رقم 3 20 اومده بخشی. رقم 4 20 اومده. رقم 5 بالانگو 22 آن شیرونه بور بودی. رقم 1 اگه بس 1 زای باور که 1 کد ستویش داره او شوا کنم بگیم نه ببینیم او شوا ای بچه نه بابستون باس کنیم اگه اکسد پاس نمیدو که پافتور اگه اکسد شیپالان پاس نمیدو که پافتور کنیم برسیم رو دکه تمام شده میره دار شید بنایسین شیپالانگو بنایسین اگه دمیجو رقم 75 خولیش دکه دمیر میگیری رقم 75 خولیش در میگیری اکه بره شیپالانگو اکه نگی خکارتن بسن شیپالانگو دسادی کریم چخیله شیرونه دسادی کنه دسادی کریم چخیله میریم شیپالانگو نفهمیدیم ما 5 عدتی بس اکه کی اکه ولی جون ما اکه دمیر از سخن کردم اکه دمیر دکه میتیم شیپالانگو صبر که میریم اکه محمد جون 2900 میمونه. اکه محمد جون شیپالانگو رو ذکر نصیب باشه کانال دیگه میکنیم اکه 200 و اکه سر میتیم رو افتادن شکل دواسم بنویس شش پاس نه اکه ولی شیپالان اکه دمیر ایجاد اوچ را بود شیپالان امید اوچ را بود میریم اکه ولی جون رقم 6 اکه جون ما اختن 200 میمونه. اکه حسینی رقم 2 و 1 اکه جون ما اختش بچه آنا آخر شیر نر میمونه 1800 رو بود پرامین اکه میریم درش اکه اکه نیست اکه یا نیست کنی شیاب شد اکه دمیر چه بچه رقمی 1 رقمی 7 5 اختش بچه اکه دمیر جون شیپالانگو اکه کی این اکه دمیر بوگ اکه اگه که علیش کنه چوبانه اکه دمیر بوگ اکه و اکه یکم موچ داده بود اختا اکه یا برکه علیش کنه بر علیش نمیکردیم اکه دیگه گاب ما کورس مکه بخ دکه و اکه نیست که بیگی اکه بخ دکه نیست که علیش کن بریم نه پنجاه فایمانایی قبول اکه دمیر جون رقمی 7 5 اختا که جون 1200 میمونه 1300 میمونه شیپالانگ رفتیم شیپالانگو یا دو دستی دیگه میکشیم جنباش میکنیم میریم رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 11 رقمی 5 رقمی 5 31 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 12 رقمی 1 رقمی 1 10 شیپالانگو بور بودی رقمی 5 اکه روشن میگیم بس یک زده میریم درشی ای بچه خفت نمیم میخیزم چیه؟ اون اوجه دا بیشیم نه تو دادن گی تا ما دا اوجه دستا روز کن
байхай намешава охӣ. Тафтор мерем. Акай дамир қати рақами 5-6 ака алиш мекунӣ шефалан. Акай ки присеса валиҷон присеса ака. Акай вали кишинака рақам 6 ака ҳомиладора шефалан. Рақам 6 ака ҳомиладора шефна. Мерем дарши. Немоне шефанго мебарем рақами 6 мерем кадом мезан ош шава ҳама туда биморӣ. Бишака дамир рақам нака ирӯз хела гурчат карши бача. Рақам така тар нак мерем. Акай Муҳаммадҷон 2007 немуна. Таваллуд кунон. Бале таваллуд кунон. Акай Валиҷон рақами 6 ака ма 100 немуна. Акай Ҳусниддин шебача 800 немуна. Акай Дамиҷон шенар 1700 немуна. Рафтем дарши. Рақами 6. Рақами 6 12 я бин қариб зоидан шай. Рақами 7, рақами 7 да. Рақами 1, рақами 1 да. Рақами 3, рақами 3 рақами 2, рақами 2 шефанагу 3 та муқаффак омадай. Рақами 3, рақами 3, рақами 3 21. Рақами 4, рақами 4 11. Рақами 5, рақами 5 21. Шефанагу бурбурди рақами 2 ака оша мегем ба 3 та муқаффак задай мери дарши. Шеруина ҳама мақона шефанагу ҳурмат мекунам. Як кони дига шефанагу мекашем. Ина як кони дига акон 300 ягон рубли буген розӣ бошед мекашем кона. Последний кона шефанагу кани сухан кунем. Як кони дига 100 мерем баъд икон як кон 300 мегем 500 мегем 1000 мегем буген шефанагу як кони дига мекашем шефанагу ба израил ҷанбаст 300 дига маваҷон бушона акай 300 да ки роз мешад як кон баъди 300 1800 рубли бигу шефанагу як кон 300 1800 рубли бигуш. Кани шевна ҳами кона брем кани чига мешад. Мемонем шефанагу мебрем рақами 3 мерем када мезан ош шава ҳама кода шефанагу бурбурӣ. Рафтем. Ош шава мегем акара. Мерем шефанагу акай Муҳаммадҷон. Колич. Мерем акай Муҳаммадҷон шефахидака ма 2500 немуна. Акай Валиҷон ош дем аёду бурума дакади. Акай Ҳусниддинҷон карта дака задака 2000 од немуна. Акай Дамиҷон шенар 1000 од немуна. Мерем шефанагу када мезан ошакиҷон шава рафтем. Рақами 3, рақами 3 20. Рақами 4, рақами 4 20. Рақами 5, рақами 5 20. Рақами 6, рақами 6 21. Рақами 7, рақами 7 20. Рақами 1, рақами 1 22. Рақами 2 боша шефанагу. Рақами 2 12. Шефанагу бурбуди рақами 1 акара оша мегем 1 ба 22 мерем рақами 2. Шефанагу як кони дига ина кадами розӣ боша 300 мекашем ба бами ҷанбас мешем ирӯза ҷаширнад. Мемон омадаги аки мемона шогирдора мерем. Ки медроя 300 рубли да марҳамат вегишмо шефанагу 1800 рубли. Охирон комо шефанагу ҷанбас мекунем. Акай Ҳусниддин шефанаҷон 2600 ака дори. Кани бинависем ки ки медроя. Акай Валиҷон ҷанбас мекунем. Акай Валиҷон шенар охирон даста акаҷон ма. Охирон даста ҳисоби вара кунем бидроина. Акай Дамир медроя акай Дамир. Кани 300 да ки медроя охирон даст мо шефанагу кадом мезана 1800 рубли ош шава. Акай Муҳаммадҷон медроя. Акай Ҳусниддин медроя акай Ҳусниддин. Рақамотон медроя. Кани шефанагу бинависем ки ки медроя ки не. Ки медроя ки не кани бинависем акай Дамирҷон менависем. Акай Ҳусниддин дромада рақами 1 душ. Акай Дамир рақами 7. Мехонум шефанагу рақами 6 5 ки мегирад. Рақами 6 5 шерна рақами 1 мерем.
5 اکای ولی کای ولی جون رقم 5 رقم 6 مون کی میگیره انا کی میریم اکای محمد جون شیبچه رقم 3 و 4 گرفتای اکای حسینی شنا رقم 2 و 1 گرفتای اکای دمیر شیبچه رقم 7 گرفتای اکای ولی جون رقم 5 گرفتای رقم 6 مون خالی مونده 300 روبلی شیفالان اخرام دست مون قدم بزن او شوا 1800 روبلی او میگه شیفالانگو میره داشی رقم 6 مون خالی شیفالانگو رقم 6 اکای اقصد امجد اکای اقصد امجدی اکای محمد جون گرفته شیفالان کای محمد جون گرفته کای محمد جون قبول اکای رقم 6 افتاده بریم داشی رقم میشه پانگو نه اکای اقصد شیرینه گفتم که رقم 6 میگه که نکی اکای اقصدش گرفته اکای محمد گرفته یکم مکان نوشته یه شیپانگو کدام بزن اوشک جونشا همه کنده بلواری بله آبو شیپانگو راکتش کنی شیپانگو خودتون راکت کنی میریم 1800 رو بود اخرون خورمون شیپانگو او شاک میزنه بله میمونه شیپانگو یا برگر شیپانگو کن اکای شش بده قبول اکای اصل رقم 6 دکه پادرکا شیرنا دکه پادرکا میشه شیپانگ خود دکه زکه خیلی بارا درمانی دیگه مون نشه فلان او شام دیگه میریم دانشی چه اصلا نمیزدی پوزیشن بالا که پوزیشن میریم اگه اصلا رقمی 6 اخت میریم دانشی اگه حسیدین رقمی 2 1 کجوم درو وردای 2000 او اد میمونه فلان اگه دمیجون رقم 7 کجوم درو وردای یکی مازور 2 کجوم 1200 نمونه اکای محمد جون رقم 3 و 4 کلمه درو وردای 2100 2000 بسوزی دو تا رقم درو وردای کجمه 1900 نمونه 2500 داشتای اکای ولی شپالان او اوشتیم انا شپالانگو کدام میزنه 1800 روبه اوشک جون تو شهر شپالانگو اخران کنون پلوتونه برگه میخونم اکای محمد رو 900 دوری اکای ولی جون او اوشتیم اکای حسینیدین 2000 دوری دمی جون 1200 دوری هم وقتونده برباری کدام میزنه 1800 روبه او شوا رفتیم رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 12 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 11 رقمی 6 رقمی 6 11 رقمی 7 رقمی 7 20 رقم 1 باشه شیپالانگو رقم 1 21 انا شیرنر رقم 1 با 21 زده اکر او شام بگیم با همین ازاج جنبه است یک کنید دیگه بگیم بکشم خمه کشم یک کنید دیگه بگیم که بکشم خمه کشم اگه که پس تو نفلون دایی باشه پس اکر دمجون خوش اومدی کاش افتایی او شا بله اکر دمیر پس یک کنید دیگه بریم یک کنید دیگه فوراتون شیپالانگو میریم برای تستونه موندن اخیرون کنم شیپالانگو کده میزنه 2000 روبل او شوا اخیرون کنم شیپالانگو کده میزنه 2000 روبل او شوا کی میدونه کنی بنویسین اکوی ما همه بدونه شیپالانگو همه بدونه کافون شکل دیگه قبول میریم کی میدونه بنویسه اکوی ما اکای دمیر پس شیپالانگو خینا اکای کی من بازی میکنی اکای حسیدین شیپالانگ 3800 میکنی بریم اکای محمد رقمی 3 را 1 3 و 4 درو واردایم کاری با کی میدرویا با کی میدرویا اکای حسیدین درو مادایم اکای والجون وی برکشینا رقمی 6 7 5 کدومش میگیره اکای والجون وی برکشینا اکای محمد جون شیپالانگ رقمی 3 و 4 درو واردایم اکای حسیدین رقمی 2 و 1 درو واردایم دیگه اکای والیجون وی برکنکا کدوم رقم تا میدروری اکای والیجون برکنکا کدوم رقم میدروری اکای والیجون هم جدی اکای والی
قبول اکاجی ما از میپرتم 6 5 یک گرفته اکای ولی رقمی کای ولی جون رقمی 5 6 گرفته انا که رقمی 7 مون بگیرین شیپالانگو بیکش مون 10000 رو بشوا رقمی 7 بگیرین شیپالانگو بیکش مون 10000 رو بشوا شیپالانگو رقمی 7 کی میگیره آخرام بازی مون شیپالانگو بیگرش 10000 رو بول مرحمت کنین رقمی 5 کدوم از او شوا رقمی 7 مون خولیه بریم رقمی 7 اکای محمد جون قبول اکای محمد جون رقمی فایخته آخ شیپالانگو کدام میزنم میشوریم شیپالانگو زکات در اینجا میپاختم تا اینی میاد همه بکافونه مکا پول تا کمی پاختم شیرنا میره شیرنا کدام میزنم اوشک جون شوا همه خونده بربور این شیپالانگو شوردیم خیلی شوردیم رفتیم رقمی میریم کدام میزنم شیپالانگو درستی تنبوشا 2000 او شوا رفتیم دستی میزنم او شوا باز میبینیم اکای ولی جون روز میبینیم شه بچه بریم همه اکنده بربور شیپالانگو رفتیم داشتیم رقمی 2 کدام میزنم اوشک جون شوا رفتیم میمونه شیپالانگو میبریم رقمی 2 میریم همه اکنده بربور رفتیم کافون کنین اکای ما میکافونیم کافون میکافونیم شیرونه کافون کافون من نداشتم سون میریم اکای محمد جون شیپالان هم 900 داشته که 1000 او نمونه اکای حسیدین 3800 داشته که اومد 3200 نمونه اکای ولی جون شیپالان پول اومد که او اوشلیم آن که شیپالان کدام میزنه 2000 او شوا کسی زن او شواله رفتیم کافون شد میریم کافون تمام میریم رقمی 2 که جواب شده 64500 میریم گفتیم اگر محمد جان جواب یکر بته که کافونیم جواب یکر بته که بکافونیم شد نه گفته قبول میریم و کسی تا رقم دارم میریم رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 12 رقمی 5 10 چیکار پای بچه رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 باشه شیپالانگو 22 آن شیرنا نکی اکاد او شوا رقم 1 وقفید او شوا میگین شیرنا با این بازی را جنباس میکنین شیپالانگو Ya buraya bırakın. Ta sonra şamı meşin. Ben monda çok uzun. نه بس دمی گلگونسمی دورا پلوشون اپارتین شیپالانگو Ben monda. گلگونسمی دورا پلوشون اپارتین او شوا میگه بله 500 کی میره یکم 500 شیرنا یکم 500 ویگرش 3000 بود یک بورگا بالا که 500 ویگرش 3000 بود نه یکم کسبرا میریم اگه حسیدین شیپالان آخر دکه میمونه اگه ولی جان خوش اومد شیپالان میریم اگه محمد جون بکنن اگه چوبان شیپالان بکنن اگه روی خودی را خود میکنیم گام نیست اگه ولی جون دستاب درا بریم اگه حسیدین 3200 بسیم 2000 دیگر 3200 پیلوسید 2000 دیگر 5200 اگه جون ما 5200 اگه اگه محمد جون رقمی اگه ما 1000 مونده اگه دمجوز پلوتون میپارتون زنده باشین اگه ما بنایسن اگه دواتساپ بنایسن شیپالانگو پلوتون اپارتون دواتساپ بنایسن شیپالانگو پلوتون اپارتون که محمد جون یک دست دو مدکه بود دست گریخ شیپالانگ یک دست دکه آمد بود دست گریخ اگر دمیر جون شیپالانگ بانم کیا شیپالانگ اگر دمیر و بیا که ما خود میبینیم شیپالانگ قبول اکجی ما قبول این اکر رکت تشکن کدوم اکر پول درافت که دمیر جون پول درافت شیرنا روز میرسه میرین داشتی اکر محمد جون اکر حسیدی شیپالانگ بنایسید دواتساپ اکر ما پولتون اپارتون
акай дамира хат мезанем шефаланго акай дамира хат мезанем кани бинависен шефаланго бинависен акай ҳусниддин бинавис акаҷо ман пул тапартум ки бошад акай муҳаммаҷо бинавис акаҷо ман пул тапартум шедан ҳамин ҳазурам акай чи набоша акай бубояд шавама пулӣ мешавам мерем далчи акай ҳусниҷон 5200 лака рафт шефаланг 5200 рафт шерна акай дамиҷо рӯи кад акаҷо ман омад мерем далчи акай муҳаммаҷон ҷангувари сахт буда шефаланго акай муҳаммаҷон ҷангувари сахт буда акара хай дасташ наомада шефаланго ҳеҷ гавадура дофи дига я дасташ омаду дасташ гирифт акай ҳусниҷон пулро омад акай ҳусниддин шефалангоро омад ба рӯи бӯстон кадоме ки зада ошак ҷон шаха кадоме ки назада рафтуда намешем шерунар рафтуда намешем ҳама вақт да бурбори акои ма бо насиб боша бо алуқадем ҳамин рӯз бо сарш метем баъди абед зинда бошем шефаланго зинда бошем ма камкани ҷамъ кадан гирем кани чӣ гапа навистан гирен акои ма кани навистан гирен чӣ гапа навистан гирен шерунар навистан гирен навистан гирен шогирдо ҷавоб метиҳанд шогирдо хати кани чақчақ кинен чӣ мегӯяд шогирдо дилшон чӣ мехоҳад ҳама вақтонда бурбури шефаланго қабул акай ҳусинҷон қабул акаҷон ман қабул хуш омадӣ шефаланг акай ҳусинҷон хуш омадӣ зинда бош акаҷон ман зинда бош акаҷон ман берем дал шефаланго акай фахриддин нагӯ зиқ нашав акай ин рӯз акай рӯзи вай набудай насиб ака ҳама вақтонда бурбур насиб боша бо эфир деем